شما دین اکا دالک شما در کاوی کانتر شما شما dağıtsan neyse bir şaş kovaka خب اکو مرامات بکنیم مرامات بکنیم اکو اکای ماسود چور دو و علیکم سلام جاست کنم کارتا را بینم به هفته زن کنم مالی اکادون مالی پروستا تینکوف کرد اکاده سروش تبت گاو ایسا اکاو جاست نوچو مگو سسمیز اد سمیز آنتی هفته گفتگان اکادو پانچ کانی واتساپ دا کجا یک دوسته خلی اکو مرامات
خب اکو کارتا از اپلیکیت کردگیم رگروف باتون کردن گیره. یا گوشه خلی اکو ماروان. خواهر. سه یا خلی اکو ماروان. سه یا خلی اکو ماروان راکتو را میکنی. راکتا. یا کنیرس ماخی دو ما دکم. کیا گیت سالن دوست کنم. سه یا خلی موندگی یا کدوم سالن نگوز کدگیم هفته گرفتگیم تاکا. سه توزان شدن گیر. یا Hüseyin Aka azim giriftar. Kadın Aka uz Aka azim giriftar. Kadın Aka azim giriftar. Kuşum da WhatsApp Aka azim giriftar. Uzlaştı hafta Aka. Aka azim kuşum adı kadın. Di çora giriftagi Akadun nom tanav didestam Aka. Ya regrufka matdı. Regrufka kadı Akadun.
یک کیچ اگر بودیم آرژانتین را آرژانتین بریده هرچکا 200 اومد اکا جون سر میکنیم مجرا گوش کن گوش کن اکا جونو کس السلام علیکم اکو افیری کسی که مقصد می فراشنی که 10 سکون بجی خفو شوا نمی افیری پرستوی دامه درویا تینا خالی لایک میزنی اکا نجا مدروی پروفیلت نجا جوی لایک موندگی знак час مدروی اکا اینا افیر مدروی افیری نی خالی مشاوره رنگی پیشتره مشاوره کامنتاریش نخی کامنتاریش مشاوره نخی فراد اکا جون نخی 10 سکون خفو کان تمش کان نگیری نه 10 سکون خفو مشاوره پیش مشاوره مثال که اون کار برتونم باشه خیلی آیوجا قینده ایجا میشه با حضور خفو میکنی فراد خیلی 10 سکون خفو کدا پیش قدم نگیری نه جای کامنتاریش رو میدروی مینویسی بخی فراد دقیقه نخی کلام کتام شکو میکنی اون نام تا که حافظ مرد در فایرکنی هم بخی میجیکش مینویسی گوش کن گوش کن کلام کتام شکو میکنی اون نام تا که حافظ مرد در فایرکنی هم بخی میجیکش مینویسی نام تا که حافظ مرد در فایرکنی هم بخی میجیکش مینویسی برا خواب کن دکی موندی خدا دکا دکی موندی سر میکنیم اکو سونی یه یا راکت اکی مونده اکای دولت راکت اکی دود مونده اکا هم از سموش پارتو اکی دولت کجا دی چوکا دکا یا راکت اکی دود مونده اکا خای در تقدیرات جون اکا جون تمام اکا جون یا راکت یا نفر دیگه را میگیریم سر میکنیم بر با اونا کامنتاری خواهم همه خیلی مونو 2100 اومد 1500 اومد 3600 اومد حاج اکا جون سرش میکنیم همین راکت کی انگیریم دولت هم کجا شید
Emin bak şu madaka. Marka davlat derzan zanım. Ozakuma yaka derzan zanım. Çok adaka canım. Tamam bak tamam kaptan tutamam şu. Yine olacak kaçam etmek ya. Yine mega, home mega. Tamam Joe sarış bekleyin şey ne? Kanemo efiri peştarama mumkin. Zavat sar, numara neyse. Sam paliçu, sam çimçi khali. Hey, Ali Mazlumi. Bir ama kofta gerçi bir tadiri hem 2 saatteyim. Bir safhede. Opa. Ya guse. 10,100 akay az این boy. 2 4 3600 بود. 2 4 3600 3000 akay Mansur. خب akay Mansur. رقمی 5 akay Anti 1200. رقمی 7 Umar 1700. رقمی 6 3400 akay Davlat 1 2 3 4 5 6 7. سرش میکنیم تا همه بردوری همه اومد رفت میگه اکمو خب اومد اکجون بگیریم شکر هموش tamam اکا رفتم تو زواد سار های رقم 3 Yuş. Ama da buraya ama da ona da koda çıkıyor. Efes sözler şunu da ama da kam çasbiliriz. Şunu da çasbilirse چرا اینجوری شده است این موهیو دکنی آقا دردیم ای موهیو
ساز شد می؟ ساز شود یا ساز شود دست اکو کلون نشود یا و یک میشه خیلی گاده اکای سولنی فات اکای فاتولو رقمی 3 11 رقمی 4 21 5 26 22 7 11 1 22 21 акаҷон 6 22 акай давлат азимака 900 мансурака 2400 антиака 900 умарака 400 давлатака 500 озира 6 бардош ай рақами 7 градашмо 7 10 1 10 2 10 3 11 4 10 5 7 30 кати 5 22 антиош бошгард ба ҳам абурд болӣ ба ҳам омад акай азим 300 мансур 1800 анти 3600 умар 100 4800 акай давлат ака 4800 акай давлат акай антиош ошарта голи рақами 1-3 1-3 голи 1-3 голи 1-3 голи тебанкани я тебанки тебан раунд будеш тавоккул намекунам чой хада ай шаш мерем ака шаш 11 11 1 10 2 10 3 21 4 25 21 бара акаҷон ай рақами 4 я рубли бара акай азим як дастхон ки мансур медурем ака 200 минус анти бара умар 100 рубл мемонад давлат 3800 мемонад акай азим медурем ака 700 ракета мекуни акаҷон акай азим медурем хоб ака 700 регуфка какаҷон ай чор мерем ракета да тинков намеам сус кунам
رفتک از میگیرمش. اومد اکا 10,000 سال اومد. یک و 400 دور اکا. گاب نیست اکا، گاب نیست. Ay çor akadın ergonsu bir agra gasa hafkati dismik mera. Malaka gablis gablis. Hafkat de azori ok haf tamam akar da ağladı. Çor. Bistırdı akay masur. 25. Bistırdı akay dağlar. 20. Sipatalok. 20. 22. Harakat kad yakamma. 10,200 рублей 20 да 20. 10,200 рублей айрахай 5. Касе барай бара, касе намидра пас варано исако. Ака 100 рублей монбозида ҳози вара 10,200 рублей шидака. Я таясма шид мақсад гирифтамуд ватан равагда акану ҳози бовараш. О, як худуд ромадам. Panjam droma. Az vara 10,200 işler gelirken çok ne? Ali mega haftoz yakacağım. Kalmışa. De kapar takacağım sekunda prasto gülüm taka. Bu arada kayme furuş maka. Aka Ali av. Ozi küçüğünü gör. Ozi aka davlacım. Aka Ali süpan katku. Ok tamam. Hay aka davlat hafkat ya gonsumeri Ali ra toka girifte makacım. Agar Ali pakna pavaka yakum Ali nevis. Xıdı şaşırda hasti. Akay Azim 800 minus meşaka 800 regrovka Akay Mansur 2400 minus meşi 2400 regrovka 800 bafkino ki mujhe part of tagya. O 3400 umad Akay Mansur yasunduri 800 Akay Azim Anti Akajon yagu 400 memuna ay 800 200 Akay Ali 200 part Akajon ay 5 karta rakashin.
Raketa doma dakadum AK2 Ali. Ali aka raketa doma dakadum. O 800 ruble دیگه کاسه هست. Ayraqa puan verim Şeroyna. هشتصد روبل دیگه اومد که عظیم. آیفون میرم اکا 14,000 رو gidiş argosu bir ağda gaz. Argosu bir ağda gaz 14,000 رو gidiş. Ayraqa puan verim ako. Ya gaf kurulsun ne gaf? Ay punch. Ya gaf çorsun üst konası. Ya gaf fog mega kadın ya gaf tavuk kaka. O punch. Dıta basaymış. Şaş. Panjaf nameren çorsum ya diye. Panj şaş. Ardı da açko tu ne xetoftes. Tuz doğru yaft ne ki karolu çıktı aka. Listede doğru arkaya mansur. Panj. Damad aka xolbuşa bistedi. Akadon dad kirpiçay suxtagi. Suxtaka. Suxtaka. Bistedi. Bist. Rişala yo vara yo du. Bistedi. Da bist. Yozda. Ay şaş merem ako varayı. Hafazuri. Bir girişçili şaş az oraya ki hayali. Kırmışa namışa. Hafazuri varam arama. Hafazuri bili vara. Jak vara. Ana risk me kada gi ana. Ana ko. Jak vara bir. Arama. Şu kadar filtre diyor.
7 rubli var akım arama. Amur apart aka hardışkati dısımı okun akajon meşe hardışkati dısımı okun maksat biz bir giriş meşe hardışkati ma mekun şuna dısımı okun etla mekafın maka meşe dısımı sesimi dikkati panç kati ok akajon seranozik bir sonra kanladır mekafın bir sonra mas jingas ham megir maka ham zade minus şameti Akay Mansur, Akay Antiyam yakati dısımı yok neşto bimam yaka bir gün misal foratına ki bir sonuç dadına ekleyin bari kafamda. Akara raket akni röyna aknemu. Şuma dısımı yok ne tamam. Bir sazor bir giriş meşa dısımı yok ne yakati tamam. Meşa antikati Akay Mansur ozuyor yakati dısımı yok ne neşto bir akam var bak bir sonra bir girelim bu kafana hepsi kazda. Ya bu ban sesimi. Ya bu ban sesi Mansur Akajon ya suhan ki kelip şart agardum. Akay Mansur ok rafta. Akay nas ya gupan sesimi yok akay ya kudu dışımı yok akay azim o kahar dışa bınayış tamam. Akay Mansur Alman duşa. Rafoz kabul şmekne akay. O malaka panca zor o mal ne bu dışımı rafti. Bir zor bir iş. Короче, ya kudu dışımı yok ya gupan sesimi yok şurada gel. Düğü pan biri çorublu yok. Diğer şikan kaynağı durmada yaka. Ne kafanım zada gide hoş. Ok Mansur Burka Kajon. O kadar korkamam. Çorsumi bu. Çorsumi yok ki diyor sesimi. Anne güneki bir son magal naşavadan. Hoca derece da. Ya da sesimi yok şurada gidiyor pan neyse diyor. Akaranti çorsumi yok şurada kan. Tamam. Akar patlıcan çorsumi diyorum böyle bakalım. Zaten hoş bir sazı olur. Hayır rakam güzel. Ağız kan jüşler gel daha fotil ayak. Okuyan reskan da detayı ba okunacak ki bu musimlerin yak de se yak de se çorpan şaş hafaşını da yoza boza ayak zadagi da hoş tuz dora hay de dama punch de karo siviyak patalok vah tofşum odam sedama siviyak e baça yozda o şatakay Mansur şaş sımşadıdı çorda smoş mondaki kartoran nişanlı demek akay azim
Nol aka paftor 600 minus میشه اکای ما از این چکنو خواهی پاس کنم اکا یا رقم تگید خواهی میرم تا ایدیم یا رقم تاکا اکای منصور 10 کسا اکا جون 400 بوزوی آنتی آخی 5 سپار توفتی 7 سنوارا درمادی 2 سمای منصور گرفتی 7 سنوارا درمادی 2 سمای منصور گرفتی 7 سنوارا درمادی 2 سمای منصور 0 یا کاوزی چکنه آنتی 4 گرفتی 500 اگر پدرکه گوی یک تشا میگیرم تاکا پدرکه گوی یک تشا میگیرم اکا جون آنوش 3400 پارت افتاد بابا پلیس کام 10400 مینوس تا گرفتم ястым پلیس кадагим ози ду рақам павтор ака ҷон 14 сумраси 4400 павтор 10 каса шида ака мепартон 10 минут пас тамом набуш мебинем ака ина мегирим та шерина тамом акай анти хоб акай алиҷон якум очрад тамом 600 мепарто 18 никне анти 500 умар خب айхидет павтор 600 акай давлат 3500 акай алиҷон оҷаду комерин ака айди тараф ози ду нафар игроҳкош вайрон шави ба он хотир ҷо меша акаҷон ози конаку як седа бурем чига меша бисе 31 безеб заданде ки акай азиб 31 омадаита мансур 3 дам омадаи 5-3 кароб қариб меомад ба ҳама омад ба ҳама буд бори ака дар чигад ошава ай рақами 3 шеруина рақами 3 24 лайка биза бача гуфта акай фатулло 22 5 акай фатуллора бусе дама кароло тузо сухтан кароло сухтан ош 5 3 дама шума де акай азим 5 3 дама бо био акаҷо хоб зинда буша ака 5 зад як бусе холи акай али азим шума де акай мансур 3800 акай анти 6800 умар 300 акай давлат 3200 зинда буша ака али акаҷон чокнем али 3 хоб акаҷон 500 дури акаҷон چهار کنده 10 سم بارا شیدو کاکا جون بارا کشید اکا 10 سم پر گرافت اکا 300 اکا جون جوال 500 دو برو با همه بوری با هم آمد اکا بورجا 5 گیر پایچش ای رقم 6 یک بگی تولدام شدن ها یک تولدام شدن ها بگیریم چوک بگیر سه کنگول اکا جون دیرتر اومد اکا دولت یک هم بگیریم 2900 شش 12 7 11 10 سه داما ای بچه سه داما سه بر پادریت شدم واسه 11 اوشا سه داما چی گپی این سه داما آلدرش نمیشن چی اکای منصور 3200 انتی 6500 عمر پافتور 0
Akay Davlat 200 saat. Ali 200 saat. Ya burada da kaç ne? Ya bu 5 da kaç ne ya burada da padriyat. Se da mo azaraş naşli saka. Ay çok gaz akı. Kuruk yaptırsa kan çık. O kan çık şu akacak kuruk zadesya. Ço. Bist. De karo se karo bistdı. Bist. Bist yak. Da. Bist. Bistdı. Aysemerim. Yasmi bara. Aysemerim Yasmi bara ki Mansur. Dü saat. Anti pancu pansat. Davlat sesat. Haf vara dakholi be shabako, haf vara dakholi. Dro gira salmon azad bitar kamu. Yak lahza. Bu am yak salmon akase raketa gutana kadesa chui. Ama akase salmon alam metyanda. Haf kardeşimi gufta. Akay sal. Umar dışsın oraya yazsın dora. Tamam. Ba divara çakçak. رفتم اکجون سه ها فوق میگه ایسه میریم اکا زدگی داشت سه ها فوق اکا بریم اکا علی کتیو کبریم ایبا چند نمای خوب کسیم ایجامو میخوره بیزوشیم کارکارا کم چیمو چی سوکه چی میگه سه ها فوق شید سه بیست او کانچ خاکونه که بارومات کدستان اکا اسم دوان اکا اکا توزو سوختان سه کارولون موندگیان اکا هفتان سوخت اکا یکان سوخت اکا دران سوخت کارو چی؟ 21 پاتالوگ دو کارول اکا 22 اکا 21 اکا 20 اکا 20 اکا سداما 20 o şahat akay Mansur Damuçko akay karta ilk kartar arkadaşın alış meklem aka Uca yaz soğaçı buzira alış meklem ilk kartara alış meklem akay Mansur yaz minus knen akar arkadaşın ne ol şileyim Akay Mansur aka paftor şaş pansa şaş
800 акай анти 5200 умар 300 минус меши акай давлат акаҷон 300 минус меши ака як абрам акай давлат али акаҷон 1900 меши давлат ака як абрам акай давлат ха яка намерам ака сумда як нест павтор нолем акаҷон ответам нест ку мерем акаҷон дал шикаст ака ба ҳама буд бурӣ ба ҳама омад холӣ аст ариёл ака яка гирим тай ҳамикон ака яка набиё яка мегирим та акаҷон озбек ака ариёл як акаҷон ака крас шид ака тамом ака ракета така данги ма як калите буд ака сумомад акай давлат 5600 дига ома хай 5600 дига дури як пас ака то дам шуда нагирифта дику ака ариёл ракета така ма як калите бутем ака ина стандарт модератор тамом акаҷон калите додем акай давлат сум санги худуд омад ака бозира 4 гирифта буд айракай 5 газ ай 5 мерем хай ака ариёл акаҷон айхидуд ака 2500 омад 2200 дури омад ака сумсанги 5 26 27 32 та 1 21 та 2 11 та 3 11 та 4 10 ош 7 ариёл ака 1900 та мансур 500 та анти 4900 та умарош 1400 та давлат ака 5300 та акаҷон ака али акаҷон 1600 та ака خاطر آلیش میکنه که نکردم اتای خاطر آلیش با همه برد بوری با همه اومد کردم آماده بود بوری آماده اومد کجون ایک
یک ده دو 21 3 12 4 11 رقم 5 26 10 7 20 ошатаду 21 кати акаи Мансур Ариол акай 600 Мансур акай 900 акай анти акай 4600 Умар 100 акай Давлат 500 акай 1300 дори акай Али Голи зазара рақами 6 айста мебиш ай рақами 3 Se trinka 4 22 сух 10 6 20 11 та 12 та 2 12 та ошата рақами 3 3 ошака акай Ариол 1300 акай Мансур 8300 анти 400 акай Умар 800 акай Давлат 4700 акай Али акай Асм акай Али акаҷон 3 сумухе 3 задагай рақами 4 3 задагай рақами 4 ай рақами 4 газаков ай рақами 4 акадом 25 21 та 6 11 7 22 1 11 2 11 3 20 ошата 7 22 кати акай Ариол 1 акай Мансур 700 акай анти 4 акай Умар 2500 400 акай Давлат 2700 акай Али ҳай тавара плюс кадем групптара дар ҷай монем ака кания сиркнак бача рафтем ака далши газ 701 ака 701
Aya gaz aka. Oh. Як ака. Бистады ды ака. Да, рахами се. Да, рахами чо. Бист, панч. Бистады рахами шаш. Ёзда, ҳафт. Ёзда, вара ида ако я рубли. 6500 рубл бигир шакаҷон я рубли вара. Кани дар тақдиро ҷон. Акай Ариёл ака варадай, акай Мансур 5700. Анти варадай, Умар 1500 ҳафт кати ки меравад дисми. 3400 акай Давлат 1700 акай Али. Ҳай. ҳафт кати ки меравад ко? Haydi mere makadon da taqdiro jon makadal sugaz. आपका दुश्मनेस Nesta kadın karışıdı. Dusi kata kadın se. Bisti akçor. Bist panç. Bisti da kadın. Bist. Siuyak. Bist. Yozda bistadı. Bistiyak da. O şat akay anti. Akay anti o şaka. Akay Ariol aka paftur 700 rubl aka. Akay Mansur 500 aka. Anti Dav 200 aka. Akay Umar Yaku 200 aka. Akay Davlat 300 aka Yaku 400 aka Ali aka jon dal shigaz aka. Ve hama bur bori ba hama omad aka jon da taqdiro jon. Baba aka. Oh. Alo. Alo. Zukut kıştagi aka. Çok kadar.
Merem Akajon dal şigaz bahama bur bori bahama umar. Kay davlat çi ya. Panj badi kon kholi çubuk mega. Ok. Akay davlat ya su buradan akay 2 saat dur aka. Vadi kon panj kholi. سلام علیکم شد خوبی میشه آماده کازون شما چیکار مساز نه سلامتی خوب چو بگو خواهد چو کدر کردریس پنج اکا علی خوب اکالون دو گلی دو گلی آیشش رقم 6 11 هفت 10 1 11 2 11 3 12 4 10 11 oşa 12 rakam ise de 5 yazı rakavuş Mora kartonuna mahkam kadar ne oldu bu diye nomi karta koy kadar. Ayma makajon tingu korna kadar saka. Seza da kajon 5 yazı raka akay ali 6 yazı sat paftor aka akay davlat ya go 8 sat paftor. Umar 9 sat paftor antipas. Akay Mansur 4 5 sat paftor Ariol 4 sat paftor. Ali akajon 3 5 mishaka 5 و 800 پافتور گرچه اکاون داو 200 دورا آیما دراسخو بیسو شده داکا رفتم اکا دال شگاز خود باشم بگی اگه رقم یکم چرا دا کجون شما کجون خودشی چرا دلیده کدر رفتم اکا دال شگاز ay چندی بکنم شد خب 300 ay çok çok 22 5 26 21 هفت 21 32 23 11 oşa yaksi aka 22 çormur yaksi katı oşaka arıyor 10000 aka aka Mansur 3900 Umar 600 aka John aka davlat ya 500 Ali aka 5200 aka
Xay, dal chiga zako. Hamada vur amada amada kadın. Vaydu ako. Ay rakamı da kadın da takdir canım. D C çor bir bacha açkora bir 25 26 27 12 21 Ayse Akay Arölya Gusal Akay Mansur Düğün Hüsat Akay Umar Pab Dro Aka Yoçeli Şahsad Rubul Dro Akay Davat Fansat Akay Ali Çor Dusat Çeli Şahsad Dro Umar Zadi Çorsun gir Dro Havlu Parta Akajon Çeli Ami Tavu Makar Neyde Gofkeme Vay Rakı Şöyle Duvoza Korkanlar Kor Duvoza Ola pişi Duvoza Korkan Çeli Şahsad Parta Akar Çeli Şahsad Sumi Akay Krapata Sumi Antira Çeli Şahsad Rubul Akar Xta Giriftem Akar Çorsa çen çorsa diğer kime duruyor Akajon rakamı hafta. Tamam çene ama 80 gün. 5 hesap. Bigi Akay dağlar bitir. Hay naboş Umar Pavboş'a çenem şahsen neyu 500 rubuna gireyim. Akay dağlar pavma gireyim Akajon ne olmuş? Ayse Akajon zadagi de o şaş hazır 500. Hay. Ayse Ayse mere makol da takdiroton canım. Se Duvoza çor
25 21 شش 21 7 21 11 21 یک تا دو تا 11 21 و 21 12 و 20 11 10 Ayşaş merim 3200 rubli var akım araman bigriş bisim. Ayşaş merim akım araman. Maramat 3200 rubli var ha. Ya kaka arıyor. Maramat 3200 rubli var ha. Ya kaka arıyor mudur? Kaka. Hala kama. Ses mama da kamedro çi ya kaka girifte makaşaş. Maramat 3200 rubli. Ali namedro ya. Akay Mansur namedro 20000 kafone. 5 aşpa mega şaşpa. Kani. Şaş pap kafon. Tamam. Hay kafon mega ina. Akay arıyor la kazon. Ahir sevmada kazon dışarı nefsa diga duri. Kani da takdir canım. Akay dava da kaya güçorsa. Akay Mansur akazon ek şahsad megre meg bise sadaka. Çorkaz da me kafone makazon da takdir canım makazon. 12000 ruy giriş. Se bigi vada dani poça da. Se akay salon. Vay poça me خوب akaseshmo.
акаҷон 15,000 бигириш. Ина то ака ягон то ракета акара ягон касига 7-4 додра марамон. 15 бигириш. Али ака амҷоди сера гирифтем ака. Дакай салом. Bu kursi kaka. Raf. Mali teşa gabne saka. Yakudu 5 rubli. Raf. Ay kadın veri. Ay şaş. Ay şaş akacun da takdir ediyorum. Seki merak güta çorsuni. 3200 мадага кайхди. Озаскам. Ayşa şakacım. Half pal. Panmayı mamuş. Ho. Half pal yav kazmışam araman. 18,000 rubliş. Yak sun giriftem, şaş sun giriftem, ses sun giriftem. Half pal yav kazmışam. Jingas mekaşım. Havdam 18,000 rubliş. Ayşa şmere makacım. Na karta kaçdaki tayor. Half pal yav kazıga uşam araman. Yav kazmışam araman. 18,000. 1600 рубль папшака. Якуду 5 рубли окши. Секай чоразори. Варава се 5 мери ака хаф папакай салом. Али. Али акаҷон 2600 ака. Хоб 1600 акай салом худуд минус меши ака. 1600. 18,000 бигириш акаҷон 86 мекашим ака. 500 мега 500 ака 400 500 мери акай салом. Kani. 500 400 акаҷон. Бекафонем 18,6. Kovya kızgın şıda. Mere makacım dal şiga daka bahama vur buri. Ben bir şey satma daka. Lak akacım da takdir canım. Ay rakam şaş. Yak dese. Hay ay rakam şaş mere makacım da takdir canım. Ay şaş. Zidigi doş. Detayı ozraşda. Şaş.
هفت دو سه چهار ویه چهار اگه دیگه هر چی خون چهار دا kartı کشنا رفتیم اکا پنج شش بیست اکا هفت بیست یک یک بیست یک دو بیست یک بیست یک سی و یک ده بیست یازده بیست یک بیست یک بیست یک بیست بیست یک بیست یک بیست یک var akadon هجده با سه تقسیم میکنیم 6000 بار مرامت بغرض 4 6000 بار بغرض 4 ای رقمی سه بریم اکو مرامت ای رقمی سه بریم اکو ای سه بریم اکادون مرامت 6 بالا çok ne akadunu kafonu makam خیالدم ده اکا اریول نمیدرو اریول çok ne akadun saat çaspa kayku 5 se okay 5 se 4 mi okay اگر دقت امبرید اگوسی میره کاتیتون دیسلیچو زاتو مینوس نمیشه خای یک پاو اکو یک پاو یک پاو باس اون کساکو یک پاو بشکنیز که 5 سه و 5 میاد که قبول رفتیم اکا ایسه زدگی دوش یک پاو کافون اینه یک هم پاو کافون دیگه اکا اریو دیو 604 اکا یک پاو شد کو اکا منصور اکا منصور یکو 600 دوشتیم دیو 200 بازی مینوس اکا سلام اکا جون اینه اکا یک پاو اریو گفت اینه یک پاو کی گفت کنش منصور گفت اینا منصور گفت وقت گفتی اکا короче ака и орел ракета атака кадом 5 гига болош дафтшу мекунем ака 23000 бигириш айсе мирем 23000 бигириш 3500 рафтага я мерем дал шигад ака вай рақами се акадон задаги давош 235 рубли 2 кати 35 рубли
Короче, ай рақам исе дикат 3 рубли бери ака. Рақам 5 дикат 3 рубли. Mahalle kandı. Kaybettim bayağı Ali. Bir sev. Karıcı. Salman Mok Alyan. Se panç yagdı, se panç yagdı, se panç yagdı, yagdı se çok pança şafaş ne? Hay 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 hay. Arıyor vakas. Komandagi good yeni misin? Ne oluyor kayaka? Rafte makacun dal şiga zakacun. Ogdü se ogdü pan vigirişan. Vigirişaka bistse azo. Bistiseta kadın bistiseta. Se. Punch. Yak. D. Se. Bistiyak. Bistadı. Bis. Da. Bistadı katıyor şakadun ya pansıma ya sesma. Haşsım şadı yaka. Короче, акаҷон 8 сум шадоди ай 28 тама гирем ака 15 сум ошқида дакаи али 15 сум қида даошака ҳамада омада буд бури ака далчигаз хоб акай ариё повтор рақам 1300 минус мешем акай мансур акаҷон 24 акаҷон ака 2200 дар бозӣ минус будем ака 3 сум гирифти акаҷон 200 рубл бозӣ ака 10 каса умар хоб мерем ака назад пас акай давлат рақами 6 акаҷон 100 ака али 35 акай али акаҷон ахида дакаҷон гуфтем 15 раси 10 ишкаса 7 сум 70 бузӣ 1 2 3 4 5 6 салом ака бозикини агар ҳозир акаҷон хида 5 сум гирифти 5 сум дори акаҷон 7 назара фас меша 7 шинака оли бо акаҷон бо иҷа ҳозир бо вариант ҳаст ака бо вариант ҳаст барои рақам чӣ гапай мерем ака далчи газ амада бутури амада омад
رفتیم آکاجون نشش. شش 11 7 20 22 22 10 سه دامان 11 هفت خلی آکاجون یک پافتوری آکا رقم 4 زاد آکاجون آکای منصوری همی دموگو رو نازینه یکمون آکای منصور آریول آکاجون ریگروفکا کاکا آکای منصور یک شایستد آکای دولت 800 آکای علی 600 آکا گریم هفتو آکای سلام تمام آکای سلام رقم یافت شمو آریول جون آکای سه دیگه اومد آکای 2400 داری رفتیم آکاجون دال شگاز گولی تو دادم خوب آکا پانس مگن دوشی 4700 ayda burada pası tamam. Çor hafsa dur akay salon. Dobra hafta. Akaya koraftı pakaya kodiga şaraket takı bura makay mal ya koraftı da. Hay dal çıgaz akay Mansur zadayı bu tayfan. Bazı var araftı makam. O bazı var ayak kuraftı makam. Uja kadın düğün konu. Bazı var ayak kuraftı makam. Düğün kolay kadın. Ay pan pas kadar game tanımış. Berem dal çıgaz. Punch. Bistiyak şaş. 12 21 22 10 3 21 4 28 як акадом голи то задан ҳафтаум ака уз рака икон голи ариол 400 як кавра қарталиш мекунем ба голи рафтан мегирем ака мансур ясм ака салом 4400 ака давлат 500 5800 ака али як десять 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 18 20 як haydi
د 11 3 24 10 5 22 6 11 10 12 oşa tarafı 5 5 oşaka Aka Arul Akacun Sev 800 Akay Mansur Aka 400 Akay Salom 400 Davlat Aka 200 Haftu 200 Aka Ali oşaka Ayşaş Şaş Si Bistedi 11 20 12 11 Da o şaş siyaka Şaş Akay Davlat Akay Davlat Akacun Akay Arul Sev 500 Akay Mansur 200 میشه Akay Salom Sev 800 Akay Davlat 900 Ali Şaş 800 Çok gol yakaladım. I have. Biz takacağım have. Biz. Bistise. Yoza da. Biz. Da. Oşadı. Do şaka. O. Do şaka da takdiro jonu. Akario. Sev 200 Akay Mansur 200 Akay Salom Sev 500 Jak 600 Akay Davlat Şaş Sundur Akay Ali Sev 5 gol Akay Sev 5 4 half goli Sev 5 gol Akay رفتم Akay dalış gaz ayse
24 11 5 21 6 20 22 10 22 Ayak ya rubli vara. Ayak bere bakacağım. Ya rubli. Aka arıyor. Düsa. Aka Mansur akacağım 200 rubl. Aka salom vara davlat. 600 rubl. Ali Çorsun. Ayak bere. Ayak zara gidiyor. Ayak. Zidigi de o şaka şaşa duru pansa. Haf kimera adaduri. Ayak akacağım. Raftım yak. Bistidı. Bistiyak. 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 Bist. Bistiyak. Bist. 12 numar bistiyak bu bistiyak. 11 20. Bistiyak da. Da zoru da sadubuli var ise. Da zoru da sade akacağım aramat. Çorda azor bir gidiş. Ayse haf vara. Ali vara. Hay rakam yak sukan kakacağım. Rakam yak. Ay lach akacağım da takdir hocam akacağım da rakam ise. Ayse mere. Ayse mere. Arıyor olmuşum.
Akay Mansur Aka. Yagu Sesat. Akay Ali Akajon da takdiri cun maka 400 min ismeşe. Merem dal şigaz Aka Ayse. 14 rubl bigiriş. Zalani da o çorda hazır bir yav sesimi yok şey. Ayse Aka. Çor. Bisladı se. Si. İyi. Her zindagi رو برد. این 31 بینو 10 بینو 31 سوخ o şahse tuz çorda azor aka ali ha. Arıyor aka sesat minus Ozira 500 ne aka Mansur 400 da bozu minus 10 kasa salom Yasim Davlat Sesat Ali 16 sın paftor aka Ayşe Şmere bako Ayşe Şmere bakalım. Sivyak Şaşaf 20 yak 22 10 se 24 11 5 22 ta 26 Sivyak Aka arıyor regrovka aka arıyor Raftem aka dal şigaz aka arıyor akacım Aka Mansur akacım در کاسا مفرورم نمی‌سون پافتور داره که سلام 700 aka سلام aka davlat dısım aka Allah 12 400 Vaka arıyor regrovka tabi aka
Mere dalçı gaz. Diyor. خب 6 دقیقه فقط 7 گلی. خای رفتم اکاجون 7 11 1 12 2 22 3 10 4 10 5 11 6 10 oshadi. Dosh. Aka arıyor. Akajon akhidi daka. Ama aka regirovka. 200 dur aka. Aka Mansur. Dav 400. Aka Salom 400. Aka Davlat yago 700. 11 800 aka Ali. Vaham Ahmad Bahama Burduri Akajon da Tabdirojon dal Çigaz. Gaz. Ayse Akajon se 5 goli. Se 24 da 5 da 6. Bistiyak. 11 2 11 8 Se o Akajon da Tabdirojon Aka arıyor. Akajon akhide dia goashta. Aka Mansur 980. Aka Salom Akajon 100 rubl. Aka Davlat yago 400. Ali aka 1300. Ay çok merem aka. Ay rakam çok merem. Çor. 11 5 20 6 21 7 21
21 2 10 3 10 Я рубли бараев. Hamada burburi akay Rio varada akay Mansur 7800 Salom akajon varame durema akan hesab minusnuше Davlat var akay Ali 11 6500 بگیری 7 تا بود 300 روبلی ازشه ay haft میریم Uzara gidiyoruz. Ay haf mere makadun zada gidiyoruz. Siviyak patalık. Bistiyak. Bist. Bistedi. Bist. Dvozda. Bist. Bistiyak. Bistiyak. Da. Bistedi bist. Dvozda bist. Oşa tarafam ise. Se oşaka. Se oşaka. Aka Rio. Yak 500. Aka Mansur hafta 200. Aka Salom. خب یک 200 نیست میشه اکا دولت 200 اکا علی 20 کسا اکا جون 700 اکا جون اکا علی رفت خوب اکا جون 200 اکایی 200 اکا جون در تقدیر جونم 200 Dısım akar sağlam.
Hadi konu alış kartı. Sor bakalım. Seza da çor. Çor. Bistadı panç. Bist. Şaş. Bistiyak. Bist. Yozda. Bistadı. Da var akacı badivara kartı alış. Akay arıyor. Pansat. Akay salom yazsın. Akay davlat sadrubul. Akay Ali Pancu Sadaka. Ay Palmeri Makaza'da gidiyor. Ay Panç. Panç. Bistedi şey. Zaf. Sivyak. Sekaro. Ne başa. Yakora bistedi da. Bist. Oş sekaro vakaş oş pansat. Hay da takdir canım. Sırf mı girin hay bu aka. Aka arıyor aka oş aka. Şaş şu afsat. Ne yak. Zada ikhli da hayır. Şaş şahsad akay Mansur akay salom. Akay salom akay hafsad akay davlat. Akajon minisi disalaka. Akay Ali. Akajon çoru pansat şumo hon. Meren dal şigad aka. Singapur. خب Kartal şakarın rakamıdır. Amada bur bori dal şigad. Amada bur bori amada kadundu. Bis, se, yozda, çor. Bistiyak rakam panç. Bistiyak şaş. Dvozda rakam yav. Bistiyak. Yozda. Dita bistiyak az rubli var şaş akajon sıkan kakay. Davlat akajon. Akay davlat akay sıkan kaka.
Tamam aka. Aka Ariel Akajon Akhidit 57 aka. Akay Mansur Akajon Akhidit aka 560. Akay Salom 300 minus. Davlat aka yak 200 minus. Ali aka sev 500. Ay 5 verem aka. Pas baba akay Davlat aka sev 800 Akajon. Ay 5 zadagi de uşaka. Ay rakam 5,500 gidiş Akajon da takdiro canım. Bista şaş. Bistede akay Davlat. Bist akay Salom. Yo bistiyak yo bistiyak. Bisti. Bistiyak. Bist. Bistede suh. Bistise rakam yak. Da. Yozda bist. Bist o şata rakam yak. Aka Ariel Akajon o şaka şaş 500. Şaş 200 Akajon. Yozda 900. Mansur aka 500 şidem. Salom aka 300 kasam benevsim ayında mer adalç mere makam. Aka Davlat akam sev 500. Aka Ali düğün 900. O dalça Akajon gazay rakam ide. O şata aka Ariel. Yüz Burger. Bir gol Akajon, half gol turbadan Akajon. De 12 Akajon rakam ise. Da, çor. Bistede 5.
31 شش شش اکاجون در تقدیر جون 10 20 10 اکاجون در تقدیر جون مکا اوشا ترخان 5 31 کتی 5 31 کتی 5 اکاجون در تقدیر جون مکا اکا اریول اکاجون اخید در اکاجون 11 و 600 منصور خب اکای منصور اکاجون اخید در تقدیر جون 4 و 400 اکای سالم خب اکای سالم 2 و 400 اکای دولت 3 و 200 اکای علی 2 و 900 4 و 300 اکای علی رقم 5 7 گلی ای شش میرم اکاجون در تقدیر جون 20 10 20 2 25 21 اوش 3 اکاجون اکای اریول 11 و 300 منصور اکا 3800 سالم اکا 10100 دولت اکا 10900 5700 اکا علی گولی تو زدن اکاجون در تقدیر جون سرکنار یه سرکنار کنم میرم دال شگاز اکا های سه زده رقم شد چور 11 رقم 5 26 21 7 21 10 2 اکا منصور 22 3 21 اوشا اکای منصور 22 کتی اکای منصور اوشا کجو خب آمده بوری دال شگاز اکا اکا اریول اخده دکاجون پافتور 11 سمک اکای منصور 5200 سالم 1 و 800 اکای دولت 2 و 600 علی 500 اکا کنی آمده بود گوری آمده اومد دال شگاز اکا
سه تا بود خوب کردیم. Lach, lach, dalszy gaz. I see. سه ده رقم 4 20 5 12 6 22 7 21 1 10 2 21 akay davladosh aka aka arıyor. Hop aka arıyor akadon akhide Дау 700 Мансур 460 Акай Салом 1500 Акай Давлат 4300 Али 4500 Ака. Ana adı sakadım. Boya bisyak dodaka. Verem dal şayak. Bistiyak d. Da se. Bist çor. Dvozda panç. Bist şaş. Siuyak. O şata şaş siuyak atyakacağım. خب با هم بوری با هم آمد اکا اکای آریو ایخد دکاجون دا تقدیرو جون مکا پافتور اکا آریو اکا دو 400 شش سویاک نه خب اکای منصور اکاجون چورسوم اکای سالوم اکای سالوم اکاجون ایخد دکا یکو 200 اکای دولت شش سوم علی 3900 اکا خب
Хай да тақдиро ҷонум ака. Бозир акаҷони ма ки боша акаҷон ай ҳафт мерем ҳафт голи ду голи. Да ҳафт 11 да 1 21 ду да 3 21 4 21 5 10 6 22 ошата ҷекпот ясим мегам падарташ кати қарта кати дафтар амиш. Баъдан ҷекпот қартар амадиш дафтар амадиш акаҷон. Рафтем акадал чигар. Ба ҳама омад ба ҳама бурд бори акаҷон. Хоб ака арёл ака рақами 1 худуд ака 200 ака арёл акаҷон рақами 1 да тақдиро ҷунум 200 акай Мансур рақами 2 400 ака акай Салом 900 ака рақами 7 рақами 6 сум 8700 акай Давлат Али ака каса ҷош да акаҷон 70 300 35 1 2 3 4 5 6 7 хоб амада бурд бори акадал шудааст. Голи зад вара ай ҳафт қабул акаҷон. Бесета бурдем. Да ҳафт 10 да 1 20 2 21 3 12 31 4 26 21 ошата 4 31 кати акаҷон ошата рақами 4 акай ба ҳама бурд бори акай арёл 9800 акай Мансур 4800 акай Салом 600 акай Давлат 8400 Али 2700 ака. Хай боше
رفتیم اکاجون دال شکا ای رقمی خب 5 7 گلیم 7 تا کنیم اکای 7 7 نه گلی کردی واپشه نگفته سه اکاجون 5 21 6 11 10 اکاجون 20 اکا خب 12 اکا 11 اکا 11 21 50 21 کتی 50 21 کتی اکاجون دال چیگاه لخ لخ اکا акаи ариёл акаҷон айхидит пафтор ака 9500 акаи мансур 4200 салом ака 300 давлат ака 8200 400 дори акаи али ака кани голи заб бара мегардад дар тақдиро ҷон макаҷон бозиро гирифт фақат 5 ай 6 12 6 31 гав 1 10 31 номар набура соз 2 21 3 30 4 21 5 10 оша таҳаф 31 ахир зад акаҷон дал шигаз акаҷон ака ариёл ахидат ака нӯҳсин эну 200 бозия 500 мискадам мансур 3600 акаи салом дусин акаи давлат 7800 али акаҷон 3500 бозия 500 кадонишидин ҳегӯнаку خب دال چی میریم اکا دادگی داشت چاش نرسا زد خیلی زکا آخر چسبون زد 31 کتی زد اکا 30 21 3 каро вой 30 номар дей алиош 3 каро кати рақами 3 خب با هم اومد با هم بود بوره اکاجون دال شکر زکا اریو 8900 خب
Акай арё вакаҷон айхида да тақдиро ҷон макаҷон. Айхида дакаҷон 8-9 саат. Акай Мансур 3 сум. Акай Салом 1-7 саат. Акай Давлат 7-5 саат. 4-9 саат дори акай Али. Кани да тақдиро ҷон мака. рафтем. Куҷодаи Егорка? Очрад акаҷон да тақдиро ҷон очрад надорум ака. Ай рақами 4 мерем. Ай рақами 4 мерем ака. Рақами 4. 11, 5, 11, 6, 20, 7, юш. 7 да тақдиро ҷонум. Алти драфама. Ҳафт, 12, 1, 11, 2, 20, 10, 11. Ди табис катибара акаҷон ай 7. 1 рубли бара. 1 рубли бара ако марамад. 1 рубли бара марамад. Хоб. Я рубли бара ако марамад. Акай арё 7-9 саат. Акай Мансур 2 сум. Салом ака 7 саат. Али ака 2-9 саат. Ай 7 задаги давош. Ай 7 задаги давош. Ай 7 задаги давош. Хоб. Рафтем акаҷон ай 7. Ай 7 ака.
6500 بگیریش. 7 20 1 20 2 20 3 21 4 21 5 21 6 20 10 و 20 20 و 10 21 و 21 و 20 بارا کدوم 3200 روبلی بارا 3200 روبلی بارا 3200 روبلی بارا کو شاش پا ده اکای منصور یک اکای اریول بارا هفت علی سخان سه علی رقم شش پا وکو وروا سه پا والی سلام شما چیکار که شش پاپ 3200 روبلی بارا سه پا بکای سلام چوکا دکای خوکسو اکا اریول اکادوم 4700 منصور 1200 رکتا سلام 4800 رومادی 400 رکتا اکای دولت 7500 400 رکتا اکادوم 7500 5900 اکای علی خب 300 مینوس میشه این دوزی آیپان بریم 1200 منصور 400 اکای سلام رکتا و تنکنه کفنه اکو هفت کمیره پانسمی بعد پیش اول راکت تکنه بو بهترین نکن خیلی بعد دیوارا بشو خواهم رفت اکای سلام رفت نگه اومد اکا راکت خودت نولی مکدون رفتی مکد دالش گاز خای
Ay pan mirem. Jak tajny kabuğa kadın bir çadırı bir hafta pansını kime rava kumar ama. Hafta pancadırı kime rava? Şah şafın kaftı çoruk. Kani. Badi bara buzu pansal. Haftı çoruk mega. Tolka haftı çoruk şut karoçi. Haftı çoruk şut tamam akajo panç. Şaş. Şaş o hafta mı şut akar davat. Ok. Tamam şaş o hafta mı şut. Pansım ya. O ayak. Ayak bu. D. S. Çor. Panç. Şaş. Haf. Yak. Yaskun akavara kafon destamos yaskun. D. S. Yaz yaskun varam kalın akafonu maka. Çor. O zaman varam akafonu si. Siuyak. Bist. Bistuduy numar. Bistiyak. Da. Bistudu. Duta bistuduy numar. Siuyaka didyaka şajda. Ali dil zada kan şajda kajum. Dahsın kıdı pansın davat pansın da kay ki. Salon. Şu yapışı. Salon teş. Salon teş. Короче, olmadı akar pansa. Oşava. Akar yol akajon bozu pansadi çor dusat pafto. Manuçer aket aka. Salom çor pansat pafto. Davlat akajon. Pansın dav çor sat paftor. Ali akajon. Dahsın nu hafsat haşto hafsat paftor bozu pansat. Mansur akajon ya çıraketaki ya çişa elim pine bremo davsin aka. Badi bara gitti kuraketaki şehrine. Ya badi bara gitti kuraketaki akajon. De girozum film raft. Aka çor sumoma dam dışa dış birin
Dis sunduri paftor bozi 500 aka. Aka umar akajon hoz akajon seviş pas nishtab aka. Merem dal shiga aka. Goli to zadan kabul akajon. Bozi shash giri fayal. Haft. Da, yak. Bistiyak, d. Bist, se. Bist, çor. Bist, panç. Bisti se, şaş bistiyak. Oşa pan biste. Pan biste katı oşako. Aka arıyor. Aka arıyor akajon akıdı sev hafsa. Dakay milyoner. Akay Mansur, Yasım Akay Salom Çorsun, Akay Davlat. Dahsın paftor metin Akay Ali. Dav hafsa akajon. Akay gol tozadan akajon. Şaşo. Çoran gol Akay şaş. Bistiyagav, yak. Bist, d. Yozda se. Bist, çor, bist, panç. Bistedi. O şartaya bilgazan jackpot panç hazır. Dozda panç hazır, jackpot panç hazır. Aka arıyor, akajon ayıkıdır. Aka arıyor, aka ayıkıdır, sev düşer. Akay Mansur. Paftor nol. Salom sev 500. Davlat nol 500. Ali, dozda vafsa. O. Panya Burger'dan jackpot. Ay rakam şaşmıyorum aka. Evet, telefon ifraz zaraz bundan da açar. Bistiyak. Da. Bistise de.
10 3 10 4 21 шартадиқ. Я секунду телефон ки мазаш нагиреза. Эй, разарад надакуи. Истирк накайр. Рафтем акаҷон дал шигаз ака. Ака Ариё. 2700 акай Мансур. 2 сум. Салом 3 сум. 9 сум акай Давлат. 11700 акай Али акаҷон. Али сифлги хоб. Мерем дал шигаз ака. Рафтем Айса акадом. Чор гол тоза нашад тамом набошад ка. Ёзда. Да. 21 20. Да. 22 о шоата рақам ду. Я бургазан джекпот ака. Мерем ака дал шигаз акаҷон да тақдироҷон. Ака Ариё. 2200 ака. Акай Мансур 4000 ака. 2500 акай Салом ака. 8500 акай Давлат. 700 акай Алиҷон ака. Газ ака дал ши. Сиркнак ака. Биссе 21 шаш 21 21 20 зад жекпот. Ош 5000. Ҷона дамиде. Ҷона дамиде. Ҷона дамидака. Ба ҳама бурд бори ба ҳама омад ака дал шигаз. Ака Ариёл ака 1700 ака. Акай Мансур акаҷон 8 сум ака. Акай Салом ака 7 2 сум. Давлат ака 8 сум. Али 9700 акаҷон. Ба ҳама бурбурӣ ба ҳама омад ака дал шигаз. Як голи юш плюс канта 4 сум плюс канта повтор акаҷон. Хай.
بو خیلی شد کو بو ای خیلی شد کو کارا بو ای خیلی شد کو یک گل یک کدوم ایسه یوش میگه اوه 22 ها رو بینو 22 ها رو بینو گاز اکا دال شی رقم سه ده 22 20 ده ده 20 22 ay pan verim aka aka arıyor 200 ruble akay Mansur var akay salom 500 شش 500 akay davlat Ali aka 6 700 ay pan verim Haf kime rasasın aramadaki o da ruble bigiriş. رفته مکه شش و فوق میگم آی پنج میره مکه جون زدگی دو شوا 10,000 بود hamada bu buraya hamada uma dakika dal şiga ay pans میره مکه الله خلاق اکا جون رفته مکه دال شیگا ay رقم 5 21 رقم 6 20 هاف 22 11 hay 22 20 20 ya varای بوقاچا میگن یا بوقاچا آیا یک اکازون 5000 بگیری 32000 چور 20 بودی اصلی چور 5000 بگیری 32 سم
Kani da takdir canım. Pancazori vara bacha maramat kı. Yak pub mega pancazori buli vara maramat. Maramat pancazori buli vara. He bacha pansı mi vara. Hay. Kani. Yak pub. Ali kani aka ali namer aka kafon urawa. Pansı mi aka. Pub kafon. Yak pub me girme kafon maka. Ali. Çoru. Dışa aka. Ariola kajon 200 mi gitmiş karaften. Ayak çorda azor gidiş. Do you have çorsum yok mu ga? Yes kunaka. Ayak dı hap. Yak dı hap. Yak dı hap. Yak dı se çok panşa şalpaşının da yılda duzda. Ha da takdir ocun maka. Do you have ok çorsun mega?
خب یک اکا یک 22 دو 20 20 22 و در تقدیر جون درما دازه نردش افسمی رفتم اکا در تقدیر جون مکا جون رقم یک اکا جون باشه افسمی دو نفر دا درما نزدم آریول اکا اخده دکا جون پافتور اکا 2800 4 سوم پافتور میکنیم اکای منصور 7 سوم پافتور میکنیم اکای سالون پافتور 9 میکنیم دولت 6 سوم میکنیم علی 7 اکا جون 6 پلوس 10 200 میکنیم اکا جون دال شگاه ای رقم میده پر نکده از 32 مکا کنیم دا با هم آمان با هم آمان بوری اکا جون دال شگاه اکا خای ای رقمی دو اکا جون دو 23 34 25 10 6 11 11 1 22 o şartlar raqam ise hay در تقدیر جون مکا جون اکای اریول اکا پافتور 500 اکای منصور 6 سوم اکای سالم 500 minus میشه اکای دولت 5500 12 و 200 اکای علی یک کنیم برای خوب رقم کنیم 3 در تقدیر جونم خای رفتیم رقم 4 اکا 10 5 22 6 22 7 21 11 2 23 11 ay şaş merim aka yakın suni yakinim sumi aka arıyor akadon kıdıdısın hay رفتم akay Mansur akacon sesim salom metro aka Ali dav afsat dav var adromadım aka akay salom aka yakınımsın regrufka ay şaşmırım
Ay şaş. Şaş okula soldan kovaka. Hafta kajon da takdir oconum. Pans numadagi akajon senin üstünde raka. Senin sumakay salomaka dal şimeri maka. Ay şaşa okumak çok ay haft merim haft kimere sesimi şaşa fokşi. Bistediyak. Bisdi. Bisse. Bisçor. Dvozdah suh. Bistiyak. شما دکن 93 محسن اکا 22 اکا سالم اکا جون دا تقدیرو جون اکا جون همه دا آمد بود گوریل اخلاق حفظه دا یک اکا ریالیول یکو 500 اکا جون اکا منصور اکا جون 2 سم اکا سالم اکا جون 10 سم پفتور اکا دولت 8 سم پفتور علی اکا جون 9700 پفتور ایک اکا موسیق شما دکم یکم اچرات گیرم اکا های دا تقدیرو جونو های یک میرم اکا خوب اکا جون بعد اکا اومد دیم اچرات اکا اومارم اچرات گفتو چون مکنه میکنه نمیکنه بود یک میرم گلی تو زدم 4 گلی شاش Ayak. Yak. Bistiyak-dı. Bistiyak-se. Bis yoza. Bis duoza. Da. Bistiyak. Haydi mere. Akay Mansur. Pansar. Akay Salom. Aşt Pansar. Akay Davlat. Şaş Pansar. Şaş Hafsat Akay Ali Aka. Haydi mere.
Haydi میریم اکا زدگی دوش. ده 23 24 21 5 26 21 30 22 da 11 20 da 21 20 22 o şartı rakam yak. Ya goş akacın dağsın maka. Aka arıyor. Aka arıyor. Rakam yak aka zadi akacın 11 sınıf haftor. Akay Mansur. Diyor çor akay Mansur. 500 minus میشه مکا اکای سلام رقم یافت اکای سلام اکا جون 8 سم اکای دولت رقم 6 اکای 6 سم اکای علی خب اکای علی 5700 بوزی اکا جون 20 کسا 35 خوش آتا رقم یک اکای ریو haydi میریم اکا زدگی دوش haydi میریم اکا جون سه تا بود haydi گلی تو زدم 3-5 گلی ده 23 24 22 5 26 21 7 12 1 20 22 4 akay Mansur hoş Arıyor aka dav 500 Mansur yakinimsin salam aftinimsin 500 akay davlat 4 700 akay Ali خای در تقدیر رو جون مکا ای 5 میره مکا 2-4 گل یک خوب اکا ای 5 اکا جون 7 گلی 2-4 5 26 12 11 1 10 20 22 سه اکالون 4 11 و شاید رقم 3 خای در تقدیر جون مکا جون اکا اریو اکا جون 10 سم اکای منصور اکا جون 500 7 سم اکای سابون اکای دولت 5 سم
علی 6700 اکا دال شگاز. آی چور میرم اکا. یوش یوش. گفت اکای منصور یوش یوش. سلام علیکم امید خالی است شما در کدوم 500 چرا دیگه مکا یا نفر رو چرا گفتو نمیدون مکا کجاش سلام ته اکای سلامونی هستم دیگه قبول کنی عمر شما در اکای بس چرا دیگه مکا با ما بگوری بازی را اکادون اکای سگری فایچور بره یوش یوش چور 22 5 10 6 22 22 20 20 20 ای پنج میره مکدون در تقدیر و دونی اکای ریول اکای خده در کدوم پافتور یاروبلی دان نفسم اکای منصور 500 میسمش اکای علی 4700 ای پنج زدگی دوش ای پنج میره مکدون 6500 ای پنج ای پنج میره شش هفت سمیوک تمام پنج 21 6 20 هفت 20 11 20 20 22 10 10 11 10 21 رقم چوروش آریو لکاش تو 500 اکای منصور اکاجون اکشد زکاجی اکای منصور اکاجون اکشد زک اکای منصور اکاجون اکشد در تقدیر جنون خب 6 5 پافتور اکای سلام 6 500 اکای دالا 4 500 علی 3 700
Ay payın verin. Ay payın verin. Ako bana bu boyu bana olmaz. Kartal işko bakın. Ben kartısı yok gidiyorum. Kahvenin yüzüne gideyim hatta. Yerde se çorpan şarşaf başını da yüzde yüzde sonra çorapında şunda fında. Biz ya. Ay payın verin. Payın biz takadın şaş. Biz de da. Da. Biz de. Duvozla biz. Biz diye agı şu taraftan şaş. Aka arıyor akacon. Haştım. Akay Mansur çorsum akay salon şaştım. Akay dava. Şaş da da. Et alışan. O hafsım akay davlat. Diyor hafsa da akay ali da takdiri canım davası geldi. Hamada bulgur hamada olmaz. Golü tol adam buca şaş da da yap. Pancıse golü haf golü. Ay haf mere maka haf golü. Haf bistise yak. Yozda du. Bistudu sedah ço. Bist. Bistudu murt o şata haf bistise katı. Aka arıyor. Haf tu pansal. Ses makay mansur akay salom haş tu pansal. Şaş pansal akay davlat. Yago afsad akay ali. Ay yag mirim. Ay yag mere makadon da takdir canım. Yag bistudu du. Bistiyak se. Bisçol. Sivyak panç. Bistudu. Bist.
Да. Дута 22 шата рақами 4. 4 шака. Хай. 4 шака ака рила кажон хафсун. 5 смаки Мансур, 8 смака Салом. 6 смака Давлат ака Али 700. Мерен дал чигал ака. Ай 5. Punch. Двузда, шаш. Да, хафт. Да, як. 22. Си бача. 20. 20. Доша 10 кати. Доша кажон. Ака рио. Ака рио ла кажон ахидит пафтор 6 Мансур. 700. 7 Салом. 5 ака Давлат. 312 ака Али кажон. Лах ака. Лах акадон да тақдиру ҷунуб. Дезада се. Седах 4. 11 5. 26. 20. 50. خب اکا شاشتم. اکا منصور شاشتم. 7 اکی سالون. اکی دولت 5. 1700 اکی علی. Ayşaş mere gol izler Ayşaş. Çok gol Ayşaş mere. Faiz alacağız, şaş, haf.
4 20 31 21 20 31 22 da ayak ayak mere yakinim rubli var ako maramat ayak mere Ariol aka Ariol akadın var yakinim simida çorenimsin akay Mansur sesim aka davlat sevi ponsad Dısad rubl aka Ali ayak mere makadın zadagi davuş ayak akadın zadagi davuş dahsın Hamanda Oman ayak akadın zadagi davuş dahsın ayak mere makoda tavdirot onculum hay da hazır bir giriş akroşa şok peçete yak yak 22 22 20 21 si 22 20 22 da 20 12 Oşaltı rakam ide hay da takdir canım akay arıyor akacım çorsun akay Mansur hoş 12 sım akay salom akacım şaş pansad akay davlat ses makat akay ali akacım haşsal da gözümün ismi şemaka ay semirin çorguli ay segas Gol Todolanov I say Sivyak Çor
10 5 26 27 21 21 20 Oşa tarakay se siviya kati. Se oşa kadın da takdırıyorum. Se oş akarıyor. Se pansa dakay mansur. Yozdasın. Şaştım akay salon. Dü pansa dakay davla dakay ali. Dısım yakudusal. Yakudusal pismişi. Raftım akay rakam 3. Haf gori to dodam. Ay çolları bakacağım. Foli nasıl hozra zanakam. Aha foz pansa değil. بیست پنج 10 6 10 11 21 12 11 oşata yak. Yak oşa kadın da takdirocun. Akay yok şaşsın. Akay mansur dahsın. Panj pansa da akay salım. Akay davla dısın. Akay ahir disa drubul. Haydi mere. Haydi mere makaduz da gidiyor. D 11 20 20 22 11 20 20 siviyak. E bacha 22 mır 20 mır. Oşa tarakam yak siviyak ati. Anamada umadamada burburi. Akay arıyor akajon ayxıdıt paftor akajon haşt pansa. Hay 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 hay. Akay Monika akajon. E Mansur. Nefsi maka. E da takdiroconum akay salon akajon pansın. Akay salon pansın akajon. Akay davla yakinimsin. Akay davla yakinimsin. Akay Ali. Haşta da bozumin ismeşe maka. Dal şigaz. Haydi mere.
Haydi mere makadon da takdiro jon baham ona dama bir bölümler akla. Ya kartlarına bir konu nişanlış ko bakacağım badi konu kadın. Ne ya gidana agar diyecek kodmuş o tamam ben kotil badi konu. Raftem akıl dal çıgaz. D. Yozda se. Si çor. Duozda pan. Da şaş. Bistaf. Bistidiyak. Da. Boş atası. Ya kartayını almaya gidiyorum. Arkası da kadın. Akar yok. Haçtım. Haçtım akay Mansur akay Salım. Çor Pansal. Akay Davlat Yasın. Akay Ali Yakı Disa Kılıç Paftor akay kartayını al. Oyuna kartayını akay bu ne dastur ama şu mu mire? O boz akay arı. Kankine bağlı bir şey. Sırkına.
Merhaba Kodalçı. Ben orada şey. Hiç ya kaçon ya das paslaştın ya bu miram dalçı. Ben orada kal. Gabnes akam gabnes. Merhaba Kodalçı gaz. Herkes çok konuşuyor, şart başlığından yazılmasında çok başında halde ister. Söz adamı da çok. Söz adamı çok. Partay now, dalşı gaz bozura bardaru. Ako yapani tam fayda. Ben kızım 3 tobi akaya. So çıkalar bu neruy gavdanı girin. Da punch. Bistiya eda dani goala. Şaş. Bist half. Bist seyyak. Bist d. Bistiya se. Bist bacha. Qarib mejikram bist se taka. Oshata. Rakami half bist se kati. Ariyo 8 budi 7500 میشی. منصور 8 بدی 7 میشی. سالم 4 بدی 7 میشی. دولت 10 بدی 500 میشی. سالم 500 میشد نمیشه. تا شما دی کلام تا هموش. او تاگاش نقطم تا. اکای دولت 500. اسکریپت ما دا گسابچین هوز ما پاکازاد نکنیم با کلید بتیم تا. اکای علی اکاجون ایخید پافتور. یک 200 بود 200 رو مونده بودی 20 کاسا. اکاجون بوزرا گوش کدستی و خیلی بوزرا گوش کدستی. پانسون تاگا دام کارتای زکریپتروی که تاگجون خود دو چراد میگیریم. دا هوزی دو نفر رو چراد گفتگی خیا که جوش دگر منویسیم نباشن وقت تاگجون میگیریم. بوزرا حرف زدگی رقم یاد میریم. تاگا اوز بیدم کو. Балоҷана сабшинӣ ракетои худи скрити меяд чай 5 мумадай карочи. Тағоҷон наметои бия калид битем та тағои дига каналай. Наметои я канал дидум та чанши наидам та тенҷи хуби яка кору хубай нағза. Ако касе шама касе дай фракетиша дастун да тору жиби ка хапура бугам мефамам та што Akif kala bazı bu binin. Yagun vaktaki kordo kotamı buraya. Nereden daha sıcağız zaten. Ho ay kafayı korbo tence. Behtarin akalım behtarin. Nazı durusi rakam yak.
12 d 22 3 да ки алиҷон ответ акаҷони ма 21 штоби акаҷома бо штоб накунӣ медони как 21 да да оша тарафами д шабои сухтару дединагу акай ариол акаҷон 7.5 мансур 7 сум салом 7 6.5 сум давлат 500 0 али 200 800 абози минус 280 Gele gele yanmam. Eren dal çıkıyor kadın. Varlıklı salon. Şoma de akar barjuni. Ozira bar do şakacım dı ayse. Dı bar do şakacım. Kolyas. Oçrat girakacım. Ya sevim hayas inay khid çorum odam ki misal kolyas megi akacım ne ki oziraş nam mişa konkretna oçrat istodagi bad bosu muhsin uftagan ne ki raketoşon aymadagi 3 11 14 5 11 6 20 7 20 yak 12 inoma 11 barana shida oşata haf hafto şako Merendal şaka kay arıyor şaşinimsin Mansur aka haşsın aka salom aka şaşinimsin davlat 0 500 minus Ali 800 ya 800 paktur minus Ali abi komameram что мекнем что би акаҷон ответе худ акаҷон мисол касата ислами мефурем ам хотир як 80 минус акаҷон ответе баъд далчи газ кам акаҷон озира ҳаст бири файя газ Aka barjum çok ad aka. Aman azar kadın. Yak. Vista d. Vista se. Yozda. Vista d boya tuz akış. Vist. Da. Vist. O şata çor vista d. Sev panç, Ali atvet, sev panç, Ali. Ali atvet, baçada satka. Arıyor. Rakam yak şaşsın. Mansur haşsın, dahsın. Davlat повтори акаҷон айнори што мекунем барои чӣ ки хела минус рафтӣ и 500 падарка ирим салом 8.5 сум буд як ду се давлат ака ответе али ака ответе ака али Ne tuğra kacon ami xemeram taka ami xemeram ta. Xo'p shasha kacon nazad pas. Muhsin amja pas boşa yak gon rakam hafta alish meknem. Xo'p akajon hozir kani. Hozir may aka ada pursun. Akajon chokade. Чиши ич павто бранда бози 280 минус меше чок не. Milyoner çok adaka. Guşom tince.
Milyoner. Boz kuch mega. Sepas. Se kholi akay salom se ralish mekni. Tamam sepas akajon 5 mefron 15 kasa 15 kasa ki busha 2712. دو نفر جا چرته با پاو چرت میگم خود سلام سر علیش میکنی اکای میشه از اون خود سه مچرتی هاز بینیم همه رکده 10 شاید رقم 5 2700 بوزی 15 کسا اکای علی کسا نه اکا جون 2700 بوزی رقم 5 او کوزی 7 باسی علیش 3 значит 7 холи Ozi aşkım akacun yak 2 3 4 5 şaş nazana şaş kholi misha ozica ser alishkem yak 2 3 4 5 şaş davlat anakı ozi aşkım Muhsin atvet nadod akay boss atvet nadod misha mayli aka biyo Çile giriyor yoldan Milyoner da takdiri canım Muhsin naymada uşa boss amcada boss Aka biyo ya rakam خالیش دسته اگر یکم اچرا داد فدنا تخت دا بگیرم اکا های نمی رقمی هفت خالیش داگه یکم اچرا داد فدنا دوسته اگر خود بگیری اکا هفته گیر اکا اگر او اکا اس پیدا کن رقم یافت اکا فقط حرکتش که اکا جون ها داتر Hozi akajun atve dod Muhsin budaka atve dod akajun. Hay hozi shash nazana shasha megirim ta aka. Esli ço shash nazana shasha megirim ta sum omada geldisin. İdi kasavi rakam şalan khid yakum uçurad mishi. Tavu. Fakat akay Muhsin adatlar iskir aketa takip rem akadun. Pans mumad akay Muhsin. 5000 اومد رقم یافتی اکا 4500 دوری اکای محسن روز 500 boş savunma durduruyor اکا tamam akay yakım uçrat boşi dim uçrat میشه سه uçrat برنامه‌ای یک دو سه چهار پنج شش یک گل ایزاد برای قبول از بازیمون هم هفتاد منصور بوی زده بود منصور بوی زد از بینم کجا منصور بوی یک کدام رقمش زد چورش زد چورش چور زد منصور ای پنج سلام همه اکای جانگیر و علیکم سلام اکای چورش زده بود ای رقم پنج همیش سوزی نیچه آمد اکا سوزش مو سلامتی تو
Ama narze baka. Cevaz uçural bir akajon yani sayım uçuralmış da sayım çoğu. Onunla komple magar grupka şart meşer ama zinda boşa, zinda boş, ayşaş. Ya golü tamam. Tamam akajon. Panç. Duvozda şaş, bis. Haf, yozda yak, yozda dı. Bis. Ya bis kad var akna akamunda şans ya. Seta bis. Çorta bis. Akajon 800 rubli vara. Haft karo akajon 11 bidesli çaka. Tuz kirpiz bir nadda kirpiz 11 bid. Aka arıyor. 52 saat Mansur vara, salon vara. Ali. Dısım. Muhsin Seyu Hafsat. Zadagi de hoş. Zadagi de hoş. Panjazur I have. Jak za baraya kiliksmeyi. Akaydım bir o sırada kaldım. Az ya kalim yapayım. Rakam yaftaka. Biz ya. Dvozda d. Yozda s. Biz çor. D tuzmurt. Se tuzmurt. Da hanare hanare. Baloş zanayı yozda. Bist. Vara kajon dini mazori bigiri 16 zor. Ariol medroya Mansur aka ba fikrim ki medroya khali baro. Ali ram 500 میلیون شکو. علی را سخن میکنیم. شش خالی پولنی. باز مرامت که اکای دولت شما دیگر بازی کردن باشی سخن که بازی کردن نباشی 6 دقیقه فروش. باز همینجا دیوار دینی مازوری. باز میگیری 6 حرکتون دا دینی مازوری. 6 بعد دیوارم خدت میشه که خدت که رقم گرفتی میشه که مچرا میشه دیمچرا بردوی باز 6 روزی اکان با فکرم که تماشا داره اکی علی جون یاد 5 سال که سرانو اکاتم تماشا داری نه Akay Mansur 10 bidi 5 Ariel 2700. Boz tago 500 minus rakam 6 10 partadi. Ali paftor tamasho kaise Ali. Ali biyo megdim ta 500 khay minus میشه کازون atvet متناتی khay bozi amana میکنیم زدگی داور. Ay rakam یک میرم کازونو. دی 4 گرفتیم 6 5 گرفتیم یا گرفتیم زدگی داور شوا. Sekmera çorsun. Şaş seo bu kıyafet boz kıyafet salon bu. Ayrıkım ya. Bist. Bist. Bistadı. Siuya. Bistadı. Bist. Dahsuh. İkiye iyi. Aykıcıyı te baça. Bistadı ise suh o şalta. 16 zor.
7 o sağlakacağım. Se karo kati rakami 7 boşgar ina aka arıyor. Da zor disa Masur çorsun Salom haşsun Ali Paftori aka Muhsin Dah kasa nu disa Boss akajon regrovka raketa hop Boss دیگه اومدی هستم دوری علی پافتوری پافتوری اگر ایما میشید نمی اومد بده یه چی فرق داره که جون سوی ای سوی براز دیسا نمیکنی تا تقدیر جمش بچه های دست پاس پری روچکش دیگه هیچ خدمه نیستیم ای روچکارا چی شید اکای محسن زد یک جون داخت تصر اونم بسر بزید اکای ای 716 رو بزد اینا که جان نکی امریکا بر پاس کنی بعد میزنه زکون خودست بله برادر عزیز اکای علی اتوید نتی پاس میکنم خمیره اوشو خواهد پاسد میکنیم اکا با فکرم که ختم اکا دام بگیری چه اکا یا تا 500 خیر هفتگی مثل چو کیا جا میشا بیا اکای 5 برآمد دورای 5 مقصد نول شده برآمدگی نیست یا چی گرفتگی با برآمدگی میشا اوچرات کنشی این اوزی اکا وسط شدو خواهد پاس کسیم شه خواهد کنی اگر اتویتیا ok 5 tamam bakalım. Ve set yayına dedeyiz. Abi pas kadın. Hocası konu. Oyna ditku. Kudamla zanaga. Pas kadın. Ok 5. Peki tamam uçunga. Çok tamam şey. Oka. Çok ne tago atıyorte bat. Mişara girim kukan tago atıyorte. Pas 10 minut. نمیشه تاو اکای میشه روزی 10 minut میگه پاس میگه نه که بو بگیره روزی نه خیلی با اکاجون اوچراد میمونم تمیشه وارو چی خیلی میدونی که او یه قبول میگه خیلی نباش قبول خیلی اکا تو 10 minut میگه تو یا نیم ساعت هم میسیم اگر نیومد اکا دیگه پاس نمیکنیم تا اینا 10 minut گفتی اکا ما تو نیم ساعت او اکا را میگم مثال تا نیم ساعت کای که اومده اکاجون مثال کاروتا بود کردی اومدی گیری مایل اگر نیم ساعت گذشت خیلی با اونجا و اکادا میتیم و چراد میگیریم اکا میشه گاب نیست اکای میشه رفتیم میشه شیشه نویسیم باجه میشه نویسیم میشه 4500 اکاجون گاز اکا دالشی بازی را بار دوشو 7 ایار بازی را بار دوشو 7 ایار Sasha finish looks. Bistiak. Bisti. Bistadı se. Da.
Вин. Се валеда тақдиро ҷунум 21. Ором бош. Я бара ярубламонум. Ариол 1700. Мансур 3 смакаҷон салом 7500. Н см миша. Муҳсин 8700. Боз 500. Рафтем ака дал шигас. Ты нари тага. Бошгарде. Ман нармо хе бу мода буда меди. Айшар. Окирашлиш. Хабла тага. 22 якай салом аҷих диникя. 21. 5. Е7. 21. Ором борид сарум хорид. Рақам 1. Д 21 дорем да замин уже. Да. Д. Да, валето сухтан, дамо сухтан, тузо сухтан. 21. 20. Дахо сухтан. 31. Е бошкар. Худатадор, худатадор. Худатадор, худатадор. Бади джекпот қарта алиш. Акай ариол яку 200. Акай мансур 2 см. Аки салом 7 см. Аки миша 11500. Аки муҳсин 8200. Боз пафтор 0. Айшаш. Нарудим акай мансур. Ёку як джек бута. Амра мегми джекпот задана. Ай афтш малума ки акаҷон и рақами хида дака джекпот кадана. Ай задануш малумаш. Ани агар 400 21 та 20 та акаҷон 11 номар. Да, нагуфтум акайна. 32. Да. 21. Сеҷихид, сеҷихид. Ошарта рақами 3. Қарта алиш. Ариол акаҷон 700. Мансур 1 см. Салом 9500. Миша акаҷон 11 см. Муҳсин 7700. Бос акаҷон 500 минус мешем акаҷон. Шерна. Чокнем ака брем давши. Оли Миша рамбози дромад. Ба кияҷа очирад? Кияҷа очирад, очирад. Е барҷоми куҷуш. Е барҷомира фармӯш ки барҷоми да кӯяка. То гори то задан шуд. Хокун я регировка киша. Рафтем ака далши газ. Акай салом задаги буд. Бахшиш голи накардем, бахшиш 4 голи накардем, узур. 4 12 5 бахшиш голи накардем. 10 6 22 21. Роз мегирем ракетата. Картара кашем. 10 20 3 20 6. Ана ки ракетата да булои
вай хуш мекунем. Агар дейнимсим пафтор пансим карочи 500 мисбиди дейним пафтор пансим. Муҳсин 7200. Миша ака 2500. Салом ака 900. Мансур ака пафтор 0. Ариол ака 200 рубл. Газ далши. Шабои Amada buraya amada koda sugar. Şaşgiri fayhal. Anakı sevçor golü. Toz adan şuna. Haft. Da. Bistadı. Bizda. Bistiyak. Yozda. Ya tayakinin bir giriş da. Ya da hısmanı mikasıda menevsim akao. Arıyor var akay Mansur. Mansur nesku pılda çor. Salom. Hafta 500 nehsim bid Misha. Da 500 bid nehsim. Muhsin hafta 200 bid 5700. Boz 500 bid seynimsim. Mansur var amedro yakinim azor minus. O vakay Mansur medro yakinim azor minus tuşum akadim. Aydınların dahsın bir giriş. Panj şaş. Panj şaş yok, şaşı panj yok. Da. Bistiyak. Bistiyak. Bist. Bist. Akadı tabi set tabi bistiyak pataloka durayım. Yata dvoza gridagi. Bistiyak şey dakika Muhsin. Kanya bistiyak çasmam. Nado dakika. Mansur kati akay Muhsin. Mansur kati akay Muhsin vara. Pancazuru bir kristiyuda azar. Arama. Pancazuru bir kristiyuda azar marava. Pa. Se pa bakum. Vay Mansur akara gap na durum. D akay Mansur papya toka yak pa. Se pa. Şaş var gap na durma ki boz. Aki Mansur gaz metenik. Miş akajon oz yaka bafkin aki Mansur toka durum. Atıdı metuni ki aka panju yak pa. Ay gap na durma ka. Susan sozayda aka ki miş akajon Panj vara toka se yak pa bun.
Ay gapı dadurma kaya rakam semu. Tamam boz tava bozu kalmış mı? Ay panj me kaşun kartara akajunu 32 ta se pap bombardarum aramat. Pap 16,000 toza. Dinin tameddü 16 toza. Se çeni dini mazur mu? Se çeni dini mazur mu? Gav ne serkay bozcum? Yakın 32,000 emirüzamışım. Hamkaliş bitmiyor. Top vara iruza da top vara. Sepa bardaru sepa. Arıyor akacon kıdı daka nadran tuha bigi. Gabne şaka. Arıyor akakıdı çora açsad minus. Mansur akakıdı şaşinim tam minus. Salom akal haft pansad düy pansad. Mişanlı hısım çorsun. Muhsin vara. Bo seynimsim yakinim minus. Bo ses mumada yakinim dori. Pans mumada yakinim minus hakim Mansur. Pans mumada yakacon du sadru bu plus haki arıyor. Zadagi da ushakajun ba ham buri kaftarcha tagamna usha. Ay panch kartar ama kaşmaka. Panch juseok. Sekmera dasti panch seok. Yakudu dahsimi shash pansumi. Akajunu panch ta reska mezanım yatta megurum. Ay rakay panch kartar ama kaşım. Zadagi da ush. Hani adına nega. Shash kati panjazuri ast yakudu dahazuri meri akay Mansur. Ya çok şu. Gavner sakay boz. Ayra khay panjaka. Kurbo. Khabarizam. Hey kurbo. Hey हम वाई द्रोम मार जोड़े दोस्तों में az beçi dara sivda zura ay rakami punch zada gidiyor Ha bak bu kuşağım. Bak şu. ma bahamaton buldori bahamaton umadaka zidi gidiyor az bana tişkilim bak punch ya kudu dahsmin araf ya punch seraf tamam şaş ket pansmış kenara punch karo şaş dama karoli değil damaydı haft tuzu kirpiç yak damay xo d tuzu isiyor diyor haf ya olsun meren karo day xo
Do you have ya consumer? Do you have? Do you have? पांच रुबली मंसूर गुफ्ता है 5 रुबली 5 रुबली 5 रुबली yok şurada. رفتم اکجون 5 6 7 یک 2 3 4 5 6 7 اینجا کجا سه رفتگه این همی 4 کتی یک نرفتگه نوز ما اینجا 2 هم یکشم یک 4 آگه یک نه یا یک یا 4 یا یک یا 4 میزنم یا یک یا 4 میزنم مرامت یا یک یا 4 یا 10 اسما میرین یا یک یا 4 میزنم یا 10 اسما میرین منصور اکجون یا 22 یا 22 کراچی یا 10 سم میرین اکو یا نمیرین 10 سم yok یا 4 اکر یا با خاطر که دیگه 10 سم گفتی با اون خاطر اکجون نره اگر خیلی 5 سم رای یا فوراتون تو اکای منصور چی میگه این خود 10 سم روزی منصور اون سخانداری اکا او کافون تمام انشالله اکا اینا 10 سم اکجون دو دکه اول بی اکا بی به اولیاکا دامش تگه این اکجون 10 سم دو دکه 10 سم دو دکه o şa tarafa miyar aka 10 sım xıdı da dudan 22 sım xıdı da o şaka arıyor 10 bolu 11 hafsat bozi Mansur 10 sım haftinim sım yakinim sım mı gireyim o şarafta salon dısım Mişa seynim sım Pancu dusa dakay muhsin Bos akacon yasın Dal şikar daka bağma bur buri bahama oma. Yes. Oxir şluş. Haydi mere mako. دو 11 3 12 4 10 5 26 10 7 21 نازدگی که لکه جون جونش دمیدگی 22 یا بار دیگه زنید جکپوت اکا یا بار دیگه بزنید جکپوت اکا یاریو اختامی روز خیلی رگروف کشید اکا
Hamada burburi hamada umada kajon da takdiro jun maka. Akay arıyor. Çarşı. Çordav dusad. Mansur şaşu pansad. Salom yagu pansad. Mişa sesin. Muhsin çoru hafsad. Bos akajon pansad ruble yaka. Hamada burburi hamada umad. Eski. Goli tozadan mutfak. Ay rakam du. Ay rakam du mere maka. خب رفتم اکا رقم دو 21 ده 20 تا 11 تا 20 تا کجام 20 تا 23 تا oşaldı jekpoda kacon aliş karta bu am sırkı navamı girem aka jekpodo şaka anakı biz kasa şidi haşto hafsad dozu şidi aka Mansur panj pansad salom yasım şidi aka mişa sesim bidi dinim şidi Muhsin aka çoru dusad şidi boz pansad bidi aka jon paftor nol şidi aka kani da takdiro jonu mijare regrofka rakne Sırkınak. Hadi buyur. Meren dal şigazaka aydı. Johnny kuşamadaka. Ofir üçlüş. Goli tozadan sey. Ay rakami du gazako. Ay rakami du gaz. Rakami du. 22 13 rakami 4 25 22 6 10 21 20 Vara kacon ya rakami Mişa ya rakami Mansur Ayse akacon da takdiro canım Amada umada burik gazamı çıkım akandalış Lah
Акай Орел. Якиним суме гирем афту 200 мишака. Мансур 4 сум мишака. Салом 500 минус мишака. Мишаварам Мухсин 2700 мишака. 0 якай боз чокнем ака айсемери. خب акаҷон якним регировка кун акаҷон. Якним регировка. Ай каси хеле бифаканаку. Roket bu sefere girin. Ses mi olmadı? Yakinim sundore makay boz. Salam aleyküm. Ve aleyküm salam akay umay. Dadagi da hoş ayset da hardu. Se kime sesimi bami damaş. Pistacho bisori vaqt me chasbona nasa yagon ka sesimi raftagi. Da hazır kafideyiz. İş kanes. Boz katı salon mere. Ako iltimos kali pratar nevse. Bakşıda. Şaştı yok. Akay salon şaştı meri. Tamam. Vay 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 ma گفتم که دمو هم خیلان چسبون سوخت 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 دو کارول اومده دو کارول اومده دو 12 آشا اینا
سه سم باش و 7 سم در سالن. آریول اکا 6700. منصور اکا 3 سم سالن اکا جون 6 سم 500 میوز کتی. میشا 2 سم محسن 200 باز 4 سم یکی بودی 4 سم. Oşağı ta sey ay çormeri oşağı. Już. Roli dytasz, chłopaka na kilku na kadru. Że kaśliem basa przejdzie do moda. Bistiak czor. Da. Yozda. Bistuse. Da. Oşa takay Mansur. Ariol şaşudusa. Mansur pansın. Salon pancu pansat. Mişa yakinimsin. Muhsin yako afsat. Seynimsin akay boz. Даст на младость сайда, какой сета рассказанным чигав мыша. Дыза дайсе, дыш боли, роли. Дахсе. 12. Чо? 20. 21. Kad drobinam zagruz kaşamışı bistedi. Siviyi aga kajon. Bist oşa yak. Sivse. Narav. Atmışlar. Merem dal şaka gaz. Akay arıyor. Haştu hafsa. Mansur çorsum. Salon pansım. Mişa yasım. Muhsin yakudusa. Boss akajon sesim. Neçagon vara paroy grandiozni vara. Neçagon vara grandiozni. Ay dingrak mere mata. Hay. Tamam tigre çocuk. Usul. La akadon da takdir. WhatsApp'ı? Yaptım. Abi, ayetine bırakıyoruz ve bunu da değil bakarım. Haydi. Mobile işleç. O bakalım. Mobile işleç akadon. Se karo. Bistiyak. Bistede oşa se karo. De bist. Yozda. De dama. Yozda oşdu. Se karo kati oşa takay Mansur 5000 padarkoş kati. Ariola 1200 padarkaş kati 4 8 Mansur. Salon 4 500 Mişa 500.
Muhsin 700 bozi. Boz akajon dini mazur. Boşaldı. Ay severim akıl. Filtre varmışlar. Koy filtre boyu koy. Bak kaça. Sırtına çıkar. Şöyle bakayım. Gel başım yanına buraya. At o zaman tamam. Akalan bir sınav ediyor. O akayandan ya akajon bu hamur kadar. Tamam mı? Aynen bir. Ha bu ya kamoz da ya kadar. Koş sosu. Havadan bir. Vapşe ne zaman soru? Tamam. Kız arası bu yerleşkine makayına tuz. Amya tuz satavone tamam. Tuz satavone tamam kuçmeşa. Se. Bistiyak taka. Ço. Bistiyak taka dita bistiyak durin. Ya yozda durin. Ne kajon tuzu. Ve çaspone maka. Yozda durin. Bista. Bista. Bara çor. Yakini bikriş da hazır. Yak bara da hazıra diya ka kayfot ta girtan kafuni. 6700 рiyol. 8 сум шашиним сум мансур. Савон бара. Миша 500 дори чокне. Муҳсин 700 дори медуем бара 800 да бузи минус. Бос 2.5 дори ясым. Миша сумусан мету. 500 аст тамома кадрои я ясым самайнур. Ай чор. Миша медрӯ ака. Ой омадагӣ. 4000. 4000. Тинко балосан оданад. Дига Wi-Fi мега. Peki. Kasa çi kasa fromad ne kasa jojda çamlın şid. Yas maka çok ne? Cinco apartamentos. O brat tağa meşa raketa dirtar. Khay papşgi tağı joname şeyj gap ne ka tak mi nazar pas. Papşgi khat tağı khata bir plus ne minus ama şam. Mal tağı jon papşgi khay şey na. Ham papşzans 5000 ay 500 ruble. Kabul bugi tamam brat. Panç pap kime girer ko panç pap. Boş arkada boş.
Акай Мансур. خب акай Мансур. Короче, акай Мансур акаҷон 5700 дури. Ай дигаро пулошона гирифтагему. Ай 4 задаги дош. Одилҷон хуш омадӣ. Бебе Одила гирим акай Мансур. Одила навдидим сабшениша. Одила гирим ака. Акай Мансур пеша хидуд Одил гуфта акаҷон шерина. Бё сумихта акаҷон монем амхиа шерина. Короче, каниша акай Мансур. Ҳамушаш 500 бе Одил гирим та. Qurban Odil ti dastumdur ha Odil. Bitiş. Tamam Odil girim taka. Kana. Seni tikona kesak. Panç gir. Ok gir. Tamam akajon. Sumsan Qurban da bakılmaz Sultanı hoş olmadı akajon. Khalid da cana duriku. Xo'p akajon parta akajon girelim da kana aydiri buzi maqsad va kabul bu futuxta girim suxan kadi va kara raqam doshda. Xo'p regrovka takı ta aka regrovka takı. Ahmad xush omadi akajon o'chirib bigirem akajon. 50 pul kadagim. Ay raqami 4 qartar amikashan 10000 rubl bigirish. Haddaz aka bozim aman kadagim şerna. Bas sразу яка ракета омадаи. Яки нестим аки Аҳмад дури ха ҳозираш да давора хита гирифтаги нестим акаҷон. Майл ака қабул. Şavagarım da Wi-Fi gire bayaqlı ya Wi-Fi te bayaq telefonda sandı. Gaz dal çako. Da hazır bir şey rakamı çok. Agar 5000 da buzi khobi besa ake Ahmad'a bigirیم. Ki khayme bile makamuna şans dora çok. 25 30 dora vale dora 10 dora şaş 27 22 yak 22 23 Aka 10 ta Aka 21 ta Aka 21 ta Aka 20 ta Aka 20 ta Rishala Aka 20 ta Надоде 12 номер ака 11 та 4 айди марамат 5000 бигири 32000 айди сумсанг дозраш данаймад ака оди 4 бул мухсин сундурата оз акай мухсина карыч мефрорум касаша 200 обши дора чокнум 4 сумусукна 5000 рубли бара марамат айди
29. 4 сум там мегиран акай Муҳсин 5200 дури. Хоб як 4 сумай дига усу. Салом пап. 3-4 пап 5000 рубли барам арава. Тинков кор накарду сухакаҷо. Пурбо. Аки Муҳсин хабар дорад 4 сумша мегирӣ? Мега ки мегира навистеста? Шаш па барама 3-4-6 па. Муҳсин вара дастхан кака. Бинака бафкини партофтагид вазурат шидака. Ма гирифтум уфтаку. Вай би телефона пап ракета рафтаги ҳо ака. Марамад акаҷону 5000 7 6 4 3 пап дини мазур пап 4 рақам пап. Боз явон катазан бедрум адагис 4 рақам пап ако я рақам туқа марамад 5000 3 4 6 7 пап 5 туқа. Боз мар обши короче ако 10 сум да заминай бо 10 сум дига мардум думадис. Арамад мекунем шерuna. Миши сыркана кон. Kana. $5000 rubli var ako maramat bekleyeyim. Davşa mega sirknak çi. Biyo ako dikat çor kasen 19000 kafonum. 3-4 ya rakam kine 6 ya rakam kine. Ek ako soy bido akajo خودش ya rakam dora. Bo bidra bo minus knaşa. Meşa. Afiyet olsun. Meşa. 3-4-6 ya takının 19000 kafonum aka. Soy boş rozu boşan maylo kaka meşa kafon. İna sevmekine naş ki boş roze haf mekine me kafone meşa. Mansur rozi Mansur. Dinim girim çor meşi. Salom dinim girim dimeşi. Çorinim bidi. Mişa badi vara 5 goli. Muhsin. Dinim girim 700 meşi. 2700. 5200 bidi. 2700. Boz. Se partoftagi dinim girem yakinim bozi plus. Yasın buzda bud kafam. Tamam. Mekafonunuzda zor zadagi da oşava. Ya tek hop. Ya kuduş açtım ina rafti akar Mansur. Nizda zor. Aa. Çors marka Muhsin süper ya.
Nerede? O yatağı mı kapılmak acaba? Nim bat dedi. Nim bat. Rozi. Boşver. А, значи вариант душа бадмери, значи ще да така. Хабу така. Ще да кима. Чорта диска. Зита. Сета. Чорта. Haftay xudu sesumi. Dısı haftiyar. Dısı haftiyar. Dısı haftiyar. Yak dısı çorpan şaş hafthaşnı. Aydınlarım haft şut yakam o sesimi olsa. Haft publifti ho ho ho. Se hafo gaykıdım ya. Se hafo. D. Nızda hazır giriş. Dami xol. Se. Karol idi. Haf. Dama. Yak. Dama. Se dama уже до замин. Неки хол ганда. Хол куҷодан хол айдига дилота ганда. Хол да пиштиш ҷура дорада. Ина д дама. Д та сирх. Кани ина д та сиё. Се. Решала. Вистияк патал нормальный академ. Нормальный академ. Хафт. Решала. Бист академ. Як. Бист академ. Д. Ина. Хол ганда мегум кусиу д. Деки хиды даки давкати акаму нарафти, давкати акаму нарафти. И акаму 10 сум додакта, 6 сум сухан кад нарафти аки асаби кати. Ошата 19 сум шерна. 19 сум ошата кажун да тавдиро жун. Бахама ома дама бур гори. Сиркна кайда. Ака реол шашу дуса. Бисмилlah. Mansur 4 сум 10 сум шкаса 9 сум. 3 сум 12 сум бози. Конша бишин. Ana, konta şiş tane karıyor. Şaşı afsad dur yakacım. Hay da diro jor makacım. Akay Mansur akacım hay xidit kon yakamlaştı 11 و 500 akacım. Akay salom. Akacım yakini misin akacım. Xo'p, akay mishi akacım pas şidi 5 qo'li. 5 qo'li. Akay Muhsin. Xidit akacım 2200 akacım. Akay boss ясен. O şahit bita akay real. Akay real o şu şahit bita da tahmin Goli. 5 goli. Goli tozadan 5 goli akam maramat kani. Akay Ahmad. Disat isu kubra. Kani. Had disat ame gire makajo. Turi meşa. Disun duri şeyinar. İlk haftam roz. 5 yakın. Pancakon yakinimsin memnun akarım. Goli tozadan ayse. Akay Muhsin. Oلی کمکا 500 دیگه خوش میکنم 50 یک انگلیسی هم 200 روبل کتی تو میکنم که رفتم اکادون آیسه boşaka 20 گرفتم دام که نزدی اکادون با هم خودی رکا 20 22 اکادون 10 اکادون Aka 20 ta. Aka 12 ta. Aka 10 ta. O şa tarafa 5. İn akadın 5 da.
Султонов якинивсум гирифтагӣ яке пафтагӣ рақам намегирӣ. Султонов Ариёл 20 боло. Хоб 6 бозӣ рақами 1. Мансур 10 боло. 2 4 10 500 бозӣ. Салом рақами 3 Ясим Муҳсин биги якон дига. Рақам 7 гуфтум ки якнима 2 сом мекунем бозади ҷад рақам повтор 4 сум. Боз 500 рақами 6. 1 2 3 4 5 6. Кия нанавистам? Ариёл Мансур 3 Салом 4 Муҳсин 5 6. Ҳа. Я рақам дига ҳозир соҳиб надорам, як гирифтагӣ якон. Амира я бора историаш ку партака сал шудага не намодага кардам. А историаш ку камхел скриншот кака. Баъд дикон 7 пас ку брат. Хоб 5 кати брам ака. خب این برجومی هستم میگیره این نره اومد برم دل شگاز айша 6 گلی 3 گلی ولی گاب نیست که قبول کنم. اول باید دکا زار دکا کنم زیراشته سرکنا خوب که قبول گاب نیست. 6 11 7 10 1 23 2 23 10 4 25 21 oş 1 Ариёл 8500 Мансур 9500 Салом 500 Муҳсин 3 сум рақами 5 Боз 0 рақами 7 акай барҷуми газ ака далчи айсес сумбра хоб акай барҷуми 2500 акаҷон рафтем ака далчи гав Ёздаҳ 20 4 20 5 21 6 22 7 12
Да, ошаш. Ошаш рақам шашака. Акай Рио. Haşsın. Akay Mansur. Aşt Pansat. Salon Paftornol Muhsin Sesin. Boz dinimsin. Barcom yakadısın. Bağım abur buri bağım olma daka. Dal şigaz. Oo. Gavnes akar gavnes. Raftim. Ay haft merem ako. Akay Muhsin tır Kinkov raketa kadar ya. Kinkov futkor kadesaka. Alırsan Kinkov buna mıdır ya? Ay al. Bistırdı. Yozda. Biz. Da. Da. Bistiyak. Var ayarlar. Ayak yürüdüler. Hay bayman buraya. Çağırıyor mu? Akay yol akajon da takdiro canım. Arkada da aka şaşınımsın. Akay Mansur Pancu Pansa. Salom akay yakinim üstmeşem. Akay salom. Muhsin yakinimsin. Boz vara. Barcın vara. Hüsnü. O adam adaka. Ay yak merem akadunu. Bırakçı da şid fırın ettim bozum ettim. Hop hop akar. Hay. Da takdiro canım akacunu. Ayrıkımı da takdiro canım ayrıkımı yak. İdaf damol noma. Bistiya. Bistadı. Bist.
Юш. Ду туз бромадагия бародаро. Ин айҷа 31 потолок шуд. 53 агонси мерем. 21. Сури, ва алейкум салом. 20. Ha 53 aka. Мерен ягомчи. 4 20 21 20 10. 53. Pancısı. Toka sesimi. Hay toka gufti akacım. 20. İyi. Buma khosi yakay panç. Buma stop kadın ki akay salon. Kıdı. Яке бо регровка чамша? Бале. Рафтем акарио. Шаштым Мансур. 4500 салом. Хаштым. Мухсин ясым бос дысым. Бар жомен. Якинимсым акажо. Oşağı tako etki yakay salon. Mekimak siuya kadar. Panç. O defa makajot. Дедам седам азадику ҳамуҷа акаҷо мо страховка катив ака яън касрава гуфтум ки бо часпон и дафам часпон хай оша седа айчор седа айчор дадан иго алаф Ana. Tuz kov bacha, tuz kov. Da. 21 panç. 32 ana. Toka trinka bezana. Da. 31 31 ku 22 mur 32 şaş. Boss. Boss tagay boss. Ariol 5500 Mansur 4500 Salomov 500 Muhsin Yasim 500 Boz Çorinimsum Yasim akay bar jomi Yakim oçirat koli akovi akay suri ki boşa suri Vereti kanal Kiye suri ye Suri poli şaşmakım ayakı biri publikası olur. Amada buri amada olmadı kodal çıgaz. Aleyküm barsalom akası duş mu salvatı kubay haman ağzı. Çok kadın çi oldu re.
باز سرکنا شکویی رفتم اکا ای رقمی 6 زد باز ای 7 گلی دو تاشنال نمیستی اکا او کنانگه یا چی را آفتا با همه بردبوری 7 10 1 20 2 11 3 21 4 25 26 22 22 کاتیا بردگا باز یک چم یکم نه یک 20 بود باشه اکا همو تینکوف دا پارتو قبول آد رفتم اکا یاریو اکا یاریو اکا جون خودت پانس مکا اکای منصور 2500 سلام 7 محسن 79 باز 4.5 7 برجام 500 تیک توک تینکو بام خشید تینکو بام خشیدن در مسای باوش زنه الله Olha, tinko fani khina maka jo roy mek maka. Siber tentana shaka siber bank ta. Çişit. Hiç pafto 500 dolar ka jo. Amu sesmay mondagi. Ama kıçak dokta ka jo. Dama buzdur savşıma gitka ihtimali. Dama buzdur dirko. Kıçak sıkan kuda ka jo. Ayma timiyorsun sa. Çıka ka. No şu bu. Ama ka siber la parto diyor. Af şaşa buraya zana dirko da ayakları. Şire. رفتم اکا 7 12 1 11 2 23 21 4 25 26 20 21 رقم سه داش محسن پافتوری باز شاشینیمسن برجام پافتورنو محسن پافتوری سلام نینیمسن منصور یکینیمسن چورینیمسن آریو Какая история тапарту хайку? Ми история шапарту парту табуши сырх шила уша акаджо ма хидим чи мекунам. Мен нависим та шайса. Не мешаю хайку амрай ма бури акылна мигирам хайка. Оз юхи тинков акаджо кор наксод. Акаҷон 10 сум омад. Акай барҷом акаҷон 7 сум пафтор дорӣ. Муҳсин пафтор акай Муҳсин. Шорчингиза беда тариқадан ку. Там парто ака парто кайма бидум акаҷон қабул. Яки время анам пештара буша ҳоз дина буша.
چی گپ هیچ یک کجای رقم 5 اتوبیت یا پافتور پاسه پس برات سوم نباشه پاس خوب اکجون پاس 5 خالی اکجون مرا بوزی 500 چند رو 10 کسا یک 500 پافتور بوزی اکجون روزی برداشت سه ای چون میریم 5 خالی برامش از برام همین از ترمینال سویربان در پول پارسان همیشه کو یا کم تو که تینکوف چیه کنم چی بود سبر تینکوف های و یا از حالش میکنیم اکا حالش میکنیم باز با هانسی فچینا مقصد حال ایو بازی کم ترک که از هم حرکت کسیم تینکوف دوره شتو بینیم که دوریشت چی گفت چی گفت 5 خول شید ای ها سون نموند چندو وی چوکا که ای ها میگی بود وی میگه 5 تمام اکجون 5 خود راکت اتا کدام یا که تمام زیادش میکنیم اکجون دو دودانگی یکم دونه سیگارت دو دودانگی сейчас подождите
بیا خنایس سزارگر چون نایس گوخی گو اکا سلام گوخی سلام سلام رقم 3 سه 9500 9500 رقم 3 نیست 9500 نیست منصور داش گو منصور دوچو منصور دوچو ده کسا 1500 ده کسای بازه باشه سلام سلام به آریو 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 20 کسا رقم 4500 تمام چه کنسه بوس باس رقم 6 6500 آره رقم چه بوست میگه برجومی برجومی رقم 7 رقم رقم 5 انتی انتی 4 سوپرتگن 3 3500 یکم چکه اشکال این سوپرتر که گوش کنه بکنی چی؟ این سوپرتر چه بی اکی؟ قرآفتگی؟ نه او ویلیو چه که شلی چند مایی شانزده نو هفته ویلیو چه بی 19 نو هفته ببه یا قرآفتگی رو سفر دیره یا که کم فرق داره نه نه چی کنی نزا چله؟ شان آه چوکا دی چکی چکوی که نپردی نه. چی سوپش نپردی اوی چکی اکاجون بیا اکاجون ما سیف یک دستن فرکنی یاسمان دامو کی دو دابد سالون دا بریم شبینی این چکا دیمورای پارتشتی ایو مالایی بود یا سالون دا بوشکا داگی اکا سیف یک ما ای چور میدی چی نمیگه کی نیاکا میشه وقتا بوده چون میگم تموم نکنم بده اکو چی؟ بچه اینجا بخواه ای بای فول اکا 10 minut گفتی بین اکاجون 2 ساعت شده است قریب ایچی اومده اوچرات اکا یکم اوچرات ننویسد تو نخواه یکم اوچرات اکا یکم اوچرات نویسد به ما اکا زمان ای دا تیم کن سلام وضع خوشم میگم اومده که دفعه دوت رحمه که خیلی بو مچه واسه بگی باشه جو مچه واسه خاطر کشی چون نفر بکنم تو زمان ازانسه ما کازان که تکت تو بکو کام اکا چک پاکت کم که او اکا چون که اکا دو رفتمون چند آخر شد نه چون بیا چند دقیقه شکل کنش چیگه پایو دی همه 12 11 10 11 20 12 باشه قد 12 کسی کن اکی سالون سوز تینجا اکا سالون سوزه اک سالون سوز 3500 اکا منصور اکا آریو 400 باز 6500 برجومی 3 مناطق رفتمان که من سه فقط اوکی تمام 8 دقیقه ما میرم 4 دقیقه سامون 8 دقیقه ولی 4 دقیقه سامون باز تینکا همین با دنیا پارتگه نیمون نه Oye, ma paloma que imana tusarki aka gustaki da qurban تو پاکستان از دست بر رقم زده نه گفته قبول کی مقصد کل نمیده خب شما هم چک شفاف تو نگاه به خاطر سرچ شما سرچ شفاف تو شاید سر رو بکنید همون نه پارت نه بده ای سمه ما که دو چهار گل اکی ما اصلا پیش کردم نشون داد توی پختچین خب دو چهار یک بار او سه پانسه تموم گل تو صداش اکی که سلام اکا رقمی 3 2 4 گل
سه 24 10 5 20 خیلی 12 کش میگه گوشه 21 21 جون 21 21 21 21 20 20 20 اکلا خودم کنید ای نگوی çok mu çok acaba سلام رقم 3 7500 تومان کرد Beni peşe kuş kilometre arkadaşlar salon vardı hası müzik yemişim. Emişim tamam sonra dua pansa kaymışım selamun aleyküm sözü rakam cinci. Arıyor rakam yak vardı boş rakam şey vardı. Ya o da var ya varcımı pancu pansa var mı diyeyim anti disi var mı diyeyim. Kağıt kaç şaşa hafif mi diyeyim. Peki konuşuyor zor. Hazır oldu kadar hazır oldu şaşa zor pansa boş pansa değil mi? O hazır oldu şaşa zor gibi. Evet, ne yapayım? Akıl kârı okulda takıyorum. Ben biraz saçmış mı diyorum? Kasa sonra kaya masum kasa da hasma saka jo. Ya da hasma du ta panja zuru buloy na maka jo nasta. İşte çıktı. Ne de? Ne yaparsın ko? Pardon, ne yaptın? Bak telefon açacağım. Yürütmezsin. Biz istedim. Balon da sana. Biz takacağım. Duvarda. Biz ya. Ama çanın üstüne geldi. Nasıl mı geldi? Biz. Bir akşam kim almış geldi? Bu si. O şaşaş basi. Tamam akam. Yine komünist akam. Bu meşe Mansur ya. Pansat Ali olsa pansat boz. 12 barjuni pans. Ya bu pansa anti. Ne yapacak? Salon. Şurada yani şu beakil ve şarj yakar boza da hakikaten. Haf yak du sego yakar salon. Yakar salon go rakam. Yakar salon go. Biz yakacağım. Yozda sivuda biz yak yozda aşağı sivudu. Salom hafsım pansat zubulaki mansura hamsa sev pansat ariyol sesim akay bus yozdu pansat barjomi çoru pansat antiyas markalım kartaliş çuan akay anti dadjoş bir dakika John bana bir balık edin koyma bazen Kardeşim okulda kardeşim yine kardeşim gittim o ya kardeşim farklı kardeşim kardeşim çok çocuk ne metre yakacağım sürekli sonra akaymış akay sürekli boki bica akıcı akay boz tamam sekiz o zaman çok pahalı okul şu yakın uçak kim bu bitir yakın uçak aliye diyor uçak akay sürekli diyor uçak da akacağım sivuyak bistedi da ne bu bistiyak si o şaka çorbanı siya yakam tu raften da daha ne bu o tuğle akay salom şaş pansat akay Mansur 2500 rakamza 5500 ariyol 500 boş yozdasın çor sunaki barjumi pansat sunaki anti
خیلی بهتر اون تو همون تو بگو تو پوتوی میکنی مثلا نداره میگم چی نه بان چیکار چی بگم کنم علی من بزار بگم نکن چهار پنج شش هفت یک دو سه گل تو باشه شیده است همون اکانت شده چونه 10 20 اکجون 22 21 20 21 12 اوشا 22 رقم 7 اکجون برجامی 6500 انتی نول بوس اکد 10500 اریول دست منصور 4500 سلام 6000 بوده اکجون اگر مکو بهتری yaklaşmış mikrofonu üstüne tasmışlar video. گوش گل کنه کنه نگی تو ریکا نه اومدن کلیاکا خر بیا با خاموش میکنیم قربون نمتیم شکا o çevre famdaki bu da yapabilirsin çünkü burada. Aynı mağarada olduğu zaman gibi kaldım arkadaşlar. خب پلی‌آف که برای کنه کجا رقم چند رقم هفت ایده گویم رقم سه گل زناشن اکبری کجا اصولی قبول میشه مطلق بیسته دویم میشه دیگه 11 دو 23 24 22 5 21 6 22 7 20 این اکجان 1500 سی بار اکجان بخشش خب 4 و 6 بار اکجان ای پنجگان بریم اکجان باید دوزان شد کپلوی رقم تام سه تا بود اکم بعدی برای ولاد میدم که اتمام رسول چاتگی سخن کنی بعدی برای سپتامبر 4 و 500 سالون اکا منصور سه سمیار رقم برای میدم شنر اکا آریول برای بدریم 500 رقم یک بوس برای برجامی برای بدریم 500 minus 1 و 5 500 بشه که انتیچ که دوباره تام اکانتی برای گرفتیم شد موزیک سخن که برای گرفتیم رکت دیگه کفونی مایل کم اکانتی فقط شکل بگی برای جینگاز که کفونی مکام علی مردم بزا بگی بگردم مکام کنی بیاره گفت که کم شش سیستمی که نگفته کنی جلال گفته کم جلال گفته شنیدن یا حکمیدی نه حکمیدی نه که دینی موضوع نه شنیدن یاس داره اکانتی بو شنیدن ای پنجگو شش سیستمی آغاز به اکا بو سه و شش بیت اکا بو شش تموم شش شکل شش شکل اکا
5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 سوز گفتید چقدر که بابا ریخی ای 5 22 نخکه آنتی بو 6 10 که جو 7 21 22 21 3 20 که جو 4 20 21 10 21 این اول 5 بگیرید 32 که جو علی مردم بزا بگی بگرد نکن بچه ایم زمین مکو بگرد شمش بیزده کو alô música da música boches aqui bobo boches to ka boches yapsın sokak da ka panse po ka salom se durmadan kaçıyor se po kaçıyor Ali mardum bu zabeki bu gardına kan sokak kadan gider ko boches da ka bobo سپر رو در کجان او در کام سخن کنم ای باید سخن کنم کوی وارزمون شش کو اکه علی اکه موچه اکه دی موچه اکه میشه شش سوژه پاپش اکه که باس اکه جان بگیرم اکه جان باس پاپ هاف پاپ آریون هاف پاپ چهار دو پاپ چهار پاپ همه رقم پاپ مونه که جو علی مردم بزر بگی بگردم اکم چوش که اکم لیف هفت دو پاپ بچه چهار سه پاپ مونه که جو اکه گیر میشه دوست سه و چهار پاپ مونه پانسه بار اکه پرجوه هفت اخی بود هفت پوش نکه که جو آخه کم اومد نیست هم سون نگیسه هم چک دیگه خیلی سامش نیست چی نگذره که تو سامش نگذره کو اکه برجام گیر تا برجام اکه میشه هر چه پا گیر گیر بده اک نامده کم نخون مدت رو بگیم شده که اکه میشه اکه هیچ خشم میشه گرفت با برجام اکجا میشه گرفت چش که اکجا گرفت چه تمام اکش نده که برجام خوششون فوق دیگه پاشوش نمیبره اکای خطلی به اکای سالن دست میمونه اکجا چوری از اون رو من دینی از اون رقمی سه پاپ میشه اکجا چهار پاپ چهار دو اکی منصور پاپ اکجا منصور دست میدوس پاس اکای میشه می پارت اکجا دو رقم پاپ میشه اکجا سه و چهار اکا دو چهار اکا میشه سه اکا میشه Aqui میشه که هفت دو لف مینوس 5 مکجون انتی رقم وعده برجومی فروختگان بوس اکجون 8 دولم علی سون تپارتو آریول رقم یک مینوس 20 مکجون هفت پاگدون ده اکاو تمام آخه اکم میادمی سلامتی سو داخل بیده که همون کارتا وقت چه بود ساوز نشه کجا مونم بیا که و بینو که همون کارتا بود چون ساوز نمیشه نه بود خصوصا که هم کدومی پاکتر میاد بکنم
سه Ganha calma. Você vai bem mais isso que é bom, né? Para tu facar de um. O mais louco que é a gente abre. Bia pelo vai porque marcar o pelo isso que é bacana. É que eu te hoje esse que eu que tá nem que mexe paus marcar ele muda a biri tamu. Havza paus me TV. Bio aval ele te hoje biga carta como ele puxa da chama. Dadan go wala. Kadar hemen sen çok bana akışıyor. Ha rakete bile tamam akar bir şey kabul akar. Allah tutuşun ama akıllı sukan mesela akışın sukan mekan. Kede kadar. Melese ki akıllı ama yakın kadar yok. Evet, Mansur Çorba Pansı'nı da antik et Mansur Çorba Pansı'na yakılım. Suhan'da Çorba Pansı'nı yokuştu ne yakacağım Çorba akı salon kıtı yıkıldı Çorba Pansı'nı yokuştu ha. Ali Mardon, bu da bilmiyor. Oça şu da akı Ahmet ne anış kastak da oça puçana falan akı cema dikkat oça yakacağım. Bu işi uçağa bir gün bakalım anış bir yakına gufta. نه مدل لگو چک شپارتا دیگه نپارتا میده تینکوف نگذشتی سریعون چمو بگو کدو شپارتا نپارتا تینکوف بگو نگذشته است پنج آمده از من میشموده بیان میشموده تموم اکای میشه دچ پرفتی اکا جون شرینر پنج آمده کم ki akalef role yani akimi shamuda misha zeyuka da tamam aka ta hasura ben خدت وای واتساپ بعد تلفن واتساپ و اینا اومده شنا اکا میشه اومد پاس میگه بدونم یکم دیو چه تنده شد ها bu ma dikkat edin camı tamam tuğla yakıyor camlar eri yani bu için şöyle Kaç kabul rakam. Yani ben bunu yapamam. alış beyaz alış mesela fakarla mı yapıyor? Fakarla açılıyor ki Ahmet Sultan'ın bunu alış beyaz kısmına mı yapıyor fakar? Alış. Ali Marado olduğu zaman bu kadar makam. Sivuda olduğu yerde o şu var. Ya şu tamam akay boş şeyler sokaktan. Ali Marado bu da bir bu kadar. Başka şartlar gösteriyor. Başka şartlar gösteriyor. Başka şartlar gösteriyor. نمیدونم خب چون چی نستم شما مثلا دوش رو مثلا هر یک کارتر نگم کارتی مولا ایمو
تمام که 500 بودن یکم چه دیگه فکر بیا خواهد توی مکشو شکجون 5 اول کردکم در 6 یا مگتی خوب یک دهی خوب یک دهی کرپیچ دمی سیاه کرول دیل دمی دیل توزی سیاه اکم فقط 3 پرفگی بو 65 بیسوتر 20 پتالوگ 7 20 پتالوگ 1 21 پتالوگ 2 12 پتالوگ 3 10 پتالوگ 4 20 پتالوگ 5 22 اکایی که آنتی 22 10 20 12 11 11 20 اوشان 32 سمکجان 5 سو فقط همی که کتی هفتگی تموم چوبا 5 سو یکی ماسو کردن نقصد چوبا 5 سو فقط همی 3 پاک شد تموم اکای سلام اکجان رقم 3500 اکای منصور اکجان می 3 سم 7 دارم کسا خامید اکجان اریول 7500 دارم کسا 15 اکجان اکای بوس 7500 دارم اکای باکی سلام 6500 دارم اکای سلام اکجان اکای برجامی 4500 آنتی بوی 27 نه 27 7500 بوزی هستم دوزم 7500 بوزی 20 کسا اکای آنتی او 5 مکجان biz böyle koyuyoruz. Ama kadar biz böyle yapıyoruz. Ama ne bu kızı yok. Burada vardı var ya paketler biz bir zaman yok. Kol bir şey tamam. Ayşe şu gol bir poli çek var ama da kızım boş gol ihtiyacı khumjin akay boş gol 20 اکجان 11 10 سپسته اکجان 12 11 11 اکای منصورت یاروبلا میریم اکجان خطا اکجان 3000 پول سکه میشه اکجان سالمون 5500 رقم 3 یاروبلا منصور 10 سم بازی یاروبلا رفتیم چه گفته که من از 4 سم نیست بیسکت یاروبلا رفتیم اریال 6500 اکجان ده کسی خوشش پوان نسخه باز اکجان 6500 برجامی 3500 آنتی 6500 سم اکجان او شما زرگی رکم علی مردم بذار بگی بگردم اکجان Ay severim bakalım. Çoktan şaşkak yerdi. Çoktan şaşkak yerdi. Yuş yuş. Yuşe. Ay mega başa خود نکن 11 20 dakika 10 dakika جون ay başa خود نکن مگه 20 22 11 hoş اگه با 22 dakika جون anekdot da bir که ay başa خود نکن مگه 20 سلام اکا جون منصور 9 سوم اکا اریول 6 سوم رقم 12500 باز اکا 6 سوم برجامی 3 سوم 6 سوم اکا انتی گل گذاشت رقم 3 تا رسیدم تا میرم این اکجان علی مردم بزرگردان رقمی هست عزیز 3 گل گذاشت رقم 2 31 3 10 4 11 5 20 6 12 7 21 20 باشه با 31 رقم 2
سلام 4500 منصور 11 سوم پیش تومن اریال اکجان 12 سوم بس 5500 برجامی 2500 5500 اکه انتی عدل این اکجان این دفعه با سته چقدر میشه سته میشه و دفعه 2 تا بود دفعه سته شد یک کارتی نام شد تا اکجان تموم کارچوانی اکانی کوبره کارتی نپن هوا اکجان از زود این نگاه زود چه کوک از این بود تموم 3 10 4 20 5 22 6 20 7 22 1 20 2 10 1500 برابر 18 اسم 6 مکانجان بعد دیوار اکانجان کارتی نوع زود سلام اکانجان رقم 33 سماره میده منصور برای بدویم 8 رقم minus اکا آریو برای بدویم 2500 برجومی برای بدویم 400 مکانجان برجام میتونم باز برای بدویم 400 برجومی کتی که برده بخشش باز اکانجان 500 بود 400 مکانجان بزرگ برجام سنده سه که من سیستمی من همه سخن که من اکای سالو با کلامی یک کدوم یکی که شکل برسیده علی مردم بزرگردون اکجان شش سیستمی رو تمام اکجان شش 21 هفت 21 22 10 3 10 4 11 5 22 5 یک برکده 5 32 سه Aydın Kacım. Ali Mahmut bize bir gibi gördün akam. Ali Mahmut bize gördün. Boz şaş patron manaka kartaka şakaydı mı? Ali Mahmut bize bir gibi gördün akam. Mansur tu akacım toka akay Mansur bu. Du toka akam. Du toka akay Mansur'a hafta pap. Lef hafta beşe akam. Hafta şaş pap çoruse. Sokandaki akam. Sepap akay Ali. Sepap akay Ali davuk. Ama akay Ali bunu. چهار پا وقتی محصول کتی هفته چهار پر شد سه اکا پاگانا سوی رقم سخنکه شش و هفت هفت دو پا که هاچ هفته پاک زنگی تو هم اکا جون علی مردم بز دگردون اکا هفت پا یکی ارون هسته هفت پا اوش پر شد شش سه پا مات هم اکا میشه ویدیو پاتون این نمره دارم نه بیاد که با ویبرات من میگه سیل بان شدیم به مایل کن کتی لف پاپ کتی که پاپ دورم کتی لف پاپ آریو پاپ مانسون پاپ کتی اکا انتی پاپ سه و شش پاپ میشه شش توقع ها شش توقع گرفت شش توقع سوی بی رقم گرفت اکا جون
به من از نمره اوه کن. نه بیا اگر کجا میدونم من برو که من گیر زن نکجا بعد من میگم سلی بگم تمام آن که جا چی هست نکجا سه اکا علی پاپ گفتگی بود نکجا که سالم نکی سه که پس ها سالم سه سخا که سالم وز به اول که چی خریج نکجا سه پاپ اکا از علی که سالم بود نکجا سه پاپ که اکا ای میشه اکجا اس پنا کنی بعد شش سالش تو خدمت سه اکا سویش که اکا علی اکجا اسمش علی بی کیم که اکجا واسه بعد اگر که یا تو من از نگوده شده همش بینا کم عبینا استگو همش پیش نخدا کن یا دیو مچخت نکی اکجا وای تا وای بی آنش اونجا اومده مسروش نمیبره مش خیلی پیچکوی بی که سالم آیا بگیر هفت دو پانس لف مینوس هفت پاپ اکا آریول نیست که هشت سما اکجا اونجا میشود شش با ایتا منصور پاپ دادم سه سمود مونا اکجا دیگه میشه هفت میشه خب چهار پاپش میشه چهار پاپش اکای آنتی خب آنتی سه میمونه اکجا دیش هم میشه اکم سه اکا علی سومه پاتا کتی اکای سالون 500 میمونه اکجا شش اکای بوز توقع دادم یه هست میشه اکم سه پانجا و اخرم اکای سالون کتی اکای آنتی بوی پاپ اکجا پاپ گفتی کتی کی گفتی که پاپ لف کتی اکا پاپ گفتی اکجا کتی لف پاپ لف علی تو که سوپادا تمام اکجا یک تا شد تمام یک تا بیاز هستون بیا تمام هرچی لف کتی علی سوشو بیا تمام اکی که هست بیا تمام قبول تمام شد نه سری چول تقابل باشه کم 5000 من اکم نولیم میشه 5 نولیم یکم دیو چت مکم میشه 6 که من 5 6 که 5 کی آتنه تا اکجا کنه اکم بیا برو سوگی پارت چخسی بانگس اکم علی مردم بذار بگی بگردم اکم
دهانی علی مردم بزرگردم هرسی دوست تا مکم فمکم مایدو آیدو سیوده از رو بله کدوم سیوده از رو بله گیوش کدوم یک فکر شد تموم علی مردم بزر بگی بگردم نکردم دو سه چهار پنج شش هفت یک دو 16500 دارم ای بچه که علی آخه همه ویدیو دور کجا ویدیو دام میگم جس ببین که ویدیو تمام کا ویدیو چلوی کنم مکان نمبر ویدیو کنم تا چلوی کنم خب میتونم میشه کجون علی مردم بزر بگی بگردم نکن بیا خبر نه بکن فونی مکان باید بکن کچ میشه ایدو سه کارو والد ایسه کارو کارو والد کارو توز dama 100 2 تا کارو 20 پاتولوگ 31 پاتولوگ damаш توز kirpiçay davuş kirpiçay 20 پاتولوگ 22 nacht 20 پاتولوگ 20 پاتولوگ 12 akam سه شانس رو خدمت تو شمال کن داوش کجون تا کجا داوش دیجه ای 22 نخته ای 10 ای 20 12 20 کجون 5 سه کجون کاچ سه اکا علیان علی مردم بزرگردم Ses vegan, bez yukarılar var ise kacun. Ali piagon sümeli. آخه نشون آدرس نامده سوپ نشون آدرس آنلاین ادرام آدرس هستی چانس بافت که همونجا اگه صورت پرایگی بانکاماتا بیا میکفون مکان سیوی اگه شوا 5 ماتیده سلام اکا جان دال شخص گیرده با کی گیر اکا علی
خب علی اکم دست میزدن 14 اسم داریم. تمام اکم 14 اسم هست یک مچت انتی 7500 اکای برجامی دستم اکای باس مینوس 1500 ادیول 7500 منصور دستم سلام اکا جان 0 اکا جان رقم سه 11 اسم میشه اکا بایبر 11 اسم تو زمان کو خوش اکا انتی زاتو خلاص تمام میرم ای کارت نفتا تمام کارت نوی زوادی این اکا جان صبح صبح نو ای فیلم شخصی خونو اوه شش دب شش که تا 5 میرفت گیر کن 5 نمیخوری 5 که تفتی تموم اکا 6 که تفتی 3 6 تفتی 3 و 5 و هر که تفتی اکا زنج 5 گمیز کنم 6 نداره که سلام با 3 و 500 داریم اکا میتا 5 میگه داخل گیته هوا کسش نمون کو سگ قب ایسه بولاد نگه همه پولارات رو سیزد نگه اونی اکی علی گفت که میپرتون کف مکف کس چه میپرتون گفت علی باید با بزرگم چون اوز پدر که ماتماتیک نه تمام خرکم میبینم که تو در کیم چی اومده خوب پول دو هم پول نیستم هم پول بردیم پول در گوشه من نمیخواد پول در نمی زاد نکم تمام خرکم گل دوزانش ای چور 20 12 10 کتنا وشوت نه سخن کدی کم 20 ایکون گل دوزانش 20 هک جون اکا منصور تا 11 22 اکا رقم 3 زنا جک پول دو جون اکا سالو 5500 منصور رقم دسم دیاسم آریول 7 مکا جون اک سلام 8500 زن جک پول باز سم برجومی ینگ 500 انتی 7 مکا جون دالچ میگه مکا جون و رقم 4 سلام استش وقت میگه سلام همه کزیر دیگه فکر نمی‌کنم پاس خطر نگیرم پاس تو اکسالو خیلی جوره رو واقعا میکنه که دو کسو و گفتی خوش که اصلا بولی نبود تا اونا چرا این کارتای چی بیشتر میشه کارتا اومده یه وقت خیلی 20 میزنه و خب 3 کلو رو میزنه ای چور خب سه جک بوده 4 20 50 11 60
17 22 boshqa 21 22 1500 so'm ayak bigilish 10 so'm. Xo'p, akam. بیا سه مچه تلش میکنیم اکا جا میکنیم اکا که جو سالون واره بدویم 7 سوم منصوب واره بدویم minus 500 سوم اریول واره بدویم 5500 بوس 1500 میمونه واره بدویم برجام واره انتی واره بدویم 5500 اکا یکی یه رقم میکنیم اوشنفای سکینر سیسمین اکام Çinko dört ya, çinko neydi ya? Ne dur ama Anuş ke Anuş ya pursam Anuş ama suton doşta geldi mazo. Sen o çok tamam akam. Aynen. شش تا یک 12 شرینه 2 11 3 11 خدا قب 20 تو چهار گازنه 11 خدا 20 20 20 20 11 20 11 11 12 20 20 20 حافظ قدیس این اولش تمام دوشش شد هم کامونیش گفته سه رو بولی ده اکجان در اومد اکای منصور تاغو سه پنج یک مرحمت سخاک نکا ورده میجی سخاک نگو اکا رسکه بکافونیم ور اکا انتی بوی ور اکا اریول اکای سلام ور تموم این اکجان سلام اکجان 4000 بوده دادیم منصور minus 3500 بودیم اکای منصور جون اریول 2500 اکای انتی 10500 سم اکجان خب 20000 بوده هم میمونه وارد خوش خواهد کنیم شش پنج نوش شش و سه پنج نوش اما حرکت چون مدکو پنج اومده که منصور بوی شری نرکه جون یکنی مزور بوده دوره مکه جون شش تا فشگه تمامه که فنوش پنج شش یک دو سه چور پنج شش یک دو سه چور یک دو سه چور پنج اکا انتی بوی نخ بیزده بود اولش کرده نیستی 20 پاتولوگ 31 پاتولوگ 31 پاتولوگ باشگر 20 پاتولوگ شاید 21 پاتولوگ هفت 21 شفت یا یک رو پنج باید که یک رو پنج شفت تمام هفت اکجا ولت دیلی من برومد توزو دیلی بود ولت کرپیچ علی مردم بزر بگی بگردم شهر پنج یک اکجا بگی نری بکفون نکن
کاری اکم سخنجه میکنه که 50 پانسمی آریول کتی اکم چیکارش کنیم او 50 کشتم آنتی اکجون 22 خود نخت اکجون همه بکشم ریشالا میکنه داخل اوج اوش اکانتی 20 15 سخت اکانتی 5 به اکانتی مکجون از سالش اوش اکانت 15 ده کسا 5 بوزی چقدر اکانتی 7 بوزی 30 کسا شد برجومی یاسم بوس اکجون یاسم آریول 7 اوش دیم اکجون اکای منصور اکجون رقم 2 4 اکان خب 500 سم اکای سالم 3500 رو اکجون گلی تو زدنش اکان گلی اکای بوس گلی اکای منصور رقم دکه 2 هر اکا 3 گل تو زدنش یا پنتم رقم گل بکن برای کارش اکجون مردم کیف کنن یا پنتم پون رقم گل با یا پنتم با گلی پون رقم 3 گل تو زدنش 32 22 20 20 11 10 اوشا با 32 رقم نفت 22 خراب سالم سس منصور اکجون مینوس 500 سم آریول 9500 بوس 500 سم اکجون برجومی 500 سم آنتی 6500 انکو کنی برجومی 3500 رقم زد که که برجومی رقم هفت خب اگر منی 3 اکجون گلی تو زدن شکل علی مردم بزر بگی بگردون اکم سته بود که سخن کجا دخل موجیک 1 2 3 یک خب علی مردم بزرگردون 1 11 2 11 3 24 3 پیسته 5 12 6 22 7 10 اکر کی منصور اکر جون بین اکر 3 الو پسه که ده یارو بولم چی گفتی اکر اله به پرسولم 3 و 500 شکی منصور 500 نیست دم اکر جون 4 مزور رقم پافتور سینی مزور اکر جون سالن 2 500 اکر آریول 9 سم باس 9 برجومی 3 سم آنتی 6 سم پراسو هستی من که چون اکر زد ای 5 ای 5 5 20 اکر جون 6 20 اکر جون 7 11 اکر جون 1 20 اکر جون 2 10 3 22 4 3 تو سرویس که دیو شاید اکر منصور یا تیارو بلا بریم اکر این بزنه با جکپو دو اکر جون سلام 1500 منصور 6500 میشیم آریول 8 سم بوس مینوس 1 سم برجومی 2 سم آنتی 5 سم یارو بلا 6000 بلا بگیرش اکر جون ايش نمازو سلام جوریم تصمیم خوب جوریم چون که جوریم سامت است نکن خوبه جوری خیلی روزا اولی که دیگه چه اولی که دیگه چی شب خیلی که اولی اکرد خیلی میتونید جوریم شدی نه خیلی تیپ راده من نیست شدی نه ای 5 رو خب اولی تیپ خب 5 26 11 7 22 1 11 2 10 3
ده اکا جون 4 11 اوش هم با 22 اکا برجون بید اکا سلام رقمی سه هستم 5500 اکا منصور 2 4 اریال 7500 باس مینوس 1500 برجامی 8 مناطی 4500 باس اکا کلیم از اون میشتیم اکا علیش کلو که کارتن اکا جون این اکا جون الان ایوه بود کلیشت میگن عوضی میگن خیلی علی مردم بذار بگی بگم مارکا جون اگر دو سه گل دوزده شکم سه گل توزده شکم یک چلو 31 2 11 10 11 10 12 11 یک بر یک سلام 500 منصور 4 500 اریال 10 سم بوس اکاجون مینوس 2 سم اکای بوس چوکی برجم هفت 500 انتی 4 سم بوس واتساپ بیته واتساپ من نمونه سیوته کدو بیم نویز نکجون سیبیر گفته بکردم خب گل تو زنش اکجون اکای بوس رفت تمام ایدو ای خیلی اکا ملی پاته اکا اکای بوس نکاتیو ملی نگفتم اومد 3000 اومد اکای بوس شرینار دیاستم دویم اکا جو کارتاکاش اکا ایدی رفتیم 11 11 11 boş 20 12 10 خوشه 21 یک تا 21 یک زدن چک بود اکا جون boş sisi konumuza çıkırsa اکا سلام اکا نو 3500 منصور اکا جو اریول 12500 بوس اکا جو 500 سم برجومی 7 سم انتی 3500 سم اکا جو جوریم سم پفته خیلی سم کلا سم کلا پرتو ده سیپرد همه روز اکا همه روز در انوش اکا yok damar sesi mi var aká sesi mi var aká anúncio de uma marca aí já ganha que pode ficar jo anúncio mazur 5 فود aká do 21 3 10 4 22 11 21 10 20 o şama ba 22 رقم 4 هر دو سلام مینوس 500 منصور 5500 اکانت اریال 12 سم بوس 0 اکاجون برجومی 6500 انتی اکاجون 3000 روبل اکاجون یکم اوچت اکم باتقابوزه جون اشته ای پنج پنجگو
چی و یک بوده کاکا جان؟ 10 31 31 20 23 10 20 1536 چهار ور کرده دیت 31 بوده. سلام وارا بدوی مینوس دوست منصور وارا بدوی کاکا جان 2500 کاکا جان 2 4 3 مینوس کم آریو 2500 مینوس کم. خب باز وعده برجام وعده منتی وارا بدوی 1500 سم کاکا جان ای 17000 بوده. علی مردم بزن بگی بگردم نکن. هفت 11 کجون 6 کسی سمی 12 11 ای بچه 6 کسی سمی رفتن کو 21 20 10 21 21 21 20 10 11 12 11 پانسی واره چومر مکان 6 تک فقط میاد تکن نراتی برشت پانس من 32 سو 5 bu bakar korvoni umru. Korvoni bakar ne kadar sun bu hafta ama uzun ki. Sen kadar sen mezani çordu pap. Çordu pap. Antiboy pançı da uspek pap bir bakacağım. Çordu pap duro zad pas. Pap donu panca yakacağım. تو درو اومده بود که من برای خیلی میدونم که سوپ هفته اکجا بدیم سوپ هفته اکجا سوپ هفته من خیلی هفته اکجا خیلی بند است که سوپ هفته اکم وار آریول وار علی مردم bu zabeki بگردم اکجا علی اکجا 5 پورز اکجا 4 دو پاپ میشه اکجا ای کاری تو چیکی هفته خیلی هفته اکجا چی خیلی زور میپرده دار اتوبوس هفته اکجا هفت واره آریول یا دو واره 4 دو پاپ میشه اکجا 4 پشون اکجا علی دیا پاپ میگی تام 4 دو بکافون مکان اکی علی میشه دوی چوپا مکان اکی سلام اکر توجیک وقتی خواهد که جونم خیلی پرایل که جون اکر توجیکی سو مدکاتی حکومتی نمیخواد کام اینا اکر خیلی جی پارتی مردم فهمیدن که دیگه هم خیلی پارتی ریسکی بذارن خب دیا پاپ گیرم کی دیگه مکان جون علی 4 پاپ دیگه تمام مکان جون سرش میرم سوخاک بودن سرش شش که 5 میل اکای سلام وارد دستم پافتگی نوله مکجون باس اکجون داورا هست مکجون بیب بچه یک گفت اکای آریو 500 تم داره خم درآمده دو پا اکای میشه تموم میشه دینیم از اون دیوم چردیم دو پاپ اکای جون دو چهار پاپ اکای ماسو دارم دینیم از اون مینوس اکای که جون آنتی مینوس یاسم 30 کاسه داره مکجون نه 4 پاپی تمام اکجون 5 پیش اخر گیتگن اکجون 5 پیش اخر گیتگن اکجون 5 اول کلون بده که بعد کلون با کی سخن کرده اکجون هیچ من مال 5 فلون دا کم کرده فلون ده اکم 5 نو یا
سوم دیگه اومده دکه اومده سوم سه کی گفته که جون کچه بی رقم اول کلون رو سخنه با سوی بی رقم میز که مکه جون دی اکای میشه میز که پاپ اکای محسود تدرو مدیم دیگه ها بوما یه حکمتی ده کی سو پافت اکای چک شفاعت کدوم گوشه باشه که سوم دیگه سوی درنگ مال سوم هم خواست سوم اومدن گیره نه اگه فقط 4 تا پی تمام اکام وای 5 پیش اخت او اکا کلون سخنه با سوی بی رقم پنجم درکه سالون 3000 دور مکه جون دیدی اول اکای کی است که کلون اکا بولتر اختبی او کلون است که بعد سوی رقم بعد خدای سوی رقم 5 خو سوی رقم که یه تو دارم سوی اش پاتاگه نه اون دیگه چی اکابی کنید 2000 دیشب سوم در خود نباشه که کارت که پاتاژی چک شپان تو ببین مخ باشه پلیس کمارچ کنید چی بود هفته پار بوده اخد مفته کاش به هفته که میز که مکه تو فردا ده اکا میشه میز که سوی رقم دینی مازو میسش ده اکا جون 5 اکا میز که مکه کارون بود 12500 میمونه اکا جون اکا علی چرا پاپ درو ده اکا جون خب 13 از دوشت 10500 14 از دوشت اکا جون 11500 اکا جون رقم 4 بریم اکا جون قبول تموم اکی من 4 بریم اکا 3 5 5 قبول اکی من تو بینیم از اون نیست چه که اکا جون بکا خودموش یکی چو استفاده تموم 3 5 خواهد که میریم بزن خب علی مردم بزن دیگه بگردم که من چو 5 6 5 بوده ای خودم بوده ای خودم 5 6 5 بوده ای خودم اینا تا 5 فقط اکای کی فقط 4 تا بدون میشه که چه رقمی تا که هریلا چوش که مکم 5 6 وقت 5 6 وقت در کجا 6 3 5 5 6 5 وقت یک دو 6 رو بله یک دو 6 رو بله او سیستم یکم رو بی سو کدام سیستم 500 رو مود داد که دویم برو فرد دونی بازد کو دویم بروش هم گویا یکم بروش هم یکم بروش نگذاشته که دویم بروش که چه است به بانک تو خوبه ولی نپافتیم ولی یعنی این نمره دخل دادم میگم تو گویا آخر به پنج سه دست میرفتگی یک تایی بکفو او اکاد دو میرفتگی اگر بره آخر بره اکای منصور یک دو بره آخر بره اکاد اگر بره سه دست میرفتگی دیگه نیست یک تایی بکشو یک تو بیر آی چو فقط 5 و 6 تایی با 6 3 یک دایی دیگه توزی کلیپچ توزی سیاه داما والت کارو ده نخت چور 3 تا 10 21 پاتاوک 21 پاتاوک 20 پاتاوک 22 پاتاوک 22 وقت تا 22 بریم اکا انتی زد نزد پاس کم اکا انتی دو تا 22 مرد انتی چخش کم اکا جون اته بته اکم
O şöyle. Stopish ki makay Mansur çıkış ki makacım. Salom. Rakam ise 2500. Aryol. Rakam yak. Das mobşi boss. Boss. Rakam ise şakacın. Çoru pansa doğru. Pansa güzel ko. Özgürde. Tamam oz be. Barjomi. Rakam hafakacın. Şaştım. Anti. Rakam 5 بیچ داشتیم یه اصلا نیست به وقت 15 میمونم نمیدونم تمام اکجون 15 نه ای 15000 روبله اکجون آنتی هست میشه 15 ای 15000 روبله 10 5 میمونه بوزه 10 4 500 بوزی چیلی کاسه چیلی میپارتم اکجون آخه اکا اونجا گفتم که پیش اخیر استگن خودش صورت بیسته پارتو میسیم اسمس نویسته که دو چو پاپ دو چو خودی یاد شگر گیرم تاکت شگرگی میشه اکا جون میشم جاسته اکا جون گیر دراز به کارفون یاد سکم دو چو رایی اکا سخن میکنه مقصد کس وچتن خدا اکا کی ران کارفون 2500 بود 11 پس کرده 23500 دوری بارش کی ایوارا 11 سنو و 5 هفتاد شو بله قابل ما که فکر میشه گوشش وقت میشه اکا میشه دوی چوره بیا اکا چه اسپک گیرو اکا دوی موچه تیل چه بگیرو از این اکا چوکم دوی چوره چه سخن اکا او چرا تو علی خب 11500 بود 11 سمز نه رقم چند میلیسه اکامون میشه اکا رقمی چرا گیرم و دوی گیرم اکا میشه از یاد چه اکا سخن کرد دیگه شما میشه ده کی را کار امیما کردی میام بیا اگر حتما نتا بگیریم ده اکا امیما اکا خب میشه تا میشه دوی چون دوی گیرم چون اکا سخن اکا یا تا دیگر اکا سخن گویشه در دیگر نگیرم اکا Evet, çabukluğunu kıtamıyorum. Ben çene segim tattani ko wala. Çok hadi akay fantam guri akam. Çora mişe gittim. De akay aliş de mişe. Rakamı çok dısın. Tamam akacağım. Agami anti kali anti bu ne sohbata da şeyler WhatsApp gumay ko. De akay so tamam mişe çok hadi. Ayşaş. Tamam diye gittim. Panç kya ka? O garibi panç akay anti panti. Aqui anti pres çile zor partu makajo. Ha pas papar. Tamam makajo hoş ilim kadar bu. Ne de gazetim düğüm uçeti ya keşke ya atıldı ya konu ki atıldı düğümü. Doch dunestiku. Çora kay ki o.
976 6 10 31 22 10 11 10 22 8 و 31 سلام اکم دستم اریال 500 باز 400 برجامی 8500 انتی 400 خب علی 10500 1500 اکی که جون میشه اکا جون او غریبی بفته او غریبی یعنی او زیاد سه تا چت سهر بیو شیله نه دوی گرفته دو گفتم تا دو نیستی دوی گرفت مکان دوی تا بیشتر دوی تا تمام مکان یا تا سوزو خیال خسته آیان علی مردم بزرگرد مکان چون باید اومده گفت میترفته کارش ده نویسی گرفتم چیه نه یک اوج خواهری بازی رو میگه این سه توست خب بس توست یعنی بودم این مکه جون سلام یاسم رقم سه آریو 3500 رو اومدیم بوس رقم جون سه رقم شش برجامی 7500 انتی سه علی 9500 500 سم اکای میلکی میشه اکا جون خوش از آگه ششتیم از رو بوده اکا جون آخرش بوده اکای بوست تموم اکا جون آیدو دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت ده دوباره چگوی که میخواد چیگه پا 20 ها 20 که 21 31 21 20 یوش 12 اوشا با 31 رقم 5 خب علی مردم بذار بگی بگردون اکم سلام 500 سم اریو 13 سم اکای بوس 2500 برجامی 7 سم انتی نمیسم چی کسی نیستم ریوفکا باشه şimdi که پاکم میدونی که علی نمیسم اکای میشه نو اکا جون گوی دو داشت اک سلام رقمی 3 اکا جون خود از اکم موسیقی چورم و چه اکا شده نه دیام گل اکا دوست که اکم دوست گل 20 10 12 10 22 10 20 باشه با 22 رقم 3 اکای سلام 3 سم اریال 12500 باز 2 سم اکای برجامی 6500 انتی 8500 علی مینوس 500 میشه اکای موزی 3 و 4 و 4 اکا جان شده کنسر بود یاد بکن 20 اکا جان
20 21 20 akajon 12 22 شما 22 رقم سه اکا علی سلام 2500 اریال 12 سم بوس 1500 برجامی 6 سم انتی 8 سم علی 11 سم مینوس 1 سم اکا میشه اکاجون علی مردم بذار بگم بگردن اکا سه گل روزانه 6 گل ده سه توز 20 22 20 سه پیستر سی ای بچه کارتکش بیره هموش یه رو بلا بینه مکجان 4000 اکای میشه پیس که ماشی هست میدم سه سم دوی اکای میشه علی 10 سم انتی 7 سم برجامی 5 سم 500 سم اکای بوس 11 سم اریول 1500 اکای سلام 6 نیم از رو بله زرگیره او چکانو ما باید هپی میشدیم نه تیز گازدون بوینم کارتا پرید ما باید هپی میشدیم باید تیز گازدون باش ای پاچ شش هزار 500 سوز مفیده و شرکجان پنج شش یک دو سه چو پنج شش یک دو سه چو پنج شش سه چو پنج 20 رقم 6 خلال تو 22 داده کوب 20 11 21 20 11 او شد 22 رقم رقم 6 سلام اکای سلام یاسم اکای اریول 2500 بوس اکای جون 6500 برجومی اکای 4500 انتی 6500 علی 9500 2500 اکای کی جون میشه شیرینه شارژ خیلی بست کو شارژ خیلی بست اکای جون 500 یک باور اکا این دفعه خیلی تمام به کارتا بکشم ای هم 500 دیگه میشه که تمام ای هم 500 دیگه میشه که بگید 6 نیم تمام یا رو برافت ای اختار داشت اکا جون ای هم دو سمکه میشه 9 سمکه علی 6 سمکه انتی 4 سمکه برجامی 6 سمکه بوس 10 سمکه اریول 500 سمکه سلام اکا جون 500 دیگه میشه که بگید 6 نیم یا سماور رفتیم ده 20 اکا جون 22 اکا 21 اکا 22 اکا 10 اکا جون 20 اکا جون 20 20 20 20 10 11 ایده میرم سیستما 20000 بوده بگیرش اکا 3000 بوده بگیرش 20 انتی بوی وار همه دوی بشید نه ایده 10 اکا علی 4 اکا نیشان 6 اکا برجومی 7 برجومی 6 اکای بوس سوخان که نه اکا جون هفت ورا بوس 2 4 میشه که اکای کی راکت افته یا دورو ما اکای میشه تاهم ورا تاهم بدون که میشه ورا بدریم یک سمینوس میشه اکا جون علی ورا بدریم 6 سم اکا جون انتی ورا بدریم 3 سم اکای اریول 7 سم میشه که بوس اکا بدریم 3 سم سلام ورده اکا جون 20000 بوده ایده
علی مرد شش که پاسی کی میرم haydi sevişe pası Ali vardı bu da begi bu kadar kaçıyor haydi sev çok paşş kaf ya sev çok paşş sev çok paşş kaf ya شش پنجم شتام کمک فون کم ایده نوک دمی کرپیش توزی خوب ولتی خوب ده دم ده شش خوب دو سی پتالوگ سه بیستیه پتالوگ چهار ده پنج بیست پتالوگ شش بیستیه پتالوگ هفت بیستیه پتالوگ یک پتالوگ 22 21 کار چکم هم دو میره دو ریشت میکنه کاکا جون دو یک اگونسی میره یکم نکی چسبه هردش 21 نکی اینجا اگر بیای 6 7 کشون کچی میشه نکی یا دو یک میزنه یا فردا میشه کاریو اگر این چسبه اگر این چسبه اگر این چسبه این نمیچسبه داریم خالی هردش اگر 21 بیده هردش نه تا اگونش بیا خاک شدمش 11 تو درکه جون ده هوش دیش درکه پیچ یک دیگه اگونسی نمیده اکا اریال کتی اکا ایچه بیم 21 خیلی لبای خیلی یا واره که یک اکا جون یا واره یا که یک یا که دو مقصد یک دو یا که یا واره اکا چوکه اکا جون بیا سخان نکنه اکا رو نمیکنه اکا علی کتی اکا اریال یک دو پانسمی علی علی اگر اتو بتی اکا جون یک سوالو در جواب بتی اکا علی التماس میگم یک دو پانسمی اوکا تموم ده به یکشون 22 یا کی اکا زد یا کی ریوفشت 38 اکا علی باسی 10 علی 15 ساخته اکا علی خب علی 15 زده و کجا 5 بوزی 10 15 پرامو کسا قبول علی اکای میشه مینوس 1 500 رکت انتی 2 500 رقم پاف 2 500 2 500 رقم پاف برجامی 3500 رقم 7 اکای برجامی اکاجون بوس اکاجون 2 500 9 500 اریو 0 اکای سلام اکاجون و رفته کارچه دوستی بود کاکا آیسه میشه اکا میشه 12 21 26 30 20 10 اکا جون 22 اوشا باسی رقم 6 اکا جون میشه مینوس دوستم علی پانسم انتی دوستم برجامی سیسم بوس اکا پانسم نهسم اکا اریول سالو مینوس 500 اکا یکی میشه رکت اکا جون کنی اکا آخرش اکا میشه حرکت نگه استوب شه که وکا جون نه حرکت نه حرکت اشتری باید
راهنما هم جستی رقم 4 میشه راهنما آخرش گل تو داشت آخر گفتم باشه روش که تو 7 20 1 22 22 3 11 4 12 5 10 6 20 اوش ما 22 که علی خب میشه پس که مکه میشه رقم 4 که مکه جون سلام مینوسی هست رقم میشه اریول 8500 باز اکا جون 4500 برجامی 2500 انتی 1500 علی 7500 میشه پس میگه مکه میشه کو ابه میشه پفته مینوسی 2500 میشه 2500 بازی ده کسی اکا میشه رفو اکا سلام اکا جون 20 دو یک پفته سلام کنه اک سلام نموده اک سلام تمام 500 باز کت کت میکنم اکا جون خیلی کنی اومد چی به فکر مکه جون و 5 آمده تمام کم 4 مزار داره مکه جون 500 اسکیت کرد میشه 8 داره 500 وقت اسکیت کرد چیکار کنی یعنی اسکیت کرد که میشه اسکیت کرد مکه جون جه همه کورم همه اکای مورد خب اکایی که انتی پانتی انجاتی انتی پانتی اکا جون گل تو زدن شکا جون رقم یکا جون خب علی زد تو 2003 یکا جون نه گل تو زدن شکا 22 21 22 یکا جون 20 یکا جون 20 یکا جون 11 20 1500 سیمی واره ویگریش 10,000 روبله اکا جون اکای سالون رقمی سه وارده اریول واره بدویم هفتصم بوس واره بدویم سه سم اکای برجومی واره بدویم یک سم اکای انتی واره بدویم نول انتی واره بدویم تو نول یک 500 دوری واره علی اکا جون واره بدویم 6 سم 6 500 اکای میشه واره بدویم اکا چهار 10,000 روبله اکا جون 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 23 اکای میشه 5 11 6 21 7 10 1 21 2 23 10 دو تا 21 تا 23 اوش اکای میشه 6 سمبوزی 20 کسا اکا جون علی اکا 5500 انتی سم اکا جون برجومی 500 سم بوس 2500 اریول 6500 4 سم اکی سلام ای 5 اگل اکا جون گل تو زدنش اکا جون علیش همون این علیش اکا جون گل تو زدنش همون شد تمام 4 زد ای 5 شید نه سخن کنید راهنما نمیدونم جست دیگه اصلا دو است ما دست کرد نوشتم خودش جین
5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 1 2 3 تمام 5 22 ششک 11 7 11 1 20 اکا جون 2 11 20 11 انتی اکا این روزا میخواد رکی نیستی باروش که 3 و 5 اکا انتی میخشته که بود همی ایسی دفیده علی اکا جون 5 اکا میشه 5 و 500 برجامی 9 باس اکا دسم اریال 6 سالون 3 و 500 پول اکی انتی اکا جون ماینه زده شین اکا ماینه اکا جون دم کش فول کش ماینه اکا ماینه فول کش کای کداش دیگه انتیو خب شش ماینه اکا جون 6 گلیس 6 اخیر نیست گل باشه علی وارد بذار بگی بگم اکا جون 5 6 7 1 2 3 گل ماینه دم کش تکون ماینه کای کدام کش گاز نکی انت خدو 10 کجا 21 23 31 20 21 اوشا با 31 کجا ماینز پول اکا سیلیکون اکا سالوم اکا جون 3 سم اکا جون رقمی 3 آن اکا رقم زد 6 سم اریول 5 و 500 بوس 1 و 500 برجومی مینوس 500 انتی سیستم علی اکا 4 و 500 اکا میشه 5 سم اکا جون با کی راهنما کچی کی راهنما جوری با اکا الیما رقم 3 چهار 5 6 گلی ايش بخيل آواز گفتم 4 22 5 11 6 27 11 1 10 2 22 3 سیخه باشه و 3 بسی زنه چک بود رقمی 3 اکجون سلام 8 500 اریال 5 بوس یاسم برجومی مینوس یاسم نظر 7 خودی همیشه چوکلی میگه انتی 2 500 علی اکجون 4 میشه 4 500 6 اکجون بوس یاس داره میگه اکجون 6 ملاخ زده اکجون 7 کومه نظر خودی میشه 7 خودی میشه اکجون 7 اکجون 6 ملاخ زده اکجون 6 ملاخ زده اکجون بازم ماجو که ملاخ زده اکجون 6 ملاخ زده چهار 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 3 4 21 5 21 6 20 7 20 akam gauza ngine ushudu makam laba 21 si osha va jackpot da bozi na uzi yarubla budurem duyni mazur memnun da kasa akajon da bozi duyni mazur yarubla budurem yakini mazur memnun da kasa chilsun yago 500 anti misha sesun akay ki misha seu 500 ali sesun ona uza dikkat akap ne ya burada da akam ne minus bir söze geçi شش دوای روی مقصد شش دوای قربان تیم میخواه که باز بیا که در بازی یکم از اون بازی استوب کنیم که مقصد ایسر 40 سمت و 6 سمتون 40 سمت پرتون یکم از اون بازی داره باز نو 35 پردون 500 بود در بازی میمونه در قربان 6 سمت میخواه که جون اریول رقم 1 4 سم سالون 2500 4 سم که تا رو رفتیم تمام اکا یا که ماینس زدگی کیف پفش پیدگه خب هفته میگیریم هفته بیا بگیریم تا هفته بجوش هفته بعد دیفرن کوزیه
قربان که چه اکی انتی 602 دفعه که کیلومتر مو یا اکی خوشمت یا خوش بس میکنه 6 اکی انتی پیش کارچی ای به سویم جات اکی برجامی مینوس دست میشه میارو بلا بودیم چون که اکی برجامی اینا سویم جات رو کنی چی میگه اکی چی شد اینا بودیم میارو بلا میشه پانسر به موندگه اکی انتی 35 میپرتیم در کجون 6 نوجه دادن یا اصلا نبودی مینوس کنه کجون تموم واسه کنی اکی در کجون نظر پس کنم سویم رقم که مکو بعد من 7 و 5 کل میشه میمه میگه و تاکید راهنمایی میگه ای 5 هم 7 کل میشه 5 یک کمپاسش هم کم رقم خوشش جیم جو کسو دیگه مکو جیم رفتش کنید تموم کنم خواهد یک میزن آخر این اومده و پس اومد است میگه پایینش هم 30 سفید است 22 21 10 کجا 21 کس اومد هم میگه 22 21 کجا 10 سسما 20,000 بلا بگیر چکا جون هفت گیر با اکا علی تمام همه گیریم در کجا روز اگر نداره مقصد سخن کنه بعد سر بوده بعد وقت میگم باید چکار راهنما برای رقم ایمین 5 کجا زند کده گیدم مالی روز شما بعد سر بوده سخن کنه شیر بچو پس از کسی کجا پس مثلا اکا برجومی گپ نیست کجا استومش که ما کجا دوست میشه خیلی برای خود طوری اکا سخن نیست خب اهل باید خشت برو برای سخن کنی اکم این راهنما 5 نفر بگی خب 5 سوی بش کو خب دم بیا بگی خشت برو سخن کنی اکم خشت برو خشت برو سخن ور اکای بوس شش کجا جهیده دروم سلام رقم میشه جهیده دروم علی 2 هفته سخن کرد رقم مقصد اخیرش دیگه گیم شد یعنی اگر ور 2 هفته دو بنویسه کجا بوم از تو اگه ما علی خب علی سخن کنه 5 اکر راهنما هم جنسی راهنما بود دو سخن که در دهنی گو گوسپان علاف وی هم اخه پای که جون در دهنی گو علاف که جون چه شد اینا 5 اگرم هفت وار آریو 5 اگرم در وار 2 اکی علی 5 اگرم در وار کارون بعد وارم یک کو پسش خالی میشه پنج پا میشه گرفت مکه علی راهنما میگیری دو تا خب سلام گیر فقط جون تمام سلام نو چونیم از اون دیم 8 میمونه اریول رقم یاس نفت درآمدیم بوس ورده برویم سه میشه که بوس سه پاک کی بوس خودش بوس سه پاک نول مکه جون برجامی پاست مکه جون بعدی برای جون میگم انتی مکه جون ندرآمدیم علی انتی اکجون رقم 5 ندادیم علی اکجون رقم 2 ورد درآمدیم 0.1500 این توخه پرداختیم کو میشه رقم 14 ور اکجون 3 میلیون 500 او اکی انتی او اکم نیو خبر بعد دیوار کجا یا کومه با پاس کنیم گفتم که روزی پاس کنیم بعد دیوار نکفونه شاش نور میگه 21 و 500 پلیس کشه میگه با فکر پاپلی چون نمیدونم o 21 و 500 و 13 21 با من پرسیم چه او اصلا شگیر رو چیکار کنم که او یک کدوم از پاس کمو چون وای بیرون دسته 35 وقت کش کنم واشه پارتون میخواد
و 30 چند من دست شده خوشی تیم خواهم کچم نمون آخی تمام موز خیلی علی میکنم شکر میگم که خب با چند سو بیتیم که تیوه قشکر پافتون میشه وکر شد Aydın Gırak. قربان که شش سیمی درآمدگیش هم میشه که پولی توزیع روی کنم وقتی شش سیمی خچه آبش پول روی کنم وقتی شش سیمی اجرا روی کنم تکو انا که چند سیمی دیگه داره آبش همش روی کنم نگاه سی چند سیمی و بینی رو تو روی کنم چند سیمی داره مالی علی مردم بذار بگی بگردم سلام علیکم امید جان اگر شما در کم بود عادی میرم مکان 32,000 بعد بر 72 علی یک دیگه میریم بر راهنما میگیریم در کدوم راهنما جنسی راهنما جوری خب که یک توی شد تمام مکان بود سخن شد نه تمام مکان عادی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 6 5 می کلیت میگه کلیت میتونم تا جوری موج میتونم کلیت زیر چی برای کلیت پونزده و پانصد تمام 15 بسیار تمام خب میکافم مکان سرج 500 تمام 2 دمی kirpiç, دهی kirpiç, دمی خال, توزی kirpiç, karoli dil, دهی خال, karoli خال, 20 patolog, 20 patolog, 20 patolog, 21 patolog şakacı maksat beniz 20 patolog, 22 patolog, 22 nar, 3 karol rakamı yak. 12 دوده 22 3 کارول ده 20 نبود ده خلای بالا بود کاکا جون این کاکا جون 31 نبود ده 22 درجه بود کاکا جون نه کاکا جون آشو با 3 کارول سلام اکا مفتو 500 اریول خب ده و 500 بازی ده کسا باس کاکا جون مینوس 500 علی مینوس 2 و 500 7 2 و 500 دیگه داریم کسا ده علی رقم 72 میشه سس مکا 20 کسا اکا انتی نظر پاس میشه اکا جون نونلیم خطور رفتی ای بچه خواهم پیش اکا فوندن گیده که بفون بیت خطور نرفتم اکا جون بفون خطور نرفتم اکا با نمیدونم خطور که بشون قبوله نمیگو اکا جون باید چهار واژه راست میگه اکم این هم جز ما نمیخونیم تا چه نمیخونیم اکم 4 میزنه اکم میشم جستی میشه 4 میزنه اکم میشه 15 اختر پیسه که 15 اکم 30 سمتی هم اکم جون 10 به هیچ مثل روزی باشه اکم که پرای در کنال همی خیلی که توش میتیم کارتکای زد نی کارتکای شد 4 بزنه دیر اومد و اکای که مثلا خود اکای سلام دیر اومد و اکم یا دیر اومد و دیر دیم کنه چه بخید دیش میشه 8 سمبوزی 30 کاسا 15 میشه پیش که اریول 5 و 500 15 تا پیش که 20 دیگه بود 30 دو مکانجون هر دو روز میشه اکاجون کار چاکم بوزی کانال همین خدای که مقصد خطو کردم کو کارت تو متیم کدوم رقم به بیاچ کو رقم خدای به خد 15000 پیش که می اکد 15000 روزی اکاجون 15000 تا دوم به محل شما اکاجون مثلا اگر که یکی میشه روز نیست 4 میزنه کجا کارتکای زد کاکم ایده رفتیم یک زد یک کارتکای زد ای 4 ای 5 رفتیم 4 میزنه کاکم واسه اگر کی میشه که نه روز نیستون 5 دیگه پیش کنه که روزی باشه ما هم که کمتر بسوزیم در این کم پلوس هم داخل تا 15 سنی 20 دیگه بود کو قربون نه که صف بود تمام کجا هم سومه که escapado
آج که با الدرک نشه آقا جان. آج چکه 5 زنگ تیو آقا جان 7 گرفت میشه 7 دو. اگه انتی 15500 قربان پیش گفته که اینجا 35000 داشتی 50500 بود میشه میپرتون اینجاش دار 50500 ای بچه دهنی گو حالا فوقی ها اوخه اکم قربان نگو اوخه اکا جون من چو کنی جناب 35 مرجع پرتون قربان نگو اوخه همون قربان نگو اکم اینجاز بازی من نکشم دو کس گوه همون قربان ها زن اساسه بوی گوه نه بدو قربان ای قربان گوش کاکا اکا کی یا گاز زنگ زن از اون مکشون کار اون ندادی من تا گفتم همون 6 سیم که پلوس که باز دادگیش آب شما شته گفتم تکو آخه گو با همه تو بازی من کسان بوی بگفتس بی اخلی تو یا آخه گلویت هم آخه نمیتونی نشنی فیدا اکای که جو همه پلیمیوز که هم اکای جون اینجا اکای که سلام اکای چی نفهمیدی اکای جون کارکاش ده یک زد توش بیتین چون بزن تمام نمی جو فهموش تو لکا من دوست به خمسون تانی گیرم اونجا پلیس که اکای جون گیرم پارتون تو خوبه اونجا بوس میگه خدیسی میگه من کم چانس پارتون کار چی کاتی 6 سیمش 25 و 500 میشه خیلی قربان الو اوه اکا اوه او نبی اوز بینا که رقم یک بسته کرا اوزا دکا کارتکش یک آیدی رفتیم که یک کارتکش نمیخی بوده که الو الو اکا کارتکش 4 بود نه که من آیدی رفتم مقصد کارتکش یک شده خشید آیدی رفتم کارتکش یک شد پرویل اکا هوا کش دیم اکا جون تمو یک زده که اوه مقصد کارتکش زده که همو 4 کارتکش بود 4 نزده که توش بتیم تموم کنم گپ نیست کارش اکا میدونی که یکم بولش کو بوز کیسه که چند بورم خطوش دیگه میخواد که میره همو اول سرسی کنم میخواد کارش اکا کی انتی از این قربونی اوخه همه گاودن اوخه من تا پول شد دو مبلغ نوای چوچو بوده خوب تموم 25 باز 60500 سم او اکا
یک بسته کار زده بخیر دیدی همچه چکا اینا ایده رفتیم اکل بین ایده رفتیم یک کارتکش بود اخرون کارتک شدیم اخرون رقم زد یک ای 5 میرفتیم 4 اخرون رقم بود یک 4 میزنه تمام اکا باز چه کنم رفتن گیرم اکا پروبلم بود چی رقم تمام اکا خب گاز نفیده که بود نرم داشت آخه اکا اینی کشتن چون چی نگه اکا یکون بزنید بازی که ایسی که اکا همون خارتکش اکا ما 10 بار فهمست یک نمیفهمی یک بار اکا خارتکش 4 بوده 5 بار میرفتیم ایدی رفتیم اون خارتک اخرون خود زد اخرون خود 4 بشه با پرایده میرفتیم توش دادیم 4 زد اکا ای 4 5 باشه بازی کن دروغ هم میکنه که ما باید سن برای شده او به سوی می اکا پارتون سه خالی میشه اکا که هفته گفته گمود اکا شهر روی 15 اکا همچی دادم 3000 خالی میشه اکا که هفته گفته گمود دام تگید اکا ای 5 میره اکا 14 کی برای 5 زنی که اگر اکا کی ببین اکا چی بود در دهنی گو غلاف 4 کارتکش ای 5 3000 پس اکا جو به 3000 پس هفتی مزود هفتی مزود اکا میره چی میپاند 10 21 12 21 20 10 کجون 12 هزار سومی 5 خودش کن این میوز همه هزار سوم خود کجون راهنمو رقم 5 کجون 2500 بوزی 10 کسا 23500 بوده کجون 2500 بوزیمون 10 کسا 13500 شده بوزی آوردیم خیلی کردی جوریم علی اکجا افتاده داوریم 7 مکه میشه بعد دادیم یک اکه اریو ورد بودیم 4500 اکجا سلام اکم هفتی مزود داریم برای همه کفن چیزش نشه ستاپ اکا ای هفت خب اکا علی هفت دوده گفتیم قبول اکا علی حتی بده اکجا یک سوال به جواب بده اکا علی بیست اکجا 20 اکجا 11 10 میشه 20 راهنمو 12 22 اوشارا 22 رقم 6 باز اکجا 6 داده 500 میزده 5 علیش بود تا اوخه اکا برای این میده برای 5 زنگه چی کنم اکم هفت دیگه گفتی هفت دیگه گفتی چیکارش کنم اکا نه که علیش باشه علیش میکنیم سلام به پس که میوارم چند نو که مکان یه سیکون هفته از اون کلاس که پاک ما رفته همیشه شان تموم شش میریم مکان همه خبر سومی اکان پاتون بریم بس که جون داشت آخه که 5 زند که مثلا پیش اخر رو چطور این میره برای 5 زند که
سوم یکم پافته ورقچه نکم باید شش مکن در دهن دو بالا الان که آریو رقم 1 10 کازا 4000 بازی بوس رقم 6 500 میزنه 500 میمونه اکا جون دو رقم الان که بین علی هفت دیگه میو هفت پنج دی اکا بیو اکا علی به انا علی بگو تمام علی هفت دیگه میگه که 5 دی اکا لیس کاتر تکا علی در رقم نیست که اکا جون 1500 ده کساز بینه که دو دیگه رقم تا بگو 5 و 7 میشه اکم 30 کسا رقم میچور 6 500 اکا جون سه خولی اکا جون 5 اگه گاز تام باز بسته کنیم علی اتو بیت اکا جون 5 اگه باز بیخ من پیش اخته باید اکا مقال کسی اکا باز اتو بیت تمام 5 دو علی 5 دو یک 500 باز ده کسا اکا جون 4 7 تو سه خولی راهنما 7 تو سه خولی بگی اکا جون یاد چه ترد بگی بریم اکا جون 7 اکا لیف رقمی 7 رکت راهنما میشه رقمی 3 خیلی چوک مکم یه پیش گیرم 3 راهنما گیر کنید 3 تموم سلام علیکم تینجا کرد چوکا تیمو مالیک 3 اکای راهنما رقمی 3 انا که بین 12000 باز ده کسا اکا جون رقمت تکشی نکشی که رقمتی یکم دونسته که یکم اوشن اکای لفسون تا پاده یکم اوشش دی اکای تیمور مالیک شدیم نه اخوان این بازیگاه درون گفتن اکای مقصد حاجه شده او قصد دادیم کشید نه کشی اصلا نگستون تا دو خوش دوست همون هفت 22 11 10 اکا جون 11 20 اکا جون 20 اکا جون 12 7 با 22 اکای لفت دو سم راهنما 11500 میشه 6 سم علی 500 سم بوس 4500 3500 اکای اریول اکا جون اوزای جونی میگه تو رقم یک دو رقم اکا جون دوی موچه دمیما چه پاسا نفتا کو علی پاسا تا کنی بس چودی ما تو کجا 6000 دادی همون سمو داد نکنی کو چودی ما زو اوه نه من علی تو پاسا داد ورکا وار از دی 6000 رو خوب راکم 500 میز دی اکا بعد وار 75 می کومرم چونه تو داس مت کو نه اکا چور خبر کدام دکا 6 سم زد اکا چور خبر 6 سم زد اکا جون 6 سم زد اکا باز چور خبر کدام 21 20
22 20 20 akajon 11 20 و 22 چه رقمی سه گفته تموم مالک 5000 اومد اکم بیا اکم 3 مریال باز اکا 4000 بوده علی مینوس 500 سم میشه اکا 5500 لف 1500 راهنمو 14000 بوده اکا کی جون علی هم جاستی اکا علی افسفت اکا ay çor. چهار 20 5 11 6 10 کجون 7 11 1 12 21 20 خوش اما 21 رقم 2 کجون تمام اکا یکم چه تشه نه پاس دوره اکا اریول 2500 بوس 3500 علی اگه 500 رقم زد میشه 500 لف یاس رونامو 13500 سم کجون گلی زدن که تمام شدن سوخاکی اکم چه را تیمون باید بیمو چه دکی کی سه چهار 5 6 گلی رفتن میگیریم کجون 6 نه سوخاک کنم 6 نه سوخاک کنم 20 31 کجون 20 کجون 20 کجون 21 11 21 اوشا 4 بار 31 راهنمو دست مکل دست میتونم بخشش 13 سم لف 500 سم میشه 7500 500 سم علی کجون بو 3 سم 2 سم مکل اریو علی من دو زدگی بگردم اکم های 5 5 6 7 1 6 گل زدن تموم گلی زدن گلی زدن 22 11 21 21 10 21 20 خوشم اکا علی اکا جون راهنما 2500 لفت نو میشه 7 سوم علی اکا 2500 باس 2500 1500 اکا اریول اکا جون ay şaş. Yuş. Şaş gol raftan git. Tamam. Şaş gol raftan git. Şaş haf yak gülse çok az. Şaş haf yak gülse çok az. Şaş yak gülse çok az. 22 20 dakika çok. 21 21 20 20 20 aşağı 22 rakamı 6 اریول یاسم بوس پانسم یک 500 علی میشه 6 500 لفت مینوس 500 سم اکر راهنمو 11500 7
Kalite bak ilos kalite tu makai ro namo akajo ro namo kalite tu makai. Ali vardı. Buza peki bu kaldı. Hafya gözle çok şaş. Hafya gözle çok şaş. Gözle çok şaş. Tuğrati neden bu? Oh. ده کجا سی و سه کجا 20 11 ده اوشا با سی و سه 5 دقیقه بود بعد 5 بود 6 دقیقه خواهی کنم این اوزی کمپلیت 3500 ده کسی رقم افتاد 5 دو خب اکه میشه 6 سم لف مینوس 1 سم راهنمو 11 سم اکه جون باز 4500 اریال 500 سم اکه جون ایسه بریم اکم گلی پایینش تمام گل بعدش تمام اکجو رقم 6 رگفکه ویران کرد اکجو اشش بدم دو ایسه میریم بخشش دوزن ایسه 6 گل رفتن گرفته اینه 3 10 4 12 5 11 6 27 21 یک ده دو سه ده اینه یارو بلند 3000 که علی پیوز کنده 6500 میشه 5 سم لف مینوس 2 سم راهنما 10 سم باس 3500 اریال 9500 بوزی اکجو من 10 کسر خط بزنیم اکجو 10 کسر خموده پیوز کم خکم اول 2 زده کم 500 میشدی یکی مزوش دیگه Короче, 5000 500 بودوشی دیگه ازش اخرام رو پیش کردیم مکان. برفتیم 6 دقیقه یکی از اون بود دفعه بزرگ سری ازش دیگه. بعد 6 بود زد. علی مردم بزرگرد مکان. من جوری مرد کلی بتون. کلی گفته گلی دهنی گو والا اینه کلی دام کلی رختم کلی تمام ایسه به مکان ششلی مزور تمام ایسه سه چهار پنج شش هفت سه فکر کنم تمام ششلی مزور 4 21 5 12 6 27 21 22 22 3 21 باشه دو با زمان جکپوت اکجون این جکپوت شد زد رفتیم 13 بازی 10 کسا میشه 4 سم لف مینوس 3 سم رفت ببین 5 از اون اکه لف 2 سم دوی راهنمون 9 سم علی اکجون پیش که من باز 2500 8500 اکه اریال دستی کن اکجون اکه هم دمی اکه 500 هو اکه علی مردم بزر بگی بگردم اکه
پیس کم اکا جون دوست میشم یارو بودم مدو ششتیم از او پیس کم اکا جون پیس کم اکا جک پوچو علی مردم بزا بگی بگم اکا جون سه ششتیم از او بزا یا گاول اسکا زدیمه بوش کرده یا گاول اسکا زدیمه بوش نمیدم سه ده اکا جون چهار 20 اکا جون 5 10 اکا جون 6 22 اکا 7 10 اکا جون 1 21 2 12 اکایی که رقم میشه دوشا بوس 8500 اکایی اریول هشتم علی 12000 بله میشه 3500 نف 1500 راهنمو 8500 تم اکا جون علی مردم بذار دیگه بگم کارت علیش تمام شارژ هفت نه کارت علیش کلیت گرفتی دو هفته من هفت یک دو سه چهار پنج شش هفت که ویدیو خود کندن نیست که اوج بابا کلیدن شده خیلی کلیدن مکجو چقدر کلیدن تمکن میشه هفت 20 پروس اگر کمیته خیلی که خاکوف بالا دو کل بکت نایدم آخر خیلی پیش کمیته کردی که با اون کات 22 21 اینا کجا تو سوخا کجا خیلی کلیدن بود تو ماتره شو بگم ما داخل کلیدن ما کو هم ما به چش نگاه میکنیم علی و وارا بودیم 6500 بوس وارا بودیم و هفت وارا بودیم که بوس علی اکا وارا بودیم ده و 500 رقمیش وارا دیم لف اکا وارا بودیم نو راهنمو وارا بودیم هفت 10000 روبل زاگیرو شد تمو مالک 5 دوری اکو مچو دکا تمو مالک ای 50 کیلو پنج 26 ده هفت 33 یک 22 ده سه ده چهار 21 باشه با 33 لف اریول 6 سم باز 6500 9500 علی اکا میشه 3 سم لف 9500 راهنمو 6500 خلاص خلاص بدمش اکا جون خدا اکا تیوب لگو اکا جون يا اخي مشاكل دلوقتي كذا كلام معقول ده خمسة زمان مش هيك خمسة تراك زمان يعني هم انا بمشاكل تراك زمان كده ايام انا كان جولس كده جولس شو ده جولس كل كان تصل خب رفتم اكاجو رقمي اكاجو
7 یک خیلی چکی تر کنزده سرکم 21 رقم 20 رقم 12 20 رقم 10 رقم 20 22 اوشم هم بزنن با 22 زنن جکپا رقم او تمام رقم 15 کسه چه رقم یکم اوچته اد یکی تا اوچته خیلی وقتش رقم بید بالا رقم زنگ تو خودش داشت رقم وقتش دو رقم هم یادش رقم کنم بالا رقم زنگ خیلی او زیاد کام کردیم تو اگه آلیو لکجون 5500 باز اکجون 6 سم علی 8500 میشه 2500 لف اکای 12000 روبل رقم زد 6 تا راهنمو 2 گل اکجون علی مردم بزن بگید خب اکجون گلی پایینش اکجون گلی تمام شد نه تمام اکجون رقم ده گلی کاربون گلی پایینش باز گلی اکجون گلی پایینش گلی پایینش گلی 1 21 2 10 3 24 22 5 10 6 30 7 11 اوش اکر باز بسی اکجون اکر آریو 5 باز اکجون 8500 7500 علی میشه 10000 شنر لف اکجون 11500 راهنمو 5500 اکجون علی مردم بذار بگی بگردم کجا رقم چه گفت که بیان کنه کجا ای هفت کجا هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت 20 یک 21 دو 23 که علی 3 11 4 10 5 21 6 10 با 23 شما جون آریو 4500 باز اکا 8 سم علی 9500 باز 10 کسا میشه 1500 اکا جون لف 11 سم راهنما 5 سم یک تا از 2000 که نسته شد تمام کردم بیا او شد کجا یازده ده 31 20 11
21 12 اوشا و 31 رقم 5 اکای علی 11 و 500 باز 7 و 500 اکای اوریو تا خب اکای اریول اکا جان اریول 400 اکای میشه یاسم لف 10500 سم اکا جان 4500 راهنما اکا جان این سه نرسو نباشد دیگه این سه دیگه این سه دیگه نمیزده باشد دیگه این سه اکا جان قصیر رو اکا جان قصیر خوشو نرکشه بزن خوشو نرکشه بزن اکا جان توقع نو مودا موجدن بزن لینگوش قب کش بیست دو 12 21 21 جان 21 اوشا با 22 اکایی که جون باز 10 سم اریال 3500 علی 10 و 500 میشه 500 سم 10 سم لیف راهنما 4000 بده اکا جون گلی بیام کدی گفته تموم اکا علی مردم بذار بگی بگردم کنی I have گلی برسه خب برفتیم اکا جون I have یک دسته گلی برو کنی چون اول پرده میشه خوی چی گفتایی شب تو رقم یک ورق میشه وقت 22 اینه نو مشکل رو نو مشکل خوش تکش میگه 20 21 10 11 20 1500 سمی برای بگیرش 10 سم یک راهنما 2500 میمونه 10 کسر برای دوندم لف رقم ورده میشه برای بدوی میشه هستم کسرش نرسیم بعدی برای بعد چک علی برای بدوی 7500 رقم 8500 اکای باس برای درو مدیم اکا جو یک اوش هم زرگیده اکا جو خوبه خیلی دنباله خوبه میگم دو تا اوچات اکای یا تا اکای امیما تا تیمور مالک امیما لویق اکا جو خب بیلیانر اکا جو خیلی اکا چورو اوچات شرینان یا دست اکا جو میکنم خوبه بیا قدش نمونه که کلش سک شرینان آیا اکا جو یک 31 دو یوش 22 نمبر ده بیاکم 3 10 بیاکم 4 11 بیاکم 5 20 بی 6 21 بی 7 20 اوشو یک بار 31 اکا جون شما خودم پاگا میرسه چه دیگه بعد آخرش بعد اکای باز ایوان مایل اکجون باشه که تو دستیوز بماند که اکجون نامومده سیز ماریو سیزده سم رقم زد باز 8 سم اکای علی 6500 میشه مینوس 1500 8 تو 500 هم کسا 20 اکای میشه 9500 اکای لیف راهنما 10000 بله اکجون اونه سر خر میگه بومکن اونه سر خر بگوزم فعلینا خیلی گوشش می‌پوزه، کم خیلی گوشش می‌پوزه. بیشتر داغ می‌کنه، ای بینی میشه می‌پوزه. ای دنگرک. خرسی کنم تا، خرای جار پرید، چرا خر پرید؟ اکی می‌دانه خر پرید. اکی می‌دانه در گودکی در اون خر خداگی که چون 22 11 21 22 قداش رقم 6 اریول اکجون 12 و 500 اکجون رقم نمیگیم همین خرکو هیکی نچی میگیم سو دباش تو چی میگی که پیش میره اکجون باس 10 و 500 رقم زد 5 و 500 علی میشه 8 سوم لف نه سمکر نه مو یک 500 اوزو گرفت
های بیس بوله ها که یا اون قسمه تو خر وقتی که 6 تا بلوش کو ich میگم چی میگم چی میگم چی میگم چه پیش رو ولی دوست بخت اول خرد که بخت اول یکو دیوم رفت که جو بخت اول بخت دیوم اول خودی بود بخره که جو خره که مو کردیم کو چی میگم با مانکری چی میگم که مانکری چی میگم جو با من نمیکنی بو های کلیسا ich میگم که مانکری چی میگم یوش چی میگم یوش میگه 21 12 20 21 هم 21 کو 20 21 12 10 اینا کجا akay aryol budurun yozdo pansad yasında yasın akay boz budurun nu pansad yasın akay budurun çor pansad şaş hazır ruble zagi dojo iya ve bu katalar şey yemek yemek bu pansad agam moda boş nar boş çuluş far ben khar çankay çuluş çuli khar çankay çuluş ne mi kayda قربون شو مثلا خليك اول قربون الله ياك اساسا خشك كنا قربون ده وراش مكان بيستاك ولا راش او بيستاك دي بو انا هو من كان بو يحصل بو يحصل بنا كذا كان ده وراش مكان بيستاك ولا هو يا بو Yozda da 22 biz ya bu biz onu ben tografın taraftan biz o şansa ba biz de kaçın evet tografın da dani kovalı o tograf arıyorlar kam rakam ya kaçın da yozda hazır bile boss nusum ali 3500 میشه 7500 kaçın akayf 8500 راهنمو 7000 بده 6000 دادم تموم یو چوش کی بگم سگ میگه اگش نگه میگه خودش میگه چقدر کنه رفت میگه سگ خودش به خود شوسه میگه اگش نگه سگ یه هفته او کنه میگه رفت میگه داری خودی میگه چقدر کنه میگه باید از تو خودش شوسه میگه انا خوب کنه میگه انا خوب تماشا شوسه که مو میگه سگ خوب با خود داد از چون چهار اکا 20 5 21 6 3 کارول 7 23 اوش نکا جو 31 دامور اوش 4000 اکا پیسی که متعرض بلا والا با 13 سم آریول دستم یک 500 علی میشه اکا جو 6500 لف 7500 راهنما 6 اکا جو کدام مشتر مگر سیتا بوده قاک دارم کدام مشتر سکندر نکن ششم مزور بوده هفت بیست سه یک بیست یک دو بیست سه بیست یک چهار یازده پنج ده آشو با بیست سه رقم هفت آریانو 500 اکای بست 2500 500 سمکه علی میشه 6 سلف اکجو 3500 راهنما 5500 اکجو خراجه پرید چرخه پرید اکی میداره خر پرید اینا گل بانش تمام آخرش بردار این بودی که من کسی سیم پیشتر باشو او پیشش
Salom agate birinci Salom alaikum akasat birinci nakhute makaroni ko akan chokai akan nasta ko chikin akan. Bikaze khum bkhir bikaze khum. Çapası ne akacağım veli peliga soracağım çapara bay çum çıkar ne ki xarda soracağım xarda aka itak itak yardım o soracağım tamam ne ki bay aslan soracağım ne ki kayfi xar bu diye aka maksat baraya kadan işte mesela baraya haykır işte vapçı kayfi xar diye kılıp kayfi kaymi buraya aka aryon rakamı yak akacağım 12'dasın boz akacağım 12'dasın minus 500 aka ali da akasa Arkay میشه اکجون 5500 لف 13 راهنمو 5 اکجون علی مردم بود اگر باید دو گلی بندش تمام اسه گلی بندش سه گلی بندش یاگو سختی که نده که اما که بکی کار چرکم شش بسته که اوزاد یار دو رفتیم یار دو رفتیم که با 23000 با آیا رفتیم که با یک زده که نیکن ندی رفتیم که تمام عدم 11 30 اکجون 3 پیسته خواهر 30 میگه 22 20 21 11 اوش عباسه پیسته چه 4000 پیسته که تاکایی میشه 9500 روبلا نه فقط 12 اسم راهنما 4 سوم علی مینus 2500 بوس اکای 11 اسم اریول 11000 روبله علی مردم بزن کنم ششنی مگو درگی داشت اکا علی اکا جاستی اکا علی دینیم از اون میشتیم برای درو بده خوب بکفانو چشه 11 اکا جون 31 10 22 20 20 اکا جون 21 هاشا بس یک باز اگه 11 است میده اکا جون 7 بازی 10 کسا اکا اریال 2500 علی مینوس 3500 6500 هم صفر اومد اکا جون اوزان نستیجو سوره هو اکا دور چید کاملا نستیجو هم خیلی گیزاله چرا افتای مثلا دستیجو بزه بشه که دبا این بازی عصبی نشه میگو بود نمیشه اکا جون نه سمکه میشه نه که نرمال نیوزشه 11500 خیلی اکا همسوی ارگینالیو که همسوی $2 اکا جون 3500 راهنما اکا جون سوز اینجا که دسته او باید رعچتوی یمو روی پیرزوای بگیره خب اون خواهد پیرزوایو اینجا ماتی دسته او باید که همه طرفت اینجا کم نمه یکم تو دو دیسته شکم اکا علی فور پافتو بوشه بلیس اکا جان سوز خوزا بزیم اکا او دیل چوکه سوز دی سامتون دسته او خوب تینکوف دوری نه اکا تینکوف کنه که سرشی نه تینکوفای هیچ کنه که سر پشته که مقصد ای سبیبان میشه پرتوی خید کردی اکا ای دوشنبه میشه که سبیبان پرتوی اکا 31 11 21 10 22 11 اکا جون 20 آشا با 31 رقمی هم اکا جون برگفته تموم علی 5500 باز 6500 اریول 10 سو 8500 میشه لف 14 سو راهنمو 3000 بله اکا جون
Karta Aliş. Ayı. Tamam bıraktım ayı. Biz sana karta çıkıyor şeyler. Çok hayvan para haber misin? Як си айси болом сиде кысча барамыша биз да бистыды биз якажон бистыды як акажон хахар бистыды хар дига баси ошо раҳнаму 2500 лев 3500 миша 8 сум али 4500 боз 6 сум ариол 9500 рақам зад 12500 акажон Haydi gol itiş tamam. Ya ben diyemedim mi ki anamı? Du bistidı, seda, çor, da, panç, da akacon, şaş, bist akacon, haf, bistidı yak, bistiyak. Ayse. Aryol vara budurem yozdasım. Çor pasa kay boz. Ali sesim vara بدون مکان خمیشه وارا بدون شش و 500 لف وارا بدون وارا بدون دو 13 و 500 دو وارد اکر هنمو وارا بدون یاسم اکجون ayse Ali mardom bize bege bugardın akım. Ayse. Ayse. Sedda. Çor. Yozda panç. 20 akacon şaş. 21 هفت 11 یک 22 20 hoş ama 22 rakamı یک Ariyo da pansa bozi da kasa bosa ka 4 sum ali akajon خب 10000 روبله میشه 6 سم لف 13 سم راهنمو 500 سم akajon Haydi. Duozda, 20 akacon, 21 da, 11 21 Hazır simil, şaşırdım hazır bile bir giriş. Ariel var diyeyim, boss var bu sesim. Ali var bu durum akacon, Yasin rakamiş var diyeyim. Lev var bu durum 12 hazır bile rakam bir franamu minus 500 var bir de rakam sen.
ای دل گرم باز داشت گل بیرم تمام ای پاک بدیارم پنج یازده شش بیست دو هفت دوازده یک بیست دو سه ولد باش ده آشا با سه ولد راهنما مینوس یاس مکجون لف یازده و پانصد میشه پنج و پانصد شش و پانصد علی باز اکد دو و پانصد 10,000 بله علیو علی مردم بزرگردم هسته خب کارتالش که اکا علی دیستی پیشترش گل دوزداشت شش گلی گل دوزداشت کارتالش حالا چه کسی که دوزدی گل دوزداشت گل تمام و کارتالش پیشتر سی 20 اکا جون 10 23 22 11 20 آشان سه بسی اکا جون راهنما 4 3 و 500 لف 11 سه میشه 5 و 500 علی باس 10,000 بله علیو 9 و 500 اکا جون چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه 4 10 5 20 6 20 7 22 یک 22 21 سه 12 آش هفت 22 رقمی هفت آریو 9 سم باس 1 و 500 اکای علی 4 و 500 میشه 4 و 500 لف 13 و 500 سه سم اکای راهنما اکا جون همیشه میگه نمیمونم گیرد میگه همیشه میگه نمیمونم گیرد اکا باس ای کنیم اکا شیدم گل رفتن تمام بیست و دو 20 10 21 20 10 سه توز آشا با سه توز یه بولا آریول 8 بوس 500 سم اکا جون علی 2 500 میشه 3 و 500 لف اکا جون رقم 17 و 500 بوزی 10 کسر راهنما 2 سم یه بولا بیا خود رو افراد حجاجو کن روی خموچه ترنگی خود نه لوش میکنم باید هر مثل خود ششنی منظور یک هفتان جکتون یازده دوازده 20 22 میشه 21 10 20 آشا 22 رقمی 4 آریول 7 و 500 باس اکا جون 0 علی اکا جون 1500 رقم 5 دو میشه 3 سم رقمی 4 هم اگه زد نهینیم از اوش لف اکا جون 7 سم راهنما 1500
علی مردم بذار بگه بگردم اکم. سلام علیکم همه کسا گفته. یوش. کارشش چند بگه. 20 کس میشه که 20 کسل نه پاسا بوزی که ششم از اون تا که 11. سلام علیکم همه کسا گفته. 11 بوله رقم یکم میزنه 20 یا وقت بوده سخن 21. 22 علی 21 10 با 22 ش رقم دو اریال 7 باز اکجا مینوس 500 علی اکم 3500 میشه 9000 روبله لف اکجا 6500 راهنمو یاسم 9 8 9000 اکجا 9500 یک کن بریم نوسو سرور بوده رقم تا اینم کابون عمر همیزنه که میشم راهنمو اکم بزنه امیمه همیزنه سسیم شکل سرور بوده رقم علی مردم بذار بگه بگردن اکجان دهانی گو علف نشاو گیر امیمه 15 داره کی کاربون اکجان پام بولیوز یک بریگ ما پشکل هدفتر چه بنیسون تو موزی بعد یک کنه کمایلی خب بریگوف که دو بایرون کنه هسته بعد یک کنه بزنه من لکم بعد کم بزنیم با مقام نشه اکجون آیسه 20 10 22 1500 تیم بعدی وره اکجون جوک باید کنیم راهنمو مینوس 500 بوزی 10 کسل لف اکجون وده میشه وره بدرویم 7500 اکای علی وره بدرویم دستم باس وره بدرویم مینوس دستم اکای 5500 اریال وره بدرویم اکجون ایک 10000 بله اکجون یک 21 2 20 10 20 اکجون 10 22 10 آشا 22 رقم 6 لایقچه نمان نکن اریو رقم 1 5 10 کسا باس رقم 6 4 10 کسا اکجون علی 2 5 یاسم اکجون میشه 20 کسا رقم 4 7 لف 10 کسا رقم 7 6000 بله راهنمو 9 سوم آبشیسون رقم 3 اکجون آنکه لیمون 12 سمون راهنمو اکجون آنکه دو بالایی خب راهنمو اکجون مینوس 3 سشه بوزن مثل خبر از چی بوزی کتی بوز و یفته میرم اکجون چی نشه اکجون خیلی کده اکجون 3 سمین 12 سمین نقص تو کن بوده 2 سمین دی 6,000 زدی اکجون 6 باشه 6,000 10,000 میبخشه که مگر 10,000 زد ببین سه رقم که دو رقم تو پیش کم چکم ببین دو رقم میبخشه کم سینی مازوی پیش کم تا باز هفتینی مازوی بشه میبخشه کم باخته خودم وای خالی بالو چنزه بالوی یک کاسا بود باورم هو خیلی اکت باز دست میزدی هفت پانزده باز ده کاسش ده کجون میبخشه کمات وشت خیلی ششنی مازوی که خیلی پیش کم تا کاری که باز ولی اون رو بگم وقت کسی کم نکم شناخت سال که مکم اون کمیسه میگه زیاده کرد بس کمیسه بس کرد اکل بو اولی که تو مکم اکل
پول زده چیکار میکنم کم اولی که کار میکنه یعنی ما فایده نظر نکنم خدمت دام مقصد نه که کسی چند نکنم اوکی گلی الان که گلی 2 5 3 گلی بالای اکجون یک لیمونچیک راهنما جانده بالای کارون این کتی که بالای دو یک دو بالای تمام آیا 2 3 5 گلی یک دو بالای 3000 بالای رقم دسته 12 21 20 20 11 10 یک و 21 بازی لیمونچی 15 جب راهنما مینوس 6 سمش دمکجان اریول 7500 باز 7 سم 0 که علی میشه 6500 لف 5500 راهنما 8500 صدا تمام شده نمیدونی که فیلم یکم اگه 5 بالای یک بالای میمه اگر علی میشه تماشا بیان چهار 5 بالای 5 بالای دهنی که والا خیلی چه میکنی 5 یک بالای 2 23 21 14 5 11 6 20 7 22 1 10 11 که بازی ده اما 22 بازی زده کجا راهنما مینوس 3 امیمه 12 است میشه مکجا اکه اریول 10 سم باز 6500 مینوس 1 سم علی اکجا 6 سم میشه 5 سم لف 8 سم راهنما اکجا علی مردم دو زبیگی بگردون کم بالای رقم اکوی میزه یکی لیه باز بدره اکجا باز بدره رفته بالای رقم سپاس نمیشه جوری بالای رقم سپاس نمیشه 15000 پس 15000 جای بالای میبریم رو ما اگه 12 است داریم هر تو من 15 است سرکده بالای اکجا دو بالای یک دو بالای یک میره یک دو بالای گل 6 گل 3 یک 21 دو 21 3 10 4 20 5 10 6 20 7 22 اوشان با 22 بالای و فرش رکه یک دو اریو 9500 بوس اکجان 6000 بوده علی مینوس دوستم علی حتم تکه علی سوال نه جواب ده 5500 میشه 7500 لف 7500 راهنما اکجان اگر یک دو بالای فرش رکه گل 3 برای پول کنیم برای سوپرتای بتش نکی گو اکا گو یک نگذاش من نخ بوای میخپیده گو فهموشه کشکش تو پول یک نگذارم میسوبا میشه باش که تینکافا خوش اخمون ادرومده سه بو سمولوس کسه فهموشه دا خب رگوفکا وایرو کده کجون 22 20 21 3 10 کجون 10 11 اگر رفته پرسه ای ورک شده من 22 بوده یک زد 5 کجون زد خب علی مردم بذار بگی بگردم اریول رقم 1 8500 رو بوده باز 5 رو بوده علی دست میزه رو بوده رفتیم کجون نه اگر رفته پرسه دیگه شده مکان
اکا لیمون اکی علی اکا پیاس بمونه باشه که یارو بلام خب سیستم توزا پیسش دیسمیز دلی اکایی که جون میشه اکا جون 4500 لف 6500 راهنمو 6500 الان که راهنمو 15 میشه لیمون چیگنه 1000 میشه اکا جون خب تو خودی رفتگی موقع بوی کوسه خطای باره میاد دیدن نکوسه ay şaş benim. Ulan bu bir biraz ne? Bu ay espriyim parça bir dakika. Dur kapat. Ha tamam şu. Doğru ben fotoğraf yapıyoruz arkadaşlar. Şurada ne diyeyim tamam. Ay şaş böyle parça bir şaka şaş böyle parça kademe kırmızı ne var? Kademe kırmızı. O şans zargi dakika. Ay şaş. شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج 11 21 بالایی هست 22 بالایی هست 23 22 4 10 5 20 آشا راهنما بازی بالایتون برکن اکا اریال 8 سم باس اکا 4500 علی 0 میشه 4 سم لف 6 سم راهنما 6 سم اکا جان حالا که رقم زد 12 و 500 راهنما 6 تیم از پیس کنم اکا جان گل ده تمام برای بود که نباید برای گل شد آچور پنج بالای پیش کردی یا که افی پنج بده باید کدو آفیس گلی امیما شش سیمونه یکا 18 میشه پنج بود کو کنم پنج بودی کنم پنج با ما دو گفته گشتم تمام راهنمای پیس کردم اکا جان پنج هم بود که کارو چکم دیگه 20 بود دو نیست پنج بود خوب کنم پنج بیست گفته پنج بخورم امیما پنج بود که کنم پنج بود با پنج چند هست به دو بود ای بچه دو بود و خلاص میگه بچه بیا ششم کردی اکا بخدا نه سمکا 15 اکا دویم تمام توغره دو بود و خیلی اکا کوون اون پنج بودی برای مفتی سمکا ما گفتیم چه باید به بختوار در بوزی پول داره مقصد است چه باید نپرتو و بوزی بگیره نیست بگیره ده اگر دوایش بایم استراحف کبو هست بوزی در پول علی مردم بوده بگی بوده ماتم شاید 20 و خواهد 20 بوده اکان بیو جون تقریبا 3 زده چو علی مردم بوده گردون اکان یک دیگه بولده 3 زده چو بوده اکان بیوی نگم 4 11 5 26 27 10 1 22 2 23 22 1500 ورش امیما خیلی زدی اکجا خیلی کردی اکم اریو وردن باس ورا بود روی مکجا 3 سم رقم 6 علی ورا بود مینوس 3 سم رقم میشه ورا بود 2500 لف 4500 فرام ده راهنما داور مکجا انا اکجا اکا لیمون چیک
12 است میشه 12 است مکه راهنمو ختم میشه مکان ای رقمی 10 اکجون 10,000 زرگی در شما یک بیسه بولوی اکجون حالا بیروز نکردم مکه ابرانا پول تا پیس کردم ما فهمیدم فرشته بود نه که اکجون مینوس کردم ابخته با ابرانا پول دادم کردم اینا لیمونچی محمد فرشته بود نه که گفت 5 وقت کم 5 برای اخیر اوضاع جونش نکن یکم مچت که تیمومانده که دوی مچت لوی قطع امیدوارم که فقط بولوی بزنه کنیم آجی بولوی برش اگه کربون تو هیچ کنم نکنه جون جونیم هیچ کنم نکنه وقتی که فاره هیچ کنم نکنه وقتی که رگفته جوریم نمیشه وقت خیلی کدی اکم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 آخه دو تا 20 لیمون چی ای کنش پیس کردم نه کنش 20 بود 5 دو بالای زده گفت پیس کردم تنیما 5 دو بالای نه بود 12 دی 5 دو بالای تمام رفت 2 5 گفت 11 5 بالای 25 بالای 10 11 20 22 یک و 22 امی من زدم دیگه باز دیگه کردم ما 22 چون ها پیس کردم که من نه بود 12 دی نه 12 دی 15 دی یکم نشد اوکی تمام از 5 بود نه با 5 کجا 7 و 5 آریال 20 کاسه کجا باز کجا 2 500 کجا 10 کاسه علی minus 400 لیمون چیک دسم امیشه دسم اکلیف 400 راهنما 12 است اکای کی علی minus 400 میشه علی اتک کجا کی استوب شنکه مکه علی یک سوال جواب ده که علی یکم پلیس کم تا کجا علی 2 5 کجا سوخام بکا کجا 2 5 علی کنی لوی خود ما بگم نگیر مکی لوی خود ما پروسه مقصد است اول دیگه کجا با کارتاش کنی در جوش که جو سوخ میگیرن شیرین موزیک سوخان کرد یکم 2 5 مکه بگم اکم اتیم تا کجا 4 میشه چخش که مکم 5 دیگه بگی بی او چطور تیمور مالیک لوی خیال رقمی دو میگم مکم گل به نویسی سوال به آواز سوال رقم چیزی اکم سس میشه کجا چخش که میگم مکم 4 میشه نگید نریم استوبش که مکم سه 5 که هوز یک سکون بس من سوال رقم انیخت مکم تیمور مالیک هم جاست 5 گیرکم از به و برای 5 اوچرا تنه که اکای تیمور مالیک برای 5 اوچرا تنه روز میبینیم که چون کم رقم خودش کمش میگیریم که 2 6 اندیش کو مالی کم یک دقیقه است که سوی رقم نویسی چی میشه نه او که نمیشه کم نمیشه شه نه سیس میشه که خودش کش بگیریم که و مالی پاس نمیکنه که سو پات شه نه درس نیست کم ایدمیم 3 و 5 اندیش کو یک سکوند بس او پاس نشه پاس اکتر دوست که همین پاس باشه 3 و 5 و 6 دوانش میشه میشه بس هزی اینجا اوچرت اول خودش و علیش باشه علیش نباشه سوی بر اوچرت میگیم مکم یک دقیقه کجون برای کنم میپرگم بسید تموم tak już no ale acabamos de چه اسمی بدونید اونجا بذار که جون کارت پرسه کلام یک کارتون میبره که جون میگه اسمی بانکش نمیپرته همونجا ویدیو به چه اسمی میبره اسمی بدم میدونه که نمره بزن دلیل که آخرش ویبرات بانک میگه با هم اسمی بانک ویبرات که بس یوز اکو یک دقیقه 3 5 علیش روزی اکا جون چون بوده که 4 بولوی اکا جون راهنمو چند بولوی بلش ابو رقم راهنمو 3 و 5 علیش روزی علی 3 و 5 علیش علی значит اکا 2 3 میشه اکا جون راهنمو رقم اکا جون 5 میشه اکا جون
Ali işte aliş kam ya hem konca aliş kam boloy to çanda se paş kam. Oha aka aliş kam sumo bara ka padu des şirna akay bilenir. شش دو علیش بود شش دو اگر سوی رقم روزی شما خیلی کلی اگر 20 سوی رقم اگر جا روزیش کشید علیش که رقم اکی علی عده سوی رقم هفتو چهار بولوی تمام اگر جو ayda mere makacım. Ayda hafta şöyle buluyor. Tamam. Ya ki böyle kakam ya bekliyorsam burada. Akan büyük akan buluyor sen isti akan. Ayda. Da se bistedu çor bist ha ki ali tonu ha ki sivuyak ana. Da bistiyak oş abasiyak buluyor tonu akacım hafti rahnamı da akacım. امیما 12 راهنماختم 12 اکجون اریول اکجون رقم یک هفتم باز دوستم مینوس 5 مکی علی راکت کوکاکا علی میشه 1500 لف 3500 بولو یک راهنما 14500 بوزی اکجون وی 14500 راهنما خوب راهنما من راهنما بده راهنما هم ده کاستن توره ده کاستن است ده من خواهم توره کوچم کاسته کنار است چون توره هم بوزده چانس مثلا هم بوزده علی مرد بوله که به اکی لفم دیرم بخش لف کاسه تخم دیدن باید 500 لف 7 بوزده رقم یک سه کاس ده بوله اکجون سه کاس بوله 7 یک 4 اکجون بچه اکاد ویدیو میپرتون نمیفهمم همه ویدیو که کجا میدونه در کجاش کجا نمبر بزنم جوش دو نمبر بزنم که دلیل چه خودش من میپرسم بام بیاد میزنه چه اس بی میدونه که بوله تینکو فبی چه اس بی اکام جوی همون تینکو وقتی بولوش بی اس بی که چه اس بی درو همون نمبر رو که من بزنم که جو وقتش بانک میپرسه چی بانکه یا برای ویدیو تماشا کاکا همجا نمره مثلا که ویبرات بانک داره که همجا یا ویبرات بانک بچه نشو دلیل خیلی ویبرات بانک برست سیبر بانک دایکون شده این اکام مذاکره گفتم اما اسپیبر دو ویبرات بانک دارم چون استریم کو ویبرات بانک او ویبرات بانک است سیبر بانک ویبرات کو پارتو تمام کم نه کم نمره که من بین هفت کپیات که نمره زل داشته تمام کم بعد گفتم آشش یک سکون کم سیمه کم
بس اگه سوی اگه بیا که خودش میشه از ما برام اگه جان شرکت گویا به شرکت جان بوی پاس نکنید این نمیدونم چی کنم evet işte kan bu çeşit değil mi aga suya mı aga bir tamam aga John kan da bay bay kete tamam رفتیم باز من aga علی با تو شش میرم aga تو بولوی یک هفت چهار سه کسی بولوی aga راهنما aga که بولوی سه کسی دیگه aga شش شف یک دو سه چهار پنج شش شف یک دو سه چهار پنج شش شف یک دو سه چهار 11 aga John 30 aga John یکم بولوی دست 22 aga John 22 aga John 20 aga John 10 aga John 21 هفت بسی بوزه بولوی دیگه کسی aga John بولوی در پندرش خب اگر رونما 14 سلف 6 رقم زن میشه یستم اگر علی مینوس 6000 دیم اگر جان آخه اگر به 6 دمیش نیست سپافده او خاطر همون سوی مینوس تفاوت در دهن گو الاف اگر میشه اگر جان یستم علی 6 میشه باز یک 500 اگر علیال 6500 جوری که 4 سوم لف لیمون چک 9 سوم راهنما 18000 دیم که 6 سوم پیز میشه بزنید که 6 سوم پیز میشه نه اگر لوچی پس که دیگه خوبه یک دو بولوی 4 بولوی یک دو 4 بولوی حیات یک 22 دو 22 سه اومد بولوی زن اومد 24 25 10 6 27 10 1500 بولوی 4 نیم از دو واسه امیما بدره بولوی دا لیمون چی کارته بده اکجام آریو واردیم باس وارد 0 10 کسا علی وارد مینوس 7500 4500 میشه 3000 تا میشه که مکان 3500 میشه که میشه اکجام مینوس 500 بوزی 20 کسا لف اکجام 4500 رقم افرانمو 12500 رقم رو اومده مکجام انا که امیما بدره وارد بولویتون 4 نیم از اون بدره فیگریش 13500 با کمیسه بگیریم لیمون چک 4500 دیگر مون اکجام 13000 فیگریش 500 باید بولوی کمیسه بگیریم 500 باید پوینی اکای بولوی هر کنیم دبانی برو میتیم اگه لوک تری بعد برای خواهی کلاغوتک میزنیم اکجام بولویده خوش میشه اوه دوی سه خالیش کردی که اکام خالیش کردی که 500
Haydi. Daha zor bulur. Ne çiziyorsun da? Ne çiziyorsun? Bistiyak. Serublar nasıl yani? Da kaçım. Duvozda. Da. Bistiyak. Bistiyak. Boloyu bu var. Bistiyak. Poyunyan var. Sesime bir sen zor bile kaçım. Soğan mekanaka serublar. Olha, me sou do tamanho de jogar, acabou isso, eu gasto. Sevar sonuç durmaz. Korvon vara sonuç vara mişa, acacon çoğunluğu ama kay mişa. Temu malik yakın uçak acacon diyor uçak böyle kay de ki acacon düşünün kakam. Vara lef, sögol akam. Vara çoğuna girum, mişa. Metre ne yok abi güzel. Mişa ne var ki benim metre ki mişa pırzana koda daha ne go Allah. Evet canım. Akam هست بزنم تیکوف 650 دپارتمانی شهر خیلی تو مگه کنم و تو زوج خبر نکن خیلی کلی کن پولانه زوج کنی akam میشه ببینه اسم اکاجون وارم میدونه ده کی میشه شف سربولی وارد چوره چوکه اکاجون ها گفته میدونه تمام چور میشه دوم بالای کی 13 سمش 7000 میدونه امیما 20000 ویگش بالای امیما 7000 چور میدونه امیما اریول وارد باس دفاریم علی دفاره بودره مینوس 7500 علی سه گرفتیم راکت اکا علی اکای میشه اکاجون مینوس 3500 20 کسه نف یک 500 راهنما و 500 میمونه اینجا کی سومه پرته اکا علی تو دانو زوغا زوغا قاب تیغ میگه دور گفته لیمو چی بما خدا کلیتیو سلام علیکم گفته امین جون چو که امین جون گفت لیمو چی دست میز بشه مکا جون دست میز دست ندینیم از اون میز بشه مکا مینوس 2500 20000 بگیر شکا جون 7000 درو دکه 20000 بالای 20000 پایینی اکا جون اما امین جون فهم کلی بتون مکا جون تو کسی کلی بتون به حساب بنویسم کیو اس ام اس چون سکیت اومده خوبه انا گفتم نزد اون رقم خود اکم بالای رقمو اوچرات سه موچرات جیلا رقمو شده مرحمت سه موچرات ای چور ای سه میره مثلا سه موچرات بو وایدا دا بعد اینا از خبر نیاد دا سه موچرات اکجا چش که پانسون که من سه موچرات بالای رقم بزنیم بالای رقم اکجا نمی بالای رقم از سه کس ایسی نکجا ای سه سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج به خود درم
سپاس گواه کافون که می‌دونم یک تک جو تمام سپاس که سکووی توزی دل بوده کارو دا دام ولی دام کارو سه 21 نخت 4 میشه 22 نخت 5 20 مطلب 6 20 مطلب 7 اپاس دو 23 مطلب 20 مطلب 20 مطلب اکم لف اگر دیده بی 7 زنکو بوی 7 نیک بولای نماز دیگه بولای یک دی پس یا 7 یا 4 اکجون تو شروع رو بازی کنن 20 20 21 10 20 هیچ که از زمارانش نکجونه اگه علی عدم نکته بشه شیر ندک بیام یک شما چکجو باید میشه نمیره بیا یک شما اینترنت هم میشه ده 23 او شما اکجون 22 او شما و 23 رقم هفت یاسم اکی لف لیمون چک دینیم سمیز دیم هفت دهیم سم کنه داشتیم 14 سم 15 سم اکی راهنمو آن اکی آریول رقم یک 6000 بله باس مینوس 500 سم نو 500 داریم کسی خواهد چینر علی رقم 2 مینوس 8 500 علی اکا پس میشه اکا جون رقم 4 اکا جون مینوس 4000 بله اکا جون خب 6 داریم کسی 10 لف اکا جون 11 بازی 10 کسی راهنمو 9000 بله اکا جون سه بلوی تمام یک 4 2 3 1 2 3 4 بلوی 1 2 3 4 بلوی گل باش اکای تمو ولی گنجه هستی اکا چیکار پای اکای علی میپاد نه پاد اکا جو سگیده آز بینه بینه کنیم چی میگم یک بیسه بلوی یک 21 دو بلوی اکا جان 12 سه بلوی 10 4 21 5 26 21 7 20 هزار سنی بلوی 200 متر اکا مارختر سخان کنی اکا جان لویق 13000 دارم اکا آریول رقم یک وردیم باس ورده هستم اکا جان علی ورده بودره مینوس 2500 علی بفهم که ای ورده پس میشه چون میشه وردیم لف اکا جان ورده بودریم 10 سم راهنمو ورده بودریم 8 سم ای اکام بیزک تکو خورم اکا جان پس میکنیم باروش که یک قلم نشدیم اکا در کارون کتی لویق میدونم اکا جان بینه اکا 6 سم عد میدونیم 24 نه 23 سم بگیرش اکا ده 12 سم رکت کن سه رقم 4 کسی 12 بود این اوز اکا راهنمو 6 سم بودریم 9 سم همونه لویق 6 سم بودریم 7 سم 23 سم بگیرش یه سم میشه کلیسه نگیرم اکا جان 23 سم بولوی پایینی 6 نیم سم اکا جان آن اکا ایدی میدم خب کی از به 2 سه دفعه کی دگیر مکان 2 سه خب 2 سه کی تیمور مالک سه گیر میگفتگن تیمور سه میگیر مکان جون تیمور بولش چه کاچ بوله میسو بوزه ابی چند هفته میگیره کی میشه بوزه ابی چند هفته میگیره 2 کیلو تموم اما جون نخوی یک بوچه بوزه ابی چند هفته میگیره مثال ایدیو نه 1 2 3 4 رقم مثال هر کسی تیمور بگه اچکو همین کداش که بالا اومد بزنه اکا جون مثال یا اچکاشون داخل نداره بوزه ابی چند هفته میگیره اچکو همین داخل داره مثال ایش اش کدومش بالا باشه هم زده که هر کامل نه هر رقم گرفتن گرنده خب میشه که تیمور مالک 4000 بله اکا جون
4000 پافته این آقا که 4000 پافته میدین چند دیگه میسی 6,500 دیگه میسی اکا جون ولی زنه که نامشه میشه بکن بیتی ممالیک پارتو اکا جون 2 3 اکی علی 2 3 6 minus 6500 بکن دهنی مزو میزی اکا جون 4000 پافته شدیدن خیلی کردی اکا میشه فهمگاه تو اسم شدیدن عیدی میدین لازم açık yak dise çok kadar ki balığa boşa ama biz de dısma buluyor şu mesela kaçıyor. Biz ses bu, biz ses. Masa verci kanka boşa aykon diye mi diyor? Şaşlı mağazada buluyor şu biz ses var kanka. Aygı. دو 20 اکا جون 3 22 اکا جون 4 20 اکا جون 5 26 27 22 یک 20 اینا بولوی اکا جون یک دو سه چهار اکی لوگ اکا جون مزرک کدا بولوی دا بولوی اکا جون مزرک دی اکا جون لیمون 11 سم راهنما 6 سم لف minus 2 سم aquele loiro racadão, se não é bissintoso, apenas que não está são bem mezeca de da boleira racadão. Ama que su hakile, şaş boloy, af boloy, vale porque o vale ser boloy porque racadão. Mezeca de. O hakay sob o canal com oftese minus oftese nas esse racão. Vale 5 droma da racadão. Yaga katu ser boloy khande gidem bio, boss racadão droma. تزگاب میزنی هیچ نفهمیدم تا اکم بین بولو رقم چقدر این مثال حوزه یک دو سه چهار رقم بولوی زیستی نکم ما کارت 10 رقم میکشم که 10 رقم کارت میکشم اکم همه سه رقم اکا جون همه 4 رقم میکنه بولوی اکو اچکای کدوش بالا ما نبین اچکای این ای سه تا بالا ما این پول ازاد اکا 23000 این تو ازاد اکا جون ای همه 4 رقم نمیسو این هم کاتش اچکاش اجر نکه اکا جون یو که این 4 رقم بدن بالا می کم رقمی که بولوی میگن نگه همون رقمو مخصوصا اچکاشون میبینیم نه چند من میخونم که رقم کدوم رقم بولویه همون بولوی رقمو اچکای کدومش بالا نمیزنه که مثلا بوزی ابیش تا داخل نداره بولوی رقم رو میگن کم طرف با فیلم فهمیدی کم طرف فهمیدی خیلی فهمیدنش آسونه ایه دو فراز ما اکان دفعه دو سر بلا بچه سه دفعه داده بیرون چوکنه میشه چرا بگیرم بودی چند سومتی سه مخاطب سه مینا بیاکم 4 کس هست اگر یک دو سه 4 کس کادو میشه 12 است مثلا ایبایتونه که کادو میشه 12 است مثلا بک میشه مقصد کادو 12 است میگیره کم دو وارد دو ما سوی رقم 4 کی میشه میگیره راهنمو رقمی خب 5 اکا وارد دونه 5 سم لف وارد هست میشه وارد دونه 3 سم علی وارد دونه minus 9 500 اکا جون اکه بوس وارا بودیم 6500 اریول وارا بودیم 3 سم بولوی تو من پلینوس که اگه مکانم خیلی اف کمیشه بود بولوی سودو کنم ادا بازی سودو کنم خیلی اگه چهار رقم که بود ناز بولوی میدیم چند رقم جون یگو 4 امیمه کتی که کورون هفته 6 کیه لوی 6 7 4 یک اچکای کدومش بالا نمیزنم 4 کسان بولوی دارم ایدی کس بولوی زدم میگم ای 4 20 ازو شش که پاسمی که بریم ترکای بوس بود کسی اسم همون چند سود بگیرش میگیره کمی که توفا بگیرش میگیری من کتی که میمونتر بولو شش که تیکه میره پنسیلی اگر خیلی خوش داریم باشی بعد یکم بعد خوش هوا کنی میشه بولوی رقم داره ای چوروش بولوی رقم سه و شش اوک سه و شش علی کتی اک اوک سه و شش اوک پنسیلی اوک 20 کاتالوگوش بولوی رقم باشه که بیکنه کم 21 اکجی لنکه باشه 20 ای 11 شد ای 20 کاتالوگ 7 31 کاتالوگ 1 10 کاتالوگ 2 21 کاتالوگ 3 23 کاتالوگ
یا 7 یا که 3 نکسه با کتی 6 رفتگه ها 6 تا 5 میزگه 20 یا چه داره که 5 معلومه متو ده فیلم معلومه ده فیلم کنی معلومه نیست علیق نیست ایدامش kirpi çayacak iyi bistiyak akam. Başlamış kirpi bu. Ana ki iş an bistiyak işte. Yo vara yok ki nakani se akacağım. Bist. Da. Duvozda. Yozda. Bistiyak var işte. Da. Yozda. Boloyu akacağım. İki kize akacağım. Rahnamoza. Ma boloyu da kizmiş kalmalı. Ba poyneş bu sokaklı. Var da hasme pırkayım akacağım. Boloyu da rahnamo akacağım. شش بده مکجون ایسه که سسی میگن نمیسون 15 است مکجون لف مینوس 5 سن لویک 24 سن امیما 8 سن انا که با بودن پیزمیس که مکجون پوری از خوان که مکجون 10 روبلا برای 65 سن بگیریش ای رقم یک میره مکم یا از خوان که پرش که من کیف نمکو پرش که کیف نمارد مکم 10 روبلا برای بگیریش 65 سن مکجون سپاب تیمور ملک خولیگان سپاب ورکه کرون یور ای بچه خواهر زندگی را میگه اینه پول که سوده نکجون پول که ایسا نکو سوخان میکنه کجون ارزا دم بگیرته چو اکی جهانگیه چوی خیلی که پوی بیزی میگه کجون کرون اولوزیم چی لازیم کجون حقوار نکو عیده نگی خطو میگه خطو ایسیز پیشتره چه همه پیشتره چه عیده نگی رکم عیده نگی var eba çay var se çor şaş pap map gire kusuyor böyle kan pap gire akajo na cavkura na gandum as pidavon okhita me dava akajo as pidavon fa chandi var 10000 amin jonu akajo be ma şerinere cingilamu ya kali butum akajo se pap ali çor şaş mı ben cingilamu da kali butum akajo cingilamu da kali butum şerinere çıkı kali da demi cingilamu da akay cingilamu be ma kali butum takajo kali 15 تا 20 نکجون رزمرش یک کردمش کلی بیما کلی بود موقع جنگیلمو دار پاپ بوزدون شش باز شش پاپ جنگیلمو کلی کدوم شهر دیر پاپ شش چو پاپ سوی باید رقم درام نکن شش چو پاپ کیوست میگه نکجون 10000 اکا همینجا دو فکجون 10 میشه چو پاپ بوده اسپیت کمیان بگی اکجون شش چو پاپ ده 10 میشه از 5 سو میگیریش علی مردم بزرگم چهارشش پاپ سوخان بچه چهارشش پاپ سوخان کنیم یک دسته میرفته اریو کتی که شش پاپ لیمون چیک چهار پاپ سوخان اکی لیق ای مرکه خفون هم نموخه ای مرکه خفون هم نموخه اکی لیق یک دوک چهار پاپ مونده تموم یک دوک شد دهی چهار 25% علی درو ماده کرد چهار 25% کی میگیره 25% چهار 6 که 10 سمی تموم وزی سه پا در رو بده اریال رقم یک درونیم 10 کسه اکجون یک میوز که 6 اکجون باز که لیمونچی 5 میوز که 3 سمی مونه باز اکجون 5 میوز که یک 5 6 میوز یک موجه میوز 5 10 سمی رو نمو میوز که 5 سمی در بازی میشه در بالای اکجون
сум ҳаста какаҷон рӯз дабози 5 минус гер корбони умр дуюни мазурга ҳафтини мазур дабози минус дакаса сум аста даболои сум аста масалан я минус и минус и минус и минус анаки акаҷон 25% 4 болои тамом 25% 4 али гирифта али 4 25% сепа ҳафтини мазур дорам али кати 17,000 минус дем нӯҳини мазур минус де ҳафтини мазур дорам 19,000 17,000 минус дем аки али сепа тамом малик 5 доштем 0 шуда акаҷон ҳама плюс минус кайма акаҷон ҳа миша акаҷон миша 4 папша миша 4 пап дода минус 2 сим акаҷон ҳама плюс минус кайма акаҷон иҷа ки сум мепарта ай бози я ҳами акаи ки мепарта али 17 сим минус акаҷон болоитон лимончик 5 мея болоитон раҳнамои болои чун меким хел ба дивара аки ки чанс дора лефан сум дора акаҷон 10-20 сум дора мераса ду болои як ду болои аки лӯ 4 эмимея болоида акаҷон мақсада як ду якоям як аки лефай ду аки корвона 4 эмимея мақсад бинака ягон тигаш сухан кунем پنج بالا تمام 4 5 1 2 تمام بالایتون رفته شد تمام اکی لیور 4 جاکجون 4 میشه و اکجون 4 میشه اکی لیور که سخن کجون 1 2 5 اخر دکه 3 میگیره 4 لباشه بگیره کجون سه بالا تمام بهچه و 4 بالا یک گمش 3 5 1 2 کرچ اکجون رنگوفکا اکجون یکی بی چانس بافته ات دهنی هفت مومد اکی علی اکجون 10 سمیوسیم اکجون خواهر زندگی را میگن ای رقم یک میکفون اکجون یا با بینی که با مخانه چه که بینی که بود دایه فرا بزیر سوخته مکجون 10 سوخته ای یک با فکر میکفون می ابو دیان نکره کن توریه یک توی دوک شویش دیگه تموم ایوان چه 6 دستمی باز که تموم مده گوش دیگه تموم دیگه یک دو دستمی 6 دستمی گوش دیگه تموم یک دهی 6 دهی گوش دیگه تموم پولوی رقم 1 زیو 3 و 5 اکجون 1 زیو 3 و 5 جنجانی میگه از کوزه برو میگه میگه 6 دیگه تموم مده گوش دیگه او ناز بگه بود تموم خوبی دکم ای یک بریم که هفت کارتا که او دفعه 4 رفته ای مردم بزا بگه بگم نکم ای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 تموم اکم چخش که مکه جو علی مردم بزا گردم یک گوشش 10 رو بوده یک گوشش کاج یک ده رفتگیه 6 ده رفتگیه تموم 7 4 5 که رفتگی نیست اگر این تبرای نبرو نرو بکفونیم یک گوشش لیمون چیک میدی اکجون نیست یک کارول دل فقط یک دار بگه 6 3 10 کارول ولی 10 ولی توز یک 20 10 پاتالوگ 2 31 پاتالوگ 3 20 پاتالوگ 4 21 پاتالوگ
5 20 потолок. 21 потолок. 21 потолок ай. Акаҷон ин ҳоз бинем акаҷон кани ягото дамаш ҷогаҳ тусшам ҷогаҳ акаҷон. Не ки потолок 31 дора. И 21-иш нахтай ё ки 21 ё 31. Мақсад акал бё шаша кушоем мешакам. Оне ки шаша кушоем бо гиштилах мешакам. Гиштилах мешакам. Хай бо не кушоем мешакам. 4 ҳедум буромада ака 4 ака бай. Тузуш хона колосион 4 11 дака 4 мурдага. Хафта кушодем 21 нахтай. Кушодем шаша. Дандауш хадиш маълум дауш дилагон рол бозага. 11 алака бинакам ё ҳафт ё фара акаҷон. ё ҳафт мезанам ҳафту дувара мегирам. Тузуш дила дамаш кирпича 20 оша ҳафт бо 21. 10 11 20 11 21 10 ошава акаҷон алака болои акаҷон 2 20 20 болои 20 акаҷон 1 акило хати ки 10 пардем алака болои 6000 метр 23 сум бикашад бози аки ки зад леф зад акаҷон ариол 2500 боз 10 каса боз ясым ошава акада ҳама хапайго али акаҷон минус 11 сум миша минус 2500 7500 дорем каса хам бид лев 65 дорем акаҷон 60 каса 15 болои барем ай болои ака не болои пискен 4 сум дори лоиқ 24 дем 18 мешам ака дита болои тон буд дуромадем акаҷон раҳнамо минус 8 сум мешам 2 сум бози ай болои 10 сум гирем ака раҳнамо 5 сум мемонда болои акаҷон 2 сум да бози лев минус пускаем миша минус минус там 7500 дорем ака фуралем ко тамом ака мерем 23 сум болои акаҷон пони акаҷон бача акае ки пафтор боша али ракетак акаҷон голи гуфта тамом аяги комера вақат 2 3 ака қой баша темур малики 5 сипатаги об тараф акаҷон вара дорем писаш бара ҷунаш бео ҷо мекем ака бе комра акаҷон май аки али акаҷон кимсашам накам акаҷон хелаши аяк менам болоитон акаҷон 23000 акаҷон 2 3 1 25 боло аспект торф балан бия ин акаҷон худи рақами 7 эшта шуд 1 21 ди роҳнамо 23 акаму 23 акаҷон 4 21 5 10 6 10 7 20 лоиқ ака бо 23000 дорем акаҷон 20000 тоза пиш ака лоиқ 38 мешем лев ясм раҳнамо акаҷон 2 сум мемона эмеман лимончи 0 ариол акаҷон 2 сум бос акаҷон 500 сум али минус 9 сум акаҷон миша 7000 буде лев акаҷон 9500 раҳнамо 1500 сум акаҷон бурафтем акаҷон ҳам як 4 3 акаҷон ҳафт як 5 3 ҳафт як 5 3 4 5 6 7 як 2 3 4 5 6 7 як 2 3 4 5 6 7 як 2 3 4 20 5 22 болои 11 ҳафтам болои 12 як болои 20 2 21 3 10 5 ба 22 раҳнамо задем болои вақт ма нафаҳмидам айтанима болои бозикои не ака пул да бой натим биё акам дар даҳаниго валла у одам хуб нест мака ака пул да бой натим ака дидим акам ай 4 ҳафта мака охиро рақами 3 хид ушидака қариб 23 меомад ки не ака 23 меомад ака як гусуд ки то баш ва хато боша рақам хид занда ки хато нест акам дидим ака ки ҷон лимон 9 сум дорем 9 сум не 9 бешем 6 دوباره 9 سوم رقم پافتور مینوس 1 سوم راهنما مینوس 2 سوم لف
35 сум лоиқ анака ариол 1500 бос 0 али ака минус 10 сум назар сум фикр миша 6500 акаҷон акай леф акаҷон 9000 биле рақами 7 акаҷон раҳнамо 4 сум рақами зад акаҷон пурастуа 3000 дар Темур Малик ку мега ку یک سکون باز کن بوده بیام رقم 4 تا بالا باز کن سکون 1 و 7 و 6 و 5 4 خوش کنیم اکا جون 4 خوش کنیم 1 خوش کنیم 1 خوش کنیم 1 نشان خوش میشه باز به بعد این کن اکا دگرو که تکده پیشه که دیگه پاپ از 1 خوش کنیم 1 محکوم بشه نمیشه برای می باز به بعد این کن 1 خوش کنیم بشه شش 22 لایق 6 7 11 1 22 10 3 10 4 25 22 تا 22 پولویو هر چیزی نکردن راهنما رقمی 7 که یک 7 یک میلیون تموم آریول وارد بدیم 0 باس وارد دیم علی وارد نمیدونیم کجا میشه وارد بدیم 500 لیف وارد بدیم 7500 راهنما وارد بدیم 2500 انا کجا راهنما وارد بخشش شد باس میشه کنه باس نه دوانس لیمونچیک دواریم لایق دواریم راهنما مینوس 7 میدونیم کجا 6 سمدا مینوس 8 مکه لیف کسا داریم کجا وارد ها کاروان وارد بالای میدم ای رقمی 7 میدونیم کجا 6 کارتاش اکای باز بعد دیوارشون با خوش میشه بعد این وارا با خوش میشه کجا ماله باشه که بالای وارش کوینی هم وارش میشه بعد دیوارش کولر بعد من یک بولو چه چی باشه که تقریبا از چی باشه که جون 7 10 کجون 1 20 کجون دی اکی علی 20 11 که باید نمیگفتم گرفتم اول 20 میز نکردم که باز میز نکردم که 11 میز نکردم که جون 11 اول میز نکردم که ما گفتم که بیت ما میز نکردم 500 نول شد دخترمون نول که میز نکردم میگفتم که 10 11 کجون 11 10 20 بالای یک زده کجون ما 23 بوزه اکا 14 اکا کی باز میز نکردم میگفتم کجون دوباره ما وقت چطور کنم آریول 9500 رقم یک آب شسوم اکای باز رقم 6 مینوس 500 سم میشه خب آبش اکا جون 5 سم بوزی بده اکا جون از 10 سم 15 سم شد کنتش نیم 14500 میشه اکا جون ای 14500 11500 3 سم بالای میشه که اکا جون لف رقمی 7 سم 60 کسه خیرو هنمو رقم 5500 اکا جون 2 3 خوله اکی علی چه کنیم علی پس کنم اکا جون آن کار به تیمور مالی کم سونده آن که بولای دون لایق 32 سم میشه بولای لف اکا 8 میز بدیم ای بولای دون نکن نحسیم تو زبازه یاست داریم راهنما ای بولای مینوس 10 سم میشه لیمونچیک 6 سم میشه راهنما ای بولای مینوس 3 آده لایق 10 لایق 2 لایق ای دلبه با تکون شده ای چه که خزره با تیمور یکم اوچنم اینجا دو فکر جون تیمور رقم اکا جون بیا اکا ورد دوده 13 میشه اکا جون بیا اکا واتسا تا بلو میکم اکا تیمور مالک اکا جون بوزی بوجودون بولوی نیوز نو اکا خوشید اکا نوز پیش اکا میشه کم چیز چه وادا تیمور مالک رقم 2500 لویق اکا جون آن اکا ای بولوی تا اکا جون خیلی 25 نبوده میشه 7 موارد میشه 500 رقم 2 باز ای رای سون پافته ما بینیم اکا جون ای اکا سون شا بینیم اکا پیش کن تمام 25 رو پافته راهنمو اکا جون راهنمو در بولوی 10 مثل بازی سری دم 15 نبوده دوری همش بولوی دم اونده مایل اکا جون
شش دو علیش لایق شش بشه تمام لایق اکا جون رقم 6 میشه رقم باز رقم 2 اکا جون لایق رقم 6 مایل اکا جون اکا علیش بتایده افسد بدونی کو خیلی اکا ها بولوی کارچ اکا نه اکا پاس میکنم اکا آن دیوز چنا پارتوی نه پاس میکنم علیش کلی ها شش علیش کلی می نمی اکا گران کلا گشت اوز هفتو میگن نه اکا میو خوی می سکم میو که اکا می مغال که اکا آن دیوز سیست عبرد می پارتو اما چند رقمش دوشش علیش که تکشه نه رقم باز evet çok ama kan bir güzel ufka bir akaçı mardum akla خوی او زمین عمیقی که پس نگفته بود اومدی که نکشیم بزن نکجو مغال شو بالای دونی کن 5 رقم 4 5 6 7 1 او 5 رقم امیمه 5 لویق 6 ای اکا 7 1 اکا 1 بیا دو سگیتون ama odama götüreyim ki şaşakayı alırım onu. Ay tamam. چرا چکجون غیر دیگه اکم میشه اکجون یک اگر رقمی اچکای رقمی 4 بالان اومد دوم که اکم اما ای 3 رقم ای 4 رقم دیگه بالان اومد دوم که چیم چه هست نکم خود کجا اکم اون نداری بازی اکا 13 میلیون تا پارتو گرام دوست دیگه پارتو 13 میلیون تا بگیریم تا نمیگیریم تا اکا تمام بچه یا برو نمیفهمونه میلیون 13 هستم 3 سپارت پافتور هم میگه 20 20 20 10 22 11 11 11 20 20 20 10 دو بازی اکا کی زد اکا جان آخه اکا سر زد اگر بازداری 13 سمیسی اکا چیکار کنم من با 13 سمیسی من بازدار میگه 13 سمیسی اریو نه سون
باز اکجان مینوسی امیز دستم دارم رقم زد اکجان میشه 11 سم لف اکا خب باز این بالویا موندگیم داشت 6500 راهنما 3 سم تیمور ملک او به پول بزنه که 13 سم میشه که پول کجای پارتو که پارتو پول ما داشت برام اکا تیمور ملک اکجان 10000 بله رقم سلویق 6 سم رقمی باید تگیم انا که بالوی میشه وارش دیگه میدونی که میشه کارچه 15 سم بود 8 5000 میدونیم 5 میده 5 میدونی اکجان اکایی که لف تا لف minus 4 سو میشه میدونی اکجان تمام پیروز دیگه مکان یار بلومده پیروز دیگه یار بلیگه اکا تیمور کی باز سس میشه مکان دیگه پیروز که مکان Soruyorlar kolları oçrat yakacı oğlum iyi yakas oçrat diyorum oçrat. Diyorum oçamayız mı ya rakam yemek mi çabra da diyorum kamagaz şoşmay başı bakıyor. Ki bolo da medre akay ki yani bafin da medre bolo da akacağım. Ma ay sebra mikro bolo da medre akam. Akay şey ne bileyim akay şey ya. Ay sen mi bilirsin? آیسه بولوی تو یه رقم یک درومت 20 نکرده رقم یک درومت تموم 4 رقم یوز نکنه 4 بولوی باش رقم دیگه سخن نکرد ندرومده بکنم آیسه وقتی رقم تین نکردی فیضلو اکادی هست نکن بولوی اکا 5 6 7 یک است 3 20 4 20 5 22 6 20 7 30 1 22 2 20 اوش 7 و 30 اکجام لف بوزدن نکی کی تگه بولودا لویق 22 سم لف minus 7 سم خیلی رفتن که دوجه سم از راهنما 15 بده مکجون بولوید 20 دو بسیم 35 32 سم رقم پفتو لیمون چیک 3 سم انا که پویلی اکا آخی پارتای خود در پیش مردم هیچه اکا نه ایدیولی رکتی مردم اکا هشت کن خود پارتای یک کنی می پارتای همون پلیخ نه پارتای کن آریول اکجان رقم یک 8500 باز اکا 2500 رقم 6 خود اکجان بعد دیسه پفتو کد مغالش اکجان بخورم که فلان کد مردم 2500 اکا میشه اکجان لف اکجان لف اکجان 6000 بله رقم میاف راهنمو 2500 تیمور ملک دستم دارم لویق 6 دارم حرف اینجا میرسون 26 ابرام 256 ابرا دخته گیرتیم اکجان این اکا چی بود علی 3 و 2 اکجان 9000 دارم رقم پفتور یا برافی تو هم مکان وارشی هم ندرومده مکان خیرم ندرومده که 7 بوسه آقا جو رفتیم اکای تیمور ملک شین بلخم شیه بلخم یا کنمو چون اگرتون بولویو توفر اکد که دفعش نگرتون 7 بولویا ایک بریم بولوی دو نکجون 5 6 7 1 بوزه کلیف زد توش که میشه اکای که جون
لوی کی تمومانی گل ایبوس توش دم کی لوی ایبوس توش دم کی رقم شش عبرت گرفت مکجون باز مکجون شش گرفت مکجون دو بولوی یک بولوی پنج شش بولوی یک دو پنج شش یک دو پنج شش بولوی یک بیست دو بیست یک سه رقم الف هفته گرفتیم 12 3 4 10 5 26 10 7 10 اوش با 22 رقم یک لایق 19 سم لف اکجون مینوس 10,000 بله رقم 7 یک سمیشه تمام با سه رقم سه گرفتیم راهنمو 29 سم شدیم لیمون 0 شدیم اکا یور کی اریول 8 سم بوس اکا 2 سم اکای میشه 10,000 بله لف اکجون 5,500 راهنمو 2 سم اکجون خب علی اکجون 8 سم انا که اریول 11 سم میشه بوس رقم شش مالی اکای بوس اوکش پلوس تمام سه بولوی انا که یک دو سه پنج بولویش تمام شش بولوی وای تیمور ملیک دستم داشتیم یه سمی سوی مکجون شش بولوی گفتم مکجون شش بولوی یک دو سه پنج شش بولوی به رقم هفت چه بولوی پنج رقم زیر سن مکجون قبول رقم گل اکای کلمو پنج گلیش کنفوز بود دو سه چهار پنج گلیشش کنفوز بود پنج امیمه بولوده 11 اوش امیمه اوش دیگه کجون اوش با سه کرول کجون یک روبلا میریم کجون کد بگو هست بگو کد اریولا کجون رقم یک سزمی اسم دم 11 10 سمی روبلا باس یا سمی روبلا میشه 9 سمی روبلا لف 4 15 روبلا راهنمو 6 سمی روبلا رفتیم علی 6 سمی روبلا انا که بولویتون تیمور من ایکو 15 سم زد انا که 15 سم 12 سم پس کنت لیمون 12 سم داریم ایکو ممکن 3 4 کسا بفکن اکای کی جون راهنمو 26 سم لف اکجون مینوس 4 سم لویق 16 سم با کی تیمور ملیک داش میری بولو اکای تیمور ملیک باشه سخن نکنه هفت و یک و پنج و سه بولوی هفت یک پنج سه بولوی کجون ما سخن نکنه چهار بولوی تمام تیمور ملیک یک و سپا هفت یک که چهار سو میشه تیمور ملیک خب برام میپرده که من یک و که نیستم میرم تیمور ملیک ما در بولوی نو تنهایش مکجون تیمور یک دسته چهار رقم یک جون خیلی رقم نمیسو مینوس چهار سو میشه بولوی هفت و سه چهار پنج هفت یک به رقم میشه تو بولوی تو رقم ششتون از اون ایدون در یکم یک رقم ای بچه کد رو کلا خوبه کد چهر بانک ما تمام اکم برفتیم اکم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج برفتیم
شش تا سه 22 اکا و 200 اکی علی پفتور که بالا نکن. تموم برفتیم بالای 3 4 5 مونو خیلی نه پارتو برای چی مخانه شد بیا کارتی ما پارتو خیلی کارتی بوزینگر داره 20 اکا جون 22 اکا 22 اکا 11 3 پیسته 10 اکا جون 20 بازی اکی علی ششتیم از بارش بالای اکی لیوگ رقم 3 برداشت اکا جون خب لف مینوس 7 سم تیمور ملیک مینوس 7 سم اکا جون کو سومونه تیمور ملیک سومه برخته پارت اکا جون خب اکای راهنما 23 سم امیمان 9 سم آنکاز ما سومه پافته تا پیش نکم اکای امیمان دو بوری که پافته که امیمان اومده اکا جون خب اکای لیوگ 16 دیم 12 پیش بوده 28000 12 پیش که 4 کسی که کتی خیلی 5 سپری که ابرادا پافتو میشه آریون 9 500 باز 500 سم میشه 8 500 لف 4 سم راهنما 5 500 علی 6 ده اکا جون 11500 سم اکا جون اکل شد بلوی 4 بلوی 4 4 5 6 7 1 بلوی اکا جون اوه سیر بودی سو اگه من بخاطر گفتی بس خامه که شو کم بیا افیر بیا ای 4 20 اکا جون 5 21 6 20 7 21 1 امیمه باز ما پایین میسکم آریول 8 وارا بدیم باز وارا بدیم اینوس یانس میشه وارا بدیم هفتم لف وارده راهنما واردیم علی وارا بدیم اکا جون 8 500 رقم آن اکا بلویا میگیریم تیمور ملیک 7 سم میز بدیم اکا تیمور ملیک سمو ملیک 10 سم ای 10 ما سم دا پیزیم آن اکا از منه چانس میدریم در رقم هفتینی مزور وارا کده هفتینی مزور دا بلوی بدیم اکا کی تیمور ملیک ایسس پیروسات چولینی مزور میتوشه بدویم هفتینی مزور دا اکا جون لیمون وادم لوی هفتینی مزور دا بدویم 20500 لف بدویم مینوس 14500 اکا جون آن اکا هفتینی 7 کara 5 35000 بلوی تو اکا جون پوزیتون چسب میگم چسب نه بخدو ببینیم اکا یو که آخر چسب نگیم که همه چسب نگیم ببینیم اکا کنی اکا اون کسی که بره ساکا جون ما دیدیم پوش اکا چسب دا باشه اکا یو که نه سوزا دورگه ها به سوز بوده اکو اکی لیوگ مترونیده بودم اکا مترونیده اکا باید تاش نه سوز کو او باید شموندن اخرش اکی اکی لیوگ همو اچکا اخرونج بوده اکا خیلی ریسک هست دیگه ده نه سوز کو ها تمام ها چکم سوز اکی لیوگ خیلی ریسک هست دیگه اخرش شنر پیزمیسو بولوی وار اکا جون از بین لیوگ درومدیم خب 35000 بوده که 500 بوده سر رقمتون در بولوتون کمیسه میگیرم اکا مایلی امی بانی کلوش با خدا در پرسنال گرفت تمام اکا سزد میگم بیا کاری میگی اگه خودش همین کاتی اکی علی خودش گپو گرفت با همین دیگه گفت کوی خیلی میگم یا مورا بوشش میشه در دهن دو والا آشش میرن کام تمام ولی دو ماده اکا درست تمام هم دو ماده اکا کاری میگی دو دوست جدا میکنه کاری میگی دو دوست جدا میکنه
بیست یک، سی، دوازده، بیست یک، بیست، هشت نه گلوده، بیست، یازده، هفت و 10,000. بالای راهنما در 35,000 اکا جان. راهنما 35 زده 23 بدیم 55 سمش دیم اکا جان. میشه لیمون 6 سم لف مینوس 17,500 مینوس 7,500 تیمور ملیک لایق 17,500. الان کسی چه میگیریم اریول 7,500 باز مینوس 1,500 باز پفتون اکا جان میشه 6,500 اکا جان. لف 13,500 اکا جان. راهنما 5 سم 7,500 اکی علی اکا جان. Aqui جهانگیر جنگیلمو شرینه پرچسکا. O Akal. Ha? چی بفهمون شکل؟ آخه اگه هم قربانم گوه من قربان فهمونده که همون تینکاف یه بازیگر متی وقتی محکم شد وقتی پیشکی مسئله که پولی باید بازیگر رقم وقتی سومه دوام میپرده. تواز من بگو شکل. آوام آدم پافتگی باید سومه دوام پافتی میدونی که ما سومه به پافتگی رو بگه سومه باید سومه دکیم کی پافتگی باید آدم کارتاش محکم شده میشه. آخ من قربانم گفتم پیشکی مسئله که تو دبن کنتینه بگید از خودش نفهمونده باشه نه چی میدونم چه از من نگو شکل. آخه من تا گفتم که سومی باید بازی بقبش تو بیسون که نگذره اول مینش که نه سومی باید نقبلی نه خود باید سوخته سکه گری سوش من نمیدونم خود شد که من دیگه به شکل فهمون کنم خالی کشونم بیا اکم تموم یک دو بالای به دو بالای یک بالای تیمور ملیک ششی امیمه پنجی لایق سه یک اجنا سه 20 اکم 21 23 11 20 باشه سبا 20 بازی بالای هم اکیل لایق سه ها نه شش بالای نه شش بالای سه نداشت که کو اخرام شش که تگه کی
کارچه اکم سه نسته او به باید 6 مدل نویسگیم اکیلیت برای بوزی بود باید نویسگیم به چند دیگه گفتش که سه با بسیار بوزا بچه بکم اریول هفتم باز اکجون مینوسی 2000 اکای باز چوکیم هفتم رفت دیگه تمام از جون میگیم اکم میاد 2 تا چه دای خیلی جای لازم میگیم میشه 6 سم لف 13 سم راهنما 4500 علی 9500 بالایتون اکجون یا بالای بینم هم آدلر گالدش لایق 6 اکجون تیمور ملیک 7 اکجون 3 کنه داده بالای کو bu ما 3 مقاله یک تا 20 رقم دو تموم راهنما خود زدگی بالای یکم کی لیمونچیک سیستم راهنما اکجون انا که بین ای 4 کس پیش که 12 سم 67 میشه اکجون لف مینوسی 2500 خیلی دوله سو سر رفتن لویق 14500 تیمور ملیک مینوس 2500 تیمور ملیک چوش که کنید تیمور ملیک سو نپرفت که تیمور ملیک اکم اخته اکم نیز چند زدی دوست زدی که پرستویا 7500 نه 500 پرستو زدی که یا تمام اوچه گرفته اگه مدرکم کارچه اکم نگه 4 از او پیش کد 6 از او پافت اگه دست سمیز بود نیست شگفت نگه 4 از او پیش کد بالای تا پیمیز کم انا که با بالای بخون مکجون چقدر میشه کاربون هفت تیمور ملیک بالای دا نیست که سه کس جمعی تیمور ملیک خود من بالای کمی سنگسن بومیش شدیم کم بالای تیم کی یعنی ما 5 که هفته یک دوی رقم 6 که جوز 6 که جو خدا چه که تمام چه تگیم آخه همون کنه پلیس کام 23 بود پلیس کام اکام شش نه شش نه 4 میلیمتر چشمه کردم به قربون بیاکم ایسو ای 4 میلیمتر شد دو بالایی یک دوی 5 6 بالایی کجا اوخی 11 سمو دکا 3 سنده برای دونه دیم کاکا 3 سنده برای دونه برای 7 دکا تمام راهنمای رقم اگه ایستو برش کم شش باشه یعنی هفته بگی ایستو قای یکی 5 6 نکن 4 10 کجا 5 11 6 21 7 10 1 11 2 12 3 21 21 21 ورش نکجون 11 10 اکای که جون لویق زده مکجون خب اکای لیمون نو بوستی کسر راهنمو 64 میشه لف اکجون مینوس 23 و 500 لویق اکجون انا که پیش کم تن حساب 23 و 500 میشه اکجون اختن هزار پیش کم وارا اریول 5500 بوس وارا ده میشه وارا بودره 4500
باز نکرد اومده است نکرد باز چیکارش کرد که باز البته بیت اکجون میشه دادیم لف 11 و 500 برام دادیم چه سوندوی برام اونجا رفتیم راهنمو 3 سم برام دادیم علی برام دادیم 8 سم اکجون ای رقم اکجون 7 میلیون اکجون 3 بود اول چه شد ای 7 تو 1 بود 5 و 6 بالای اکجون ای بازی ابی چیده اکجون ki boss akademisi çocuk akay boss. Jak savolum da job akay boss. Yüz. Hafif makado da uçurata. Bist. بیست ده 11 20 12 انا که ببین اکجون 20 12 لایق اکجون 4000 ورش میدونی اکا 4000 داشت 15 سن میگیره که با 4000 در 4 کاست بالایتون ورش اکجون ای رقم 3 میدیم اریول پانسون بوس میسیم اکجون اته بیت اکای بوس اته در استاپ شکم اکجون میشه 4 سوم لف 11 سوم راهنمو 2500 علی 7 سوم رقم دوسه رقم ده 17 سوم که علی 10 سوم بده خب دو اکای کی لایق یا کی ادیا گفتم شاشه یا لایق یا کی اکای فیض‌الله اتبتا ای بافکی تیمور مالک بگفت کرد لیمون مینوس 3 سوم لیمون 3 سوم تمام به لیمون نو بدیم انا که لایق اکجون بود روی مکجون 4019 و 500 نشه اکجون زرگی داشته بالای 15 سم پایونی اکجون 3 سم در رقم 6 اکا که لایق همجا باشه اتت نباشه اکی که میگیریم فیض‌الله خب فیض‌الله اکم 7 سم بودیم 6500 رقم 6 اکم بازی در 6 اکم بالای ملایق هم میفهمی که من مردم بیسو کچام کردم که بو باید نشه اکجون 6 اکا که ای قلبوش نداشت گیر نه لایق گیر فک فیض‌الله لایق گیر فکجون یکم و چت مک فیض‌الله لایق رقم 6 5500 6 سوم نرسید 5500 گیرو خود خیلی پرسیدن نکنه خیلی پرسیدن نکنه کام ایسه رقم میگه 23 سوال چی بگیم اوخه اکم وچیتا جو کنم اکای کی مردم جو کنه تو سیستم چه تمام اومدی یکم وچه دویم فیض‌الله میشه سوم وچه مکانه اوکی تو مردم جو کنه دویم رقم گفتن تو میشه ای یکی که اول دو رقم بزرگ ماش تگی دو رقم لیکن وقت وچه مکان جو دویم رقم گفتن نمیتون دارم علیش کنه خودش علیش کار شش هفت یک اچکر کمش باید یا قبول میزن نکردن 15 سوم 3 20 4 30 5 12 6 13 7 11 1 22 22 بس دهاش وکیل لایق یا رو بلا میدم بالای یک 6 کی بود بالایی هم اکی لایق بود دیگه 6 های میگم لایق 15 12 سمی تازه پیس بکنم در کجان 31 و 500 لف اکا مینوس 26 و 500 اکای راهنمو 61 سم مینوس 3 سم اکای لیمون 30 کسا دارم اکا جان اکای اریول اکا جان 4 سم یارو بلا رفتیم لایق 9 و 500 یارو بلا میشه 3 سم یارو بلا اکا جان اکای لف 10 سم یارو بلا راهنمو 1 و 500 یارو بلا علی 15 سم یارو بلا اکا جان گفتم اکا جان چونی مزور اکا دو سمیز دیگه گیته کارچه که دو سمیز بی چونی مزور اکا ایجا روی که بافیم اونجا کش تو کنم چیز که چونی مزور اکا
دو بالای تمام دو یک شش پنج دو هفت یک دو سه چهار پنج شش نیم از اون زرگیده ها شما کدوم ها کنش بگم فقط نمیشیم سلام خیلی ها کن I have 10 کجون یک 11 دو 20 نکه بلویه 3 32 4 11 5 11 بلویه 6 11 11 11 11 10 11 یا تا 20 یا تا 22 راهنما زده ای بلویه پانسی میکنیم چی میگه اکا جون اریول رقم یک 3500 اکای لویق اکا جون 9000 بله میشه 2500 لف اکا 9500 راهنموی است علی اکا جون 14 اسم اکا 6500 بوزی 10 کسا بوزی 13 که 10 کسا میشه خب لیموچ minus 6 24 سومه لیموچ هم جسته لیموچ که حتی ما پانی سومی سیستما تفاوت 24 سومو لیموچ قبوله راهنمو نه سپس که 70 سومشه لف خب minus 29 500 با بوزی 3 کسا میگیرم اکا لف 3 بوزی 3 کسا در کسا 90 در بوزی 99 500 لویق 28 و 500 اکا جان میشه اکا بوزی 500 مکه چی میگه اکا او اکا با هم سوم در کیم که ترس کنم کلون پیشه گفتو هم سومی اما در آدمی که میپرده هم سومی باید قبل که نگذارم و میشه که به اخلاق خواهیم چی کنم میشه بکن اکی دوی روزی راهنما روزی اکا جان شما روزی باشه ببرین میشه بگفتن تمام آیت شد 5 6 1 2 بولوی اکا جان چوکا دیگه مگه 20 22 باز پاسمان اکادمو آگو تر لوی کتی که آتیب تا اکا جان 22 20 22 هزار سمی بولوی اکا جان دو کس ششتیمه دوریم اکا جان راهنمو لویق 6 سوم بودیم 22 و 500 راهنما 64 سوم اکا جان 62 اومدیم اکا جان علی مردم بزن بگی بگردون اکا انا که اریول وردیم لویق ورا بودیم 8 سوم میشه ورا بودیم 1 500 لف ورا بودیم 8 و 500 راهنما وردیم 9 500 اکا علی ورا بودیم اکا جان یک رو بولا اکا جان علی مردم بزن بگی بگردون اکا جان برفتیم آشش بکن مته ها به معلوم شو که مگه چوکا مگه ته باشه تز بگاس به اوزون گرفته بالا نکن تموم رقم 6 11 چه بوزد 5 رو بودی بولر زدن 21 20 10 یک تاوز بوزن رقمی 21 31 آشان راهنما بس یک امیمم بولر زده مکجون 20
22,000 23,000 را دمکم 18,000 پیش بکن تا امیما لایق اکا روزی 5 بولا برمکم لایق لیمون 24 تومن 18 پیش کنده 42 میشه 500 رفتیم راهنمو 59 لف minus 4500 لایق 7500 7 یک بولوی 5 بولوی اکی لایق 6 بولوی اکا 5 بولا رفتیم اریول سسم لایق اکا 7500 لایق اتم تاکا جون تمام یک بودی میشه یا سم لف 8 سم اکا جون راهنمو 7 سم جدی مکا رو 7 6 مزو پیش کنیم 8 مزو علی اکا 10 کسا اکا جون 8 بازی 10 کساش دکا یا حال خطر که چوت اول بده Maga hoje nem a maga. Megi tá suta pato ba tu pa gule aka maga. Ya ke bad bana kata nakhna sha kuda gar nakam. Pato suta khtam khusho wala kam. Ara kam shash mele boloy haft tu yak ro shash pa pansmi vig di shakajon 19000 yas shaka mesela megidem komezam 19000 14000 toza pil shada. Baş kafa da bu konuşa şimdi. Dur ne koy tamam. Ben dost bugün bir şey yapamam. Aşağı. Ben kilo bugün. Akam buluyor pansiyonlar raftan gidiyorum akam. O zaman aslında yakın konuya da ki pansiyonlar raftım akam. بگیره حوزه میره تمام روز به اکی مگه هر کنم سه روز رکتت کمت با میره مکا جون رکتت کمت با میره مکا جون 10 6 11 کامل رکتت کمت میره بعد 32 11 20 11 باشه مکا یک اکایی که جون اریو 2500 لایق 7 سم میشه 500 سم لف 7500 انا که اریو 5500 راهنمو 6500 7500 اکای علی لیمون اکم 37 سم لیمون اکای سیس مخار زواج که فرو بردیم راهنمو 54 سم لف چهاریم از اون میدین 9500 شب سم لایق 12500 سم شه مکا جون مگه اکا سونو بیا بازو بره اکا جون بودی کارتالیش این اکا قبول نگیره مکا جون کارتالیش اوزو کتا گیب تاکو بخشش aydı میره مکا جون سه بولوی یک بولوی 5 6 بولوی اکا جون چیش دولار اکا پچتی اکا موچیا ده مکا جون لوکی های اکا تیمور مانی که بخشی موچیا دو زیاد روز که جون میکنه مکا جون خولی اشته خواه زندگی رو برم میگم aydı 2 3 4 5 گل 5 گل 5 گل دنگرک 21 3 31 کجون خب قربان یک سری گیته که 21 10 تا 5 گل در بازی خواه 5 20 12 هاش و قربان امور 14 سی تازه پیش میشه کجون 3 اکای علی زد بازی اکای اریول 5 سم اکای لایق 6500 میشه 0 لف 7 سم راهنمو 6 سم علی 0500 پرستو زدیم امیما 32 سم راهنمو 68 میشه مکردیم 14 پیش لف 4500 لایق 7500 میمونه کجون خودش یکم اوچه خیلی مکان فایزده کجا 7 بولوی 4 بولوی خب چند زدیم که 6 بوده که 5 6 1 5 1 4 6 7 1 4 6 7 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 دو تا 6 7 4 6 7 1 بولوی نه کیلو 6 کجا 11 7 اکای
22 1 12 2 11 3 30 4 20 5 10 اکی علیاشا راهنما بالا زدیم اکا جون راهنما 14 پلس 68 بده اکا جون 82 میشه اکا جون لیمون 27000 داریم لف مینوس خیلی لف 0 لایق اکا 2500 ده یوری 4500 لایق 6 میشه مینوس 500 لف 6500 راهنما 5500 11500 اکا علی اکا جون او کی زده بود دیگه او اکا جون رقمی 3000 دکه 322 بود چند بود که 531 بود او 331 بود 3000 دام کن ای بچه گاز اکی جا چشمه نشیم پیش ایام پیش از بگیم چند زر بود 3000 دفت که مکن چکه میگم ببینیم مکن یک زر بعد یک 3031 زر توغره خیلی من 3000 با 31 3000 این دفعه رفتیم این دفعه چند زر این دفعه هم 3000 دکه جو في عشاش رفتیم در دهن دیگه والا 2 تا قفوم شاکا 2 تا قفوم شاکا جو کاچ بین عشاش بازی پرستو بین اکا چی میشه اینه کاچ 2 تا قفوم شه بین اکا 2 تا قفوز دیگه ما باید 2 تا قفو بریم چند تا قفوز دیگه کارتکش 2 تا قفو این کارتکش یک میزنه کم راهنما جوریم خیلی کم پانس میکن تا پیلس میکنم تمام راهنما روزی پیش اکا جون راهنما همون 14 پیس که پیس نمیکنم روزی پیش من 68 میسنی کن پانس من دیگه سوزون با سیس در بازی هم سوزون آریول 7500 میشه اکا جون سیس من آریول پیس که بالا یک میزنه اکا جون بالا یک میزنه این از سیس دایی پیلس که اکا جون رقم یک سیس دایی راهنما وقتا 5 پیلس که اکا جون با 15 اکا پیلس میکنم 14 مکه لفه پیلس کم 14 دوره نه تمام بالای همون توغرش نکم ایده اکا جا بدیم تمام چول بگو نه خارتکش 2 تا قفو میزنه اکا بیا خارتکش 2 تا قفو زنگه نه خارتکش ایمشه 2 تا قفو میزنه بیا نه ای شش رفتیم بین اکا 4 وقت توغره اکا نه 4 5 6 نه 4 5 6 7 1 توغره کنم 4 اکا خیلی همون اچکوی نومایی شو خیلی زدگیش در یک میده کنم سیف این آقی سو کنم سیف این با جای 4 میبینه یکم اشاره رفتیم 4 5 6 7 1 سه دیگه یک بوز چه میگه یک بولو دست نکن 4 میگه چه دیگه هست ایدو یک بولو دست نکن آدمی زرگی هست نکن اچکوی شکل من سوخسم دارم درون اینه که اکم خیلی خطوش دیگه چکم کنم ایدو میم اکه علیختم پیش کنم اکه با مقام شما سختم پیش کنم بالای لایق 6 ای اکه یک ای اکه 4 نه 4 6 7 چند بودی اکه که 7 1 4 6 اکه جون ایدو 11 3 24 25 22 6 27 11 1 10 11 20 اکم با 22 رقم 5 6 20 اکو باید گیم اکو 4 چمش اچکو چرا باید گیم او اکسامون سوزت اینجا همه اینجا مالش ها تو بره مالش اکو یه رگو کم که داشت میریم اکم اریول رقم 1 7 لایق 5500 میشه مینوس 1 اکایی که جون لف 6 راهنما 8 رقم زد علی 10500 انا که ایجا پیش میشه اکا جون
لیمون اکم دفعه هستیم دوتا لف اکجا میدونیم 10 سم لف میدونیم 4 سم میمونه راهنما 10 سم میدونیم 58 سم الان اگه دوتا 10 سم در اومدیم اکجا خب دوتا 10 سم در اومدیم اکجا خب دوتا 10 سم در اومدیم چند سم 19 بود 37,000 روبل بگیر 37,000 ای بلوی پولی جونا در اکای فروشه اکای بوانو کی اکجا بوانو کی نه اکجا سه تا چه اکجا هوای بود جونا سه پولیش کی هوای یکم با یادش خواهد دو تا چیز سوم پاس کرده است نگه نک خود سال کن سه گل تمام کنم شش هفت یک دو سه گل 37,000 بالای رقم اکای من رقم لوی قشون کنم بگیره این شش اکا 6 10 کسش برفت 7 20 خیلی نرماله 1 23 2 10 11 21 3 10 اوشم اکا یک با 23 بول اریال زد بولوی لیف زد اکا لویق 2500 مینوس 2500 لیف اکا جون الان که به 37 زدیم 32 توزه بشه 36 سمشه رهنمو 53 سم 22 سم لیمونچیک اریال رقم 1 500 لویق 5 مکای میشه مینوس 1500 لیف 5500 راهنما 7500 اکای علی اکای 9500 هر آدم نوش دوباره خونسا مکان دوباره خونسا نبود باش که نمیشه در بالا هم است ایدو ترانسفر که داریم نه باخته اکای راست هم سمخید هم اکای اوچ شده گو هفته بیدن افیلی چند آدم اکای اوش ایم آدمش بگم که اگل اوچ شده و علی اوچ شده چه کنجا پانسه بوده چوک از بزرگ سیرامو جونش سیکم های استویا لوچ میکنم اکای جو استویا لوچ کجا میکنم میدونی که خیلی ریسک جو نمی‌کنم خیلی گون تقابلی میکنم ریسک من میگیرم اونجا جوگاهی اون میگیرم اکای جو همون 4 5 6 یک بولوی نکه لوی کمونه پس میشه اگر نزنم لوی نکه این کمازم بولوی سپورت بشه من گفتم جوگاهی که میگیره کسی نویسی سه یا چرا باز ننیسه چیزی بایستم چیزی ننیسه تمام اکا این کمونه نزد ستو میکنی چیزی اکا خونه شد نه اکا تیمون من دیگه یکم اوچه خیلی خودش شما یکی میگه اکا جوگاهی جو میگیم تو به اکا نایسته که جو نشد 2 20 3 20 4 10 5 20 6 لویق 20 7 21 1 21 20 10 20 1500 یک میدم اکا جون بولوی اکا جون اکی لیف زد خب اکی لیف ایکون 14 سپس که تا 50 میشه نیکی اکا جون اکی لیف پاس شد اکا جون سه کساش دیا کدو میزد اکا نه 10 سم پیش رفتم میگه خوزاش کمیسی نگیرم کمتر بود راهنما 48 سم انیما 17 سم یه پیدونش کنم بازی ازشنی اکا اریال وردیم لویق ورد بدونیم 3500 رقم 6 میشه ورد بدونیم مینوسی 3000 روبل رقم 4 میشه ورد میدونیم اکا میشه یک سوال جواب ده یه اسما کنشه میشه اکا جون میشه 3 سم مینوس و لیف ده ورد راهنما ورد بدونیم 6 سم علی ورد بدونیم 6500 اکا به بازی عربالا که همه جا شما که این مردم اکا جون کیف بازیش همه ده کیف بازی هم میکنه همه بازی کنده که اکا خیلی بفهم به وضعیت اکا بفهم اکا شما همه ده کیف بازی رو مردم نمیفرد دیگر ده همه بگفت که ایال میریم اکا جون بوله سه کسی ده همین کنوش سه کسی که کدوم زدی 10 سم توزا پیش میشه 5 سم کنتا میشیم سه کسی کو یک سوال رو جواب بده سه سم اکا که میکنم خیلی باید گفت میبینی من اکا نیست اکا که دوید دست بازو میریم ایک سه بوله یک سه پنج چهار بوله اینما چهاری یک سه و چهاره فهمو شد
دورین رقم 4 ریده نمیزنم 23 ده خودش علی خودش علیش که اکم 10 31 خیلی گفتی قرش کرد 10 22 23 بالای سوی 4 خیلی زدیم 10,000 Arıyorlar sınırlı sesim mişa minusi 3,500 میشدم 6,000 داریم توی var eminim بوزی اصلا میکنیم اکجان خواهی نخواهی دیگه وریان نیست 5 ملف راهنمو 5,500 علی اکجان 5,500 انا که جمع بگیریم لیمون خب 10 سیم توز پس کنیم 27 سیم میشیم راهنمو 43 سیم میشیم لف 45 سیم میشیم اکجان اکی لور گاب میشه دین اکی لور نمیجازی اختیار چقدر که گروسش نبودی یک دین چهار بوده دین چهار دیگه میشه اکی لور بولوره کیسه بولوره چهار خی یک دین چهار گفتم که چهار زد اکجا شش بوده اینا یک دین شش ده پنج اکی لور نمیجازی اکا یک دین شش بولوی تمام 20 12 21 21 20 21 10 1003 بولوی یک زدی کنه میشه میشه تام لیمون 27 بودیم 22 سمکه جو راهنمو 38 میشیم 43 بودیم 55 میشیم اکای لیف انا که پراستویا آرول واردیم لوی وارا بودیم دو سمیش وارا بودیم 55 بعد داره بوزی اسما همه چورش کپات حرکت میشه میگه لیف اکا واردیم راهنمو وارا بودیم 4505 علی 4500 10 کسا یا رقم دو بودیم یا روبلا بعد همین وارا بوزی یا روبلا میکنیم اکا جون اکا علی اگر در رقم وزنی که چه بیتی اکا جون آج که خواهی نخواهی عربا میکنم مردم اوچه رو که اکا جون 3 ساعتیش اوچه دن ای باید این قرقا بزن دیگه من شب در اوزارم کنار شمیدم یه دیگه بزن که برای اکا ازش که جو کنم نکن اکی اودیل بگم این که دیگه ایست نمیگه مردم 3 ساعتی اوچه دن میگه من شب دیگه ایزم اوفی دیگه کنار دوش با همه دیگه همین جو کنم نکن دیگه نمایی چی میگه مولا میگه قزاقستان طرف تاجیکستان هم میکنه سایکو دارم دیگه هم کنه که مولا میگه طرف تاجیکستان هم میکنه سایکو یک 10 مولا میگه طرف تاجیکستان هم میکنه 21 10 انیمه اگر 6 نگاه چی بتا 21 6 میشه 21 بالا 6 زد 12 10 21 دورو بلی 13 سم میدوره همه کسا میدوره بولوی اکا انیمه زدیم خب انا که پیلمیز بولوی تبدیم لیمون 32 میشه به کمی سمسم راهنمو 33 میشه مکا جون لف 5 میشه مکا مشتی دیگه چشمش دید اریول برای بودویم هفسون بگه که چشمه بوزاش که فنری که روشنی داره که لویخ واردیم میشه وارد بودیم چورو میشه وارد بودیم 3,500 دسیمه ده اکای لیف رقمی هم وارد بودیم 3 سم راهنمو واردیم اکجون علی رقم بودیم 2,500 اوخ من ریپر مکم ما فریستار هستم مکم تمام اکایی که میشه پستر استاتر گاموزه من باید ریپر میشه مکجون اوف سرایاندش نمکم این خیلی گپ ما میفهمی با فکرم با حضور من باید ریپر میشونم که سرایاندش نمکم او شگرده بخشت چون مکم اکی شگرده بخشت چون مکم اکی میفهمم میکروفون تو میگه تیزگیک دادم و میگم اکی لایق ما شگرده بخشت چون مکم میگم نیست که میفهمی خودت ای چون میره مکجا او شما زنگیده 13,000 آز کورس میکروفون پس کنم مکجا آیفون
Skorda pasa gel. Oli gustat ki hamu kalazan gustat ki ago ukhari men gustat musobaqe kala jangak. Nago musobaqe kala jangak men gustat. Asad aku jomoda kala jangak migam. Namduna khida kala bakala migam. Aku kala safta aku. هفت بولوی یک بولوی اکا جو 4 بولوی اکا MMA 6 بولوی 6 7 1 سه رقم ای 4 13 زدگی داشت 4 20 وقتش تواشک نه کیف کده 3 اکا جو 5 6 7 6 10 7 22 1 22 2 20 اکا جو 3 10 راهنما 13 زدیم اکا جو بولوی تو فرض امیما میدونه بولوی داکا جون 8 سم بدرو 23 سم بگیرش اگه 23 سم و 8 سم درو 23 سم بگیرش آریول رقم 1 6 سم بازی یارو بولا لوی قیاس بازی یارو بولا میشه 2500 بازی یارو بولا اکا جون 3500 بگو لف اکا جون جسم یارو بولا راهنما 3500 انا کبیر 16500 روبلا سیده سیده کو اولا نشان خود خور را میته اینو خیلی روبلا که موزیکش تو شما جو کنیم اکا علی اکا جون 500 بوزی 10 کسا یا روبلا رفتیم اکا جون دوی موچتی ایدوز میکنیم لیمون مدروی اکا جون ورفته 8 سمیوز که مای 32 24000 میمون اکا یکی گپو ما فهمیدی خا اکا یکیش ما روی خودی سخانه خود اکا اوستاتر گاوسان اکا جون پوانی استیلش اش مقام قبل اکا جون استیلش اش مقام قبل نه کی اگر ایتاگی خیلی نمی‌کنم جو سپاس ده اگر ایتاگی ای خالی بوله چندی و بوله 5000 زیست نکن جو ای چرخو فلکه منو با چرخو وردی رو دون ای اونا شده باید حفیظ نگه خوندن من بینم که دفت شده میگه حفیظی بس نکنم من خرش نمکن اما حفیظی که همه شده خوندگه بینه من شیخ خوزا من بس میکنم خونه اوه نه گوی من دیگه که میشه من که گونگه میرم مدرکانی گاوزن اکی روی روز من 15 کس میرم که تو از اون بو کارتی خود نده نمیپرده بعد گونگی میرم که ای شش بولوی اکانجون 6 7 1 بوزی ارو بلشت 6 20 7 20 1 22 2 20 3 11 4 20 5 21 این رقم اکای می کی میش لیمونچیک 19 سوزدیم اکای راهنمو 28 دیم اکا جون ای 23000 اکا جون 18 پیس که 68000 بشه اکای لیف سر بگی تمام اکا جون اریول 11500 بوزی روبلا لویق 0 بوزی روبلا میشه 1500 سم اکای لیف یا سم راهنمو 15500 خب مینوس 1500 اکای علی اکا جون 5 بولوی یک کو اکا آیا گلیش نزده اکا جون 5 بولوی ایدو 5 یک کو اینما 6 بودیم اکا جون همون 6 اکا جون ایدو 6 نیم از رو بله هذا بچه دو چهار بولگی چهار بولگی بیاد به چهار هم خوش نیاکو چهار اکای میشه هازی کنگریتیم 3500 مینوس بولوی تو 19 سم بگیریش یک از به 5 6 4 رفتیم ایده 2 12 3 10 4 بولوی خوش اکو 21 پشت کارتا میبینه چی 21 20 21 این اکم بولوی تو نکجون رهنکی
چهارم 5 1 امیما میدونی اکا جون کاچ 19,000 دسته کس اکا جون 6,000 بدون اکا جون 25 بگیش به کمیسی امیما بدون 6,000 دار تمام زیادوش میکن شیر نه 1500 از ورش دیگه جون رقم 2 3 درو مدیم علی مینوسی 4500 علی 4500 میشه بدون علی اکا جون اته بیت اکا جون رقم میشه شکل یاد مینوسی 1500 درو مدیم اما که لیمونچیک درو مدیم 19 بدیم اکا 13 25 مای بولوی اکا جون ای پوینی 10 میشه ای بولوی 25 ای پوینی 10 اکا جون بگیریش اکای علی در رقم اکا چیکش کنم اکا بدون چونیم از اون میشه 10 کسا دونیم نکی کروز اته دو که وارا بدون ای 5 بریم اکا بالای دو نکا 5 4 1 6 نه یک دیگه 4 رقم اچکای نه 2 4 رقم اچکای کداش بالا اومد دون که همه بالای زد اکای میشه علی از من علی پرسون علی چونی مازو میتوشه 10 کسا داریم اکا جون وارا بدریم اکا جون علی پروس هفته بیتا چیکار اکا جون نه تا اکا جون نمیگیریم شکا وارا بیتا پنجی مازو داریم اکا علی جو میکنیم اکا اوچراتو ایستی رنگوش که جو میکنیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 10,000 محدود پولوی در کجا 25,000 روبلی کجا 5 راهنمو 20 6 امیما بولوی 31 7 11 1 23 2 10 کجا 3 11 4 20 او شواکه 6 بولوی امیما زد پوینه لویق زد کجا اریول 2500 لویق 7,500 میشه مینوس 4,500 اکای میشه فقط پرستو و بالای دنده فقط پرستو اکای لف اکا جون 0 خاصی که داریم راهنما اکا جون 14,500 خب اکا علی 3,500 سم اکا جون نه سو بخون حالا اکا بالای 20,000 توزا لیمون چیک پیلش اکا جون 33 سم میشه راهنما 23 میشه اکا جون لف 63 سم میشه اکا جون بالایتون اکا جون باید اکا 5 اکا جون 1 و 7 و 5 4 اکا بود اکا 2 3 6 دبیره بود رقم اون دفعه یک زد دو هفته 4 اول شده بود بچه بعد کفوندن نپرسم دو نکرد میکنه در کجا در خاطر سال ششم نکن همه چی در خاطر میمونه خواهر زندگی رو برای میگه در دهنی بوده کم دو بالایی امینا 6 بالایی یک 6 بالایی 10 اکا جون 1 20 اکا جون 2 10 3 10 4 22 5 21 22 هزار سسی میبره همه کسا میدونم اکا جون خب بالای امیما زن دست میگم امیما پیز میکنه امیما 33 بدیم 43 راهنمو 18 میمونه اکا او 18 میمونه اکا جون 58 مکلف اکا ایجا فیلمیوسی بوزی اریول وارا دوریم 7,500 سیستما 20,000 بگیش یکو وارا همه کسا دوریم لویق وارده میشه وارده لف رقم هم وارا دوریم مینوس سیستما کجا کسا سیستما است راهنما بودیم 11,500 علی وارا دوریم مینوس 2,500 وارا میکفونم علی کتی اکای میشه نه که تو ببینی که اوزار دش میگه پنگام دون مون بس تمام چیکار نخواد اکای فایزلو تو میدونی که کجا ای 5 هفت مکان 5 هفت مکان همه ابولامی استوری دیدیم واتساپ کانال بی استوری کرده کوست چه میگی استوری همونجا میفهمم دیگه که چه افراد دست کو پاک کو خفو کرد پیش کار میشه
همون واره که اکا اینا بس یاد زدی کو ای 5 رفتم بود مکا 6 داد کو یا خود دختی باز به 421 اون ای 5 ببینم که پرد رفته گیوم و آیپاد رفت توغره اکه کی آیپاد رفت توغره شد نه توس اکه علی وقت ملوکه کجون یکی موچه تمو مالی دو بشه خرید کجون بعد دیوارا بینیم کجون معلومی نیست آیپاد نمیشه چون شش بار که آیپاد اکه اوتیلیست تو اکه جور بکنیم اکه اوتیل گفتو که تنبوزی اوج اکه میشه سوپر تو چی ای بچه خط قبل ایقالی سمو نباید کارتمون خویم بگه چی لحظه بافته خط قبل کام خودت داره کام خودت دور خیلی تکشه برای کلا کام اون مثلا بعد دیوار بخوای راکتو تو ببینی روز این نگفته که کنه چی لحظه بافته خیلی تکشه بوده که اکه میشه این خواهری که بود گویدگه گوید اکه میشه در بازی اکه 35 کسک از 30 کسا خیم در بازی اکه جون چون 500 میتونیم اکه میشه اکه جون در بازی 5 در کسا 30 اکه 10 بازی واریم 30 کسا خواهر رکت هم میگه نه 5 20 اکه جون 6 21 7 11 1 21 2 20 اکه جون 3 11 4 10 20 11 20 11 ای 4 و 6 برکت اول 4 روز بود ای 5 هفته میده با 6 و 1 برکت 10 روبله 65 سم نمیخواد که 6 زنگی بود ای 7 رفته 4 و 6 برکت که 6 اخرم رقم وشت که جون 10,065 سم بگیری چکه جون اکه غریب بچه ندارسی؟ غریب بچه واتساپ شو نمیدونم همین کانال بودو نمیدونم یفتن یک گلا واتساپ بخواد اگر کاروانی عمر 10,005 در اومده که ور اکجون بالای ور کاروانی عمر بالای دفعه میدونید بالای ور بالای تو نفر میدونید کاروانی عمر رقم دیگه اگر دینی منظور نیست که موضوعش آزاد آره گرفتم اما با حضور بیا ما باز چیز کنم باشه که aynı garniş ور هفت دو سه اکایی که 6 اکیلو کارتگاش ای هفت دو سه موده تمام اکجون علی مردم بذار بگه بگردون اکا پر میشه اکم یه رقم دو سه 6 10 سمی 6 10 سمی اکل لیف کتی لویق موج اکجون برای لویق نکه لویق اکجون نروای اگون اگر اوک بود واتساپ موگه جا اوک بکنیم اکم میخونم اکم اکم 10 سمی باشه چیکش کنم اکم اون سونو پافتایی دم اکم دنیل لزوق مقصد که دبای است که مودم نه اومده که خیلی سوش کنم اکا خود خطوی دا بانکمان نیست اکا مقصد بانکمان توی چی خیلی پاکتوی اکم نفهمیم اکا هر همه چینکوف هم نگه چینکوف چی نشیده نمیدونه باید از اون میدونه چکارش میکنیم اکا مقصد پیش بعد دیگر نمیشه شیء نره که بفهم اکا یک قدم میشه پاپ دونه مگه دو سه پاپ اکو سخن که هنگره تمام اکا من پاپ گرفتم نکه جون تو سیستم که خوش تو میشه راهنما بالای رقم دیگه میدونی که نمیدونی راهنما ببینید که اس ام اس نیاد داری که دیگه بالای میمه یک گوشه شارژ واره که بالای یک گوشه دو روز دو پیداگه دو خواه بودن نخواهی چه
سه پاوکا چند دورم обши ака дар болоитон ака роҳнамо 18 сум дар поинтон ака роҳнамо 11 мазур буда ака ду се павака дурома я рақами ду мода ай болоит ага вара ду 8 сум болоит ага ду болоит 10 сум мемона ду я павака места 6 вакило ватса да хата бо кагар окин тамом болоит ам дурома дем я рақами ду я пап сухан мекен тамом ака ду 65,000 рубля акаҷон коме мезана акаҷон ошаки ҷонаш мешава акаҷон кайфакоша мегирада шаша вогина даҳи ок шудакам ду паваки лӯх пур шудакаҷон пуш раҳнамо ай болои 8 миюсекам тамом 10 сум дар болои мемона ҳанака бози тайп бози 5 миюз кам 1500 дар бози дорем акам пуш жакай ки миша пап пуш дакаҷон раҳнамо миюз кам ака али рақами 12500 миюсем акаҷон акай леф акаҷон рақами 7 миюси 8 13 сум 17 сум дорем обши сум дар бози фурада ай 65 дар бози 17 сум кусаш бараф миша рақами 4 каса 20 дар бози 5500 10 сум фақат барои 4 каса гирифтем акаҷон лоиқ 2500 мона я пап домадем ариол рақами 1 даваре сепа гуфтум гирифтем ада ҳо акай файзло гирифтем ченар 7000 доштем дорем акай файзло катлио ду пап соҳиби рақам кати акаҷон файзло сепа кати соҳибуш ду пап ду кати соҳибуш ки соҳиби рақам мишам ҳама соҳибои рақама дуисам соҳиби рақам папуш лоиқ кати файзло домада гирифтем али мардум биза биги бигардон акам тамом ака 10000 роха партам 10000 хате бараша парт акам мо миюзашим акам тамом бе бачаҳо зами медони ки сум мепарта ҳама сум пумуш сангош тапатаёра я аки али 10 сум парта мекафам акам 12 сум 10 сум шапарта سه و 5 ок дастми корвонимо кати файзулло Ora na canesta me parta akajun.
3 میلیون گذشت به 3 میلیون پرتر کرد. دو میلیون دیگه پرتر. کنی خیلی چکشاب 3 میلیون گفت. تمام خاکن بین تاگی دیگر دیگه مدام میام دیگه یادش پانتو کافیش. اکو بخشش ما بهوده نیستم دا. برای که نمی سوج دکتم. I have 6 دهی رفتگه تمام 35 دهی. 6 دهی 35 دهی 65 میگیریش. بالای یک دسته بالای 23 پوینت 65. اینا نکردم مکان لیمون چه فقط بالای تمام دوباره پاره نیست. هذا دهني جوا بس. بوي خيش بود نشالي لو كداست معك بارشونا غلط. اوش هذا كده كان شاس بانسن بس اسم بولد. هو كباردو كديش لو ده ميشو. هذا ما عنده بس هذا اللي بقول هذا نكام. شاس بانسن لو بلاك كده. چانس میاد بالای 50 نمیتونید رو که میشه میشه بالایش نکم میشه نمیتونید بالای 500 میشه یا پروس دسته کس کی ورشید یک از دو اومده کجا مقصد بالای اون سه کس دان ورش دیگه یک از دو اومده میتونه یک از دو اومده کجا میشه بعد این ور خوی 5 بالای خوش آمده که حوزی نمیتونید رو اومده حوزی نمیتونید رو اومده Peki part of checker. نه بس ده از اون دینی مازو میشه مکان علی کمی که فون مکان ایده تدهی رفته مای هفت کارول خو دمی خو کارول سیو دای خو کارول کیرپیچ کارول دیل توزی دیل اکیلو ای همه شانس ویده خدوری اکا جون باید که توز یا اون کسان دورم 20 پاتالوگ 31 پاتالوگ Dama suya da suya vi si pataloga do si patologa si nahta kajo. Da. Si uyak patolog tuzuş kirpiçe da hoş anıgnis. Bis patolog bis nah akilo bis nahta ne ki akan. Yine iyi tuzuş nahta kajo ne kaken tuzi nahta kajo. Başka tuzi mana. Yo si lo boy si dola kalosyon de tesiyo. Xolo deja si. خب اکیلو یک 22 خیلی در کجا خواهد توزی باید جوگاه که کجا خیلی ولی چیزی جوگاه داشت چیزی جوگاه چون کم یک و چور شانس باید شانس داره علی مردم بزرگردون اکم بیاگون سخن است نیست اکم بیا سخن کنی اکم اکم آریولا رقم یک رقم چون اکم میشه رقم دو اکایی که میشه شانس دارم اکایی
لایق کتی اکا پاپا اکا چوش که مکم یا گونسی میری نمیرو خاطر بده اکو بیا سخن هست نیست اکا یک چو داره یک دو هفت بود میده اکا کی میره اینا یک دو هفت بود یک چو داره بود کمی برادرم بکفون ответ یک سوالم در جوابی تی التماس نگفته میشه نمیره میشه میکفون شکم یک میکشم یک دی هم نرفته کجونه یک دی اکو نرفته منتاد تو چه ببین تستی که تو زنه انا بزیم شو دیگه مکم 31 یک 4 31 ورشت 20 بالوی اکجان یک زده گوز یکم ما پلیس میسو بده بولو یک زده اکی اریال کتی میشه ولی کتی 32,000 روبلی ور اکجان جیلانکا باشه یا رقم حشر کنی بکفون مکن نه که نباشه هیچ رقم بالویت نپیس میز کم اکجان از اول بالویت نبینه چه بگم لیمون 47 مکن 38 سوم پیشمیز کمیرم با دیوار بالویتون پیشمیز نکردم خمیرم کی راهنمو 5 اکای لف 18 پیش کم 66 76 سوم این اکم بالویت پیشمیز کم اکم دو رقمی که شانس و کمتر بود مقصد نظر بدیه با هم دو تبایی کردم 32 سمی اگه تا 25% هست اکایی که بیسو سوموتو دبای رسک لگه سخان کنه سوموتو که دبای رسک لگه میتونی سخان کنه اکم Acá me enquanto você é uma história certa chique é uma história essa foi que parte acá chata chique para fazer com isso para chique me que chique ficou na casa dela Corvum punch pub پنج توقع ای بچه 32,005 توقع درومه اکم یکون تا باشه سخن نباشه اکا همه ریسکات نه یا اون کسان دارن میکفون بیا میکفون که 32 سم بدو رکا 2 سم کمیش نگم 30 میمون بزنه که جونز اگه داشت شش پاپ گیره گفته انا سروایرون دو پاپ پولمشه چی بالو پولمشه چی دو پاپ 210,000 پولمشه که جون 210,000 پولمشه که چوش که مکه جون چوش که هفت پاپ ای بچه هفت پاپ 75 25% مون توقع پاپ مون توقع ای بچه ایسی ایکی هیچ که هم خپای بیسی سخن کنی اکم سه اکای میستر ای بچه خط قب اکا خط قب علی مردم بزر بگی بگردون اکم ای بچه خط قب اکم خط قب هف اسپان فوز میخی هف ورابه اکی میخی درومد اکم با چی خیلی میگیرم اکی میخی هف شش دو پاپ اونه که زندگی رو بود که اکم دستمی کتیان دو سه کس برام میخی اکا جون دو سه کس نه 4-5 کسی برام همه کدو میره دستمی کسی برام میشه اکا جون 210,000 اگه بیشتر 210,000 پول میشه ای بچه سه ای اکی علی سه پاپ شش ما دا کی پوشون دگیم شش علی مو چیته
اکا علی دو سه پاپ شده اکا میسترنه سوی بی رقم اکا جون تمام اکا کدوم رفت میره اکا جون بوده واتساپ ده فیره بود تماشا کن کدوم چی اوکان دیگه اوکان متن اکا چوش گیم اکا اما اتز تمام اکا جون قبوله من جوری مایل اکا خش تو پوش خشم کنیم پس سه پاپ شده سه پاس چوش گیم اکا این اکا میخی هفته 25 فوز اکا میخی کتزه مونه حوزی دا بانی مردم گمو گوره اکا جون ناو درو مدگه که خشم Короче, ака си удостои важи да се пап грифтаги, ака джон да се викаше ки пушт, кали ки пушт. Ака маму история дата сурат история чекота парта кам каде сураги парта кам ше нар ваш ки мана муди се да мо бин гили пуртар шава. خب هفت 20 پشت دیگه 5 پشت دیگه 2 3 پاپ 6 پاپ دیگه اکا جون اینا سخن کنیم ای بچه ای الو بانکش تا برو اگه سخن چکی نیو کم ماشین میجیش در کدام اصلا چو کده اکا میخی اما استورا یاد سوراگی دا واتساپ ها کم استوری کارتیشون bizde. Açam kaç aydım ben akacın ya karta kaç oda akos söz mi xo ve bir akam kali ne dura koy akim çık kali ne dura. Söz akatı jos kalimeti makam. خالی نه که کسی پرمیش اخبار میگردم سگ بوده کام. 6 پاپ 2 پاپ 3 پاپ 32000 اکا میخی ایدا 25 فوزی میگم رقمی پاپ با باشه کجا سوخان 32000 32000 رفته میخی سه پاپ پشت 6 دو مونده اکا 6 پاپ در راهنمو اکا راهنمو زی پیلمیوزه که مایل اکا 6 دو پاپ مونده تموم اکا و ما اکا پرسون اکا هم چوکه اکا جو 25 فوزی گرم 6 دو اکا kaç bilen dolar da beo kaka dün de pamuna ka jo khare push ka desa 10000
پس بریم دو در بیو کم 625 فوز لوی کم مجبوری تختی گیریم 25 فوز ایش پا بکجم اکم من اکو روزی 32 از دو رقم لگی میپرد کجم ما رقم هم پر که ما کجم میخواد اقصا کم تا رکت دل میمونه تمام اکم دو پا بکای 25 فوز کجم سوخن که اکم چوش که اکم 25 فوز 6 25 فوز 6 یا رقم تو مونده کجم دو اکم توی سوخن که تمام دو پا مونده تمام از پروژه باید تحت رقم پریزنوسه که تمام اکش زن میکنم ولی کاملا که تمامو با اختار بدیم بخوبتر کنم هنوز عیدم میشدن که تمام خوش یا دو پامون تمام عیدم میدم مکم دی اکم پاپ ماپ سوخن اکم دو ایوه چه رقمی دو پاپ مونده اکم 32 هزاری من اکم ایوه چه این نوشتیم چی شد اکم رو 6 سپرد خوش 25 فوز 8 هزار 25 فوز گرم خواهد دست میشه با چخشانه شو اکم خوش هم 25 با 25 فوز اکم زنم خوش 54 هزار میزنم کنی اکم یا سوخان کنی اکتم اومده گوز اگوش کنی کنی اکتم بچه اکم جان دو اکم توی خطای 25 فوز بگیره اکم توی 25 فوز گیره 25 فوز 8 هزار میشه یک زنم با 852 سمیرسه خواهد نرمالی دو 25 فوز تموم مالک 25 فوز که دو مونده تموم بیست پنج فوز دو مونده 25 فوز 8000 زنه 52 سمیرسه نرمالی که دست 10000 پرش تکم میاد 25 فوز مونده تموم اکی اودیل چو بده اکا ای بچه دو 25 فوز دو سخن کنه اکا 35 میریم 35 من اکو بکنم دو کس پاپان پد وقت پروس داخل کنی اکا اکم میاد تموم چه که بولگه سوگی پارتو اکم داره چیش نمیتو اکا بین اوستو که میزن اما اکم اوستو میزنه ده که نزنه میگم اکم چقدر مردم که زنه انده 8000 اون تبادلی کردن نیست اکم 8000 تمام مالی ببین مارکت اکا تمام مالی 6000 من اکا دست میشه مکتب مالی
بالای نه سر با ما وارد چه کمکم با ما وارد چه کمکم بیاید چپلیموز کمکم یا باید چپلیموز کم 75% اکد رندگه لف خب بخواد در بلوز میاد در بازی 75% اکد جان 24,000 میشه 7 سمیز میشه اکد جان در بلوی میتون چانس داریم 76 داره مقصد خیلی دوره 7 میز شد 5 میز 6 میبینیم اکد 6 25% لویق 8,000 لویق اکد جان لویق مینوسی 5 مزور اریال 500 مینوس اکد جان مینوس 500 روبل پاپش اکای کیای لیمونچ 16 مینوس که 22 سمت میمونن اکد جان بالای تا مینوس که اگه نه که بعد دیوار با بالای تو چک ماله راهنما 30% در بازی اگه 500 خر بازی در 500 که 32 مینوس که اکد جان ایش هم پاپش مینوس که دیتا 25% مینوس که دی اکی علی پاپ تمر ماله پاپ تم علی اکا 34,500 میشه مکا obşisun اکا که 8 16 24,000 میشه مکای میخی اکا جون میخی تمام اکا وی بابا کاتی کیتی مکان خوشش مکلو و یا شوش مچ نگذره کو اول نمیدونم چی خیلی میپردوی خب اکا میخی میشه 16 24 خب کی دونه اگه جا 32 مکا میشه 32 مکا علی پارتو اکا علی بالای بعدی بالا اگر تو جا بالای یک هفته راهنما چند میگیره بالا تو به شکل میز کردم سه بالای یک سه شش بالای یک جون بس دو 25% مونده اکا بچه چون که ما شش مچه کو دو 25%.
بچه چون که اکی میخواه بچه دا بده سکجا ختم و شکجا جمع شوش بگجا نمیونش که سه و پنج ای رو وگرا وگرا نمیشه این چی که پنج چهار کد کدام باید تحصیلیو کن ایده السلام علیکم سوزه خوبه اکام سلامت سوزه خیلی رد نگیره تمام رد نگیره تمام اکام ایچ خیلی چکه که جفو می چانس بکم نه حضور کم ایک با نه بود دوینیم 11 کم ایکم دست 10,000 میکن فقط دو 25% اکجا گیر کف موزار چانس دولم اکی خورشد بود روی مکان 3,500 میز بشیم یا با من بیم 24,000 کم مینوس 3,500 اکی خورشد مینوس اکی که دست لیاکا 24 اکی مینوس همه مینوسه نیست اگه میشه کدوم زن همه مینوسه میگیم که تمام اکا پوش رکا بیو دوری اکا هف 25% در رقم سه پاپ مکان میکفون بی افیل بیاکم 3 و 5 اگر اپشتون بره و جو کتی 5 میره وکم دو 5 دهی میره مکان گفته 2 5 دهی دو چوبره و دیل دو چوبره میره وکم جو ایدو یک گفت 50 میره گفته این رقم سوخان اوکی گفت یک گفت 50 اوک شد ایدو میره مکان یک گفت 50 اوک شد ایدو گرک دو 25% خورشه 25% جمعی مالی 50% اکی علی سه علی کتی اکی میگی 4 اکی توقعه 5 اکی توقعه 6 اکی جو لیمون چی پاپای اکی آریو کتی لویک 25% اکی جو 7 اکی جو لیف 75% 25% اکی شد 25% اکی میخی یک اکی آریو پاپای دیگه سوخان هست شش کرد 50 سوخان هست دست بزنه اوکی 50 میره خب پاپی کسش نمیمونه دو جو دهی اوک یک گفت 50 اوک شد دوی دهی اوک شد علی مردم بزن پیگه بگردم نکم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 علی مردم بزن گردم نکجم 25 یک گوشش اوک ای بچه به اکم اکی میسته ندارم و سه درامد که سه اپا گفتم کیفانوش دیگه ندارم اکم بارم که دهی اوزی دو چور اوک دیگه مکان کدوش میره یک گوشش 50 میگه ای بچه یک گوشش 50 نه اکجو یک گوشمی کمتر بره اکم بیا اکم سوخان کنه 5 سیستم yok 5 یک گوشش 40 سیم یک 5 سیستم yok لوی رقمی چند میده و اکی لوی خیلی رقم 25% که کدام رقمی خوشه خیلی اکجو همین چور کتی که میده تحصیلی اکجو علی مردم بزرگرد نکن 5 رو بکو یک چور دهی اوک یک چور دهی اوک ایده تا دهی اوک دو چور دهی اوک 6 5 سیستم yok خب